كۆرۈش رېئاللىقىمىزنى يورۇتىدۇ. ئەمما نېمىنى كۆرۈشنى قانداق قارىشىمىز بەلگىلەيدۇ. ھۇزۇرۇڭلاردا شائىر ئەخمەتجان ئوسمان رىياسەتچىلىكىدىكى مەن شۇنداق قارايمەن پروگراممىسى. ھەر بىر جۈملە ئۆز مەنىسىنى تاپقان پروگرامما. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك نۇرىددىن ئىزباسار ئەپەندى، ياخشىمۇسىز؟ ئەلەيكۇم ئەسسالام، رەھمەت، ئەخمەتجان ئوسمان ئەپەندىم، رەھمەت. سىزمۇ ياخشىمۇ؟ ئەلھەمدۇلىللا، ياخشى. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرەرمەن، ئاڭلارمەن. سىزمۇ ياخشى تۇردىڭىزمۇ؟ مەن شۇنداق قارايمەن پروگراممىسىغا خۇش كەلدىڭلار. بۈگۈن تارىخ پەنلەر دوكتورى نۇرىددىن ئىزباسارنىڭ ئۇيغۇر تارىخىغا قانداق قارايدىغانلىقىغا قارايمىز. ئۇيغۇر تارىخى دېگەن ۋاقتىمىزدا ئۇيغۇرلار بىر مىللەت سۈپىتىدە ئاتىلىشى مۇمكىن ۋە ياكى بىر خەلق سۈپىتىدە ئاتىلىشى مۇمكىن. ۋە ياكى بىر ئاز سانلىق مىللەت سۈپىتىدە ئاتىلىشى مۇمكىن. ۋە ياكى بىر دۆلەتنىڭ خەلقى سۈپىتىدە ئاتىلىشى مۇمكىن. بىراق تارىختا، ئۇيغۇرلارنىڭ تارىخىدا ئۇيغۇرلار زادى قانداق ئاتىلىدۇ، قانداق ئاتىلىپ كەلدى ياكى تارىخچىلىرىمىز ئۇيغۇر تارىخىنى يازغان ۋاقتىدا بۇ ئۇيغۇر دېگەن سۆزنىڭ ۋە ئاتالغۇنىڭ قايسى مەنىسىگە ئاساسەن تارىخنى يازدى؟ بۇنى نۇرىددىن ئەپەندىدىن سورايمىز. ھازىر بىز سوئالىمىزنى نۇرىددىن ئىزباسار ئەپەندىگە يۈزلەندۈرۈپ، ئۇيغۇر تارىخىنى يېزىشتا ئەڭ ئاساسلىق تايىنىدىغان ئامىلنىڭ ياكى مېتودنىڭ دەپ تۇرايلى، مېتودنىڭ نېمە ئىكەنلىكىنى بىزگە نۇرىددىن ئەپەندى بىر قىسقىغىنە ئايدىڭلاشتۇرۇپ بەرسە. رەھمەت، ئەخمەتجان ئوسمان ئەپەندىم. ئالدى بىلەن بىزنى ئېكرانلىرىنىڭ بېشىدا كۆرۈۋاتقان قېرىنداشلىرىمىزغا سالام يوللايمەن. ۋە ئىنشاللا پروگراممىمىزنىڭكى خەلقىمىزگە مەنپەئەتلىك بىر پروگرامما بولۇشىنى، پايدىلىق ئۇچۇرلارنى، مەزمۇنلارنى ۋە بىلىملەرنى يەتكۈزۈشكە ۋەسىلە بولۇشىنى تىلەيمەن. ئەمدى مەن قانداق قارايمەن ياكى مەن شۇنداق قارايمەن دېگەن مەسىلىدە بىر تارىخچىغا نىسبەتەن بۇ ئەڭ كېيىن كېلىدىغان بىر سوئال ئەمەلىيەتتە. چۈنكى تارىخچى ئۇنىڭغا ئاۋۋال قارىمايدۇ. تارىخچى ئاۋۋال ئۇنى تەتقىق قىلىپ، ھەقىقەتنى ۋە رېئاللىقنى ئىزدەپ تېپىپ چىققاندىن كېيىن، بۇ رېئاللىقتىكى مەسىلىلەرنى ئەينى مەنبەلەرنىڭكى كۆرسەتكەن ھەقىقىتى بىلەن بىرلەشتۈرۈپ، ئۆزىنىڭ سۇبيېكتىپ ھېسسىياتى، ئارزۇ-ئارمانلىرى، مىللىي ھېس-تۇيغۇلىرى ۋە باشقا نۇرغۇن نەرسىلەرنى قاتماي تۇرۇپ، ئەڭ ئاۋۋال تارىخىي مەنبەلەرنىڭ بىزگە نېمىلەرنى بەرگەنلىكىنى، نېمىلەرنى كۆرسىتىپ بەرگەنلىكىنى، بۇنى بىر تاسقاپ چىقىمىز. تاسقاپ چىقىش جەريانىدا بۇ تارىخىي جەريان ئىنتايىن ئۇزۇن بىر دەۋر بۇ تارىخ ئەمدى. بىر كىشىنىڭ، بىر تارىخچىنىڭ مەيلى ئۇ تارىخ بىلەن 40 يىل شۇغۇللانسۇن يا 50 يىل شۇغۇللانسۇن، بىر پۈتۈن ئۇيغۇر تارىخىنى ۋە ياكى شەرقىي تۈركىستان تارىخىنى ۋە ياكى كىچىك بىر يەرنىڭ تارىخى بولسۇن ھەتتا، بىر كاشغەرنىڭ تارىخىنىمۇ بىر تارىخچىنىڭ ئۆمۈر بويى تەتقىق قىلىپ، تا باشلانغۇچتىن تارتىپ كۈنىمىزگە قەدەر تەتقىق قىلىپ تۈگىتىپ بولۇشى مۇمكىن ئەمەس. شۇڭلاشقا بىز تارىخچىلاردا، تارىخ مېتودىدا مەن شۇنداق قارايمەن دېگەننى بىر ماقالە يازغان ۋاقتىمىزدا ياكى بىر مۇنداقچە ئېيتقان بىر ھىپوتېز، بىر ئىددىئا ئوتتۇرىغا قويغان ۋاقتىمىزدا ئەڭ ئاخىرىدا پۈتۈن ئىسپاتلارنى، ماددىي ئىسپاتلارنى، ھۆججەتلەرنى ھەممىنى بىر يەرگە ئەكەلگەندىن كېيىن، ئەڭ ئاخىرىدا تارىخىي مەنبەلەر بىزگە كۆرۈشكە پۇرسەت بەرمىگەن، ئارىلىقتا ئۈزۈلۈپ قالغان ۋە ياكى تارىخىي مەنبەلەردە توغرا بولماي قالغان ۋە ياكى توغرا بولۇشى ئىمكانسىز بولغان بەزى مەسىلىلەرگە نىسبەتەن بىز ئۆزىمىزنىڭ قاراشلىرىنى ئوتتۇرىغا قويىمىز ۋە بۇمۇ ھېچبىر زامان 100% شۇنداق دېگەن بىر نەرسىنى ئالدىراپ دېيەلمەيمىز ئەمدى. ئەمدى بىزنىڭ ئۇيغۇر تارىخى دېگەن ۋاقتىمىزدا بۇنى ئۇيغۇرلارنىڭ كۈنىمىزدىكى مەناسىدىن چىقىپ تۇرۇپ، كۈنىمىزدىكى ئۇيغۇرلارنىڭ تارىخىدىن چىقىپ تۇرۇپ كەينىگە ياندۇرساق، بۇ ئىنتايىن ئۇزۇن بىر دەۋر ئەمدى. تا بىزنىڭكى تارىختىن بۇرۇنقى دەۋرلەردىن تارتىپ، يەنى تارىختىن بۇرۇنقى دەۋرلەر دېگىنىمىز يېزىق ئىجاد بولغان ۋە يېزىق ئارقىلىق بىزگە قالدۇرۇلۇپ قالغان يازما مەنبەلەرنىڭ بىزگە كۆرسىتىپ بەرگەن نەرسىلىرىدىن كېيىن تارىخ باشلىنىدۇ. ئۇنىڭ ئالدىنى بىز تارىخ دېمەيمىز. ئۇنىڭ ئالدى تارىختىن بۇرۇنقى دەۋرلەر دەيمىز. شۇڭا بىزنىڭ تارىخ، يەنى بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ تارىخى ۋە ياكى شەرقىي تۈركىستاننىڭ تارىخى ۋە ياكى تۈركىستاننىڭ تارىخى ۋە ياكى تېخىمۇ كەڭ جۇغراپىيە بىلەن ئېيتقاندا، ئاۋراسىيا جۇغراپىيەسىنىڭ تارىخى دېگەن ۋاقتىمىزدا، بۇ ئاساسەن مىلادىدىن بۇرۇنقى 1200-يىللار ئەتراپىدا خىتايچە مەنبەلەرنىڭ ئوتتۇرىغا چىقىشى بىلەن خىتايچە مەنبەلەر ئارقىلىق بىز بۇنى يورۇتۇپ، ئىزدەپ تېپىشقا باشلايمىز. مىلادىدىن بۇرۇنقى 1200-يىللاردىن بۇرۇنقى دەۋرلەر بولسا، بۇ ئاساسەن دېگۈدەك تارىخنىڭ سىرتىدىكى ئانتروپولوگىيە ۋە ئارخېئولوگىيە ۋە باشقا ئىلىملەرنىڭكى ئوتتۇرىغا قويىدىغان، تەتقىق قىلىدىغان دائىرىسى. شۇڭا بىز تارىخىمىزنى، يەنى ئۇيغۇرلار دەيلى ياكى شەرقىي تۈركىستان دەيلى، چۈنكى بۇ ئۇقۇملارنىڭكى ئاكادېمىك لىتېراتۇرىدا ياكى ئىنتېللېكتۇئال سەۋىيەدە شەرقىي تۈركىستاندا ياكى ئۇيغۇرلارنىڭ ئارىسىدا بىر قېلىپلاشقان، ئومۇملاشقان، يۇقىرى سەۋىيەدە تارتىشىلىپ مۇزاكىرە قىلىنىدىغان بىر ئىمكان ۋە شارائىت شۇ ئانغا قەدەر بولمىدى. بولماسلىق سەۋەبىدىن بىز بۇ ئۇقۇملاردا كۆپىنچە مۈجمەل، بىر-بىرىگە زىت بولغان ئۇقۇملارنى، ئاندىن كەينىدىن ئاغزاكى تىلنىڭ بۇ ئاكادېمىك لىتېراتۇرىگە ياكى تارىخنىڭكى ئىلمىي ساھەسىدىكى ئىپادىلەش ئۇسۇلىغا كىرگۈزۈۋېتىلىش سەۋەبىدىن نۇرغۇن ئاتالغۇلاردا، بەزى چۈشىنىشلەردە ئوخشىمايدىغان قاراشلار، ئوخشىمايدىغان پىكىرلەر بار. شۇڭا بۇ يەردە بىز ئالدى بىلەن ئۇيغۇرلارنى دېيىشتىن بۇرۇن، كۈنىمىزدىكى ئۇيغۇرلارنى دېيىشتىن بۇرۇن، ئۇيغۇرلارنى، كۈنىمىزدىكى ئۇيغۇرلارنى كىملەر شەكىللەندۈردى؟ يەنى شەرقىي تۈركىستاندا كۈنىمىزدە ئۇيغۇر دەپ ئاتىلىۋاتقان، شەرقىي تۈركىستاننىڭ ئەڭ ئاساسلىق ئاھالىسى بولغان، شەرقىي تۈركىستاننىڭ ئۇلۇسال كىملىكىدە ئومۇرتقا سۈپىتىدە تۇرۇۋاتقان ۋە شۇنداقلا ئۆزى بىلەن ئۇرۇق-تۇغقان بولغان قازاق، قىرغىز، ئۆزبەك قاتارلىق باشقا تىلداش، دىنداش قەۋملەر بىلەن دەپ ئاتاپ تۇراي ھازىرچە. ئەمەلىيەتتە مەنچە بولغان مىللەتداش قەۋملەر بىلەن ئورتاق شەكىللەندۈرگەن بىر تارىخىمىز مەۋجۇت شەرقىي تۈركىستاندا. ۋە بۇنى ئەگەر مېتودولوگىيە نۇقتىسىنى ئېلىپ ئېيتقاندا، بىز كۆپىنچە ۋاقتىدا ئەڭ باشلانغۇچتىن تارتىپ ئەڭ كېيىنكى دەۋرگە قاراپ، يىپنىڭ ئۇچىنى ئەڭ باشتىن باشلاپ تارتىپ ئەكېلىپ، ئەڭ ئاخىرقى دەۋرگىچە، بۈگۈنگە قەدەر ئېلىپ كېلەلەيمىز. ئەمدى بۇ يالغۇز شەرقىي تۈركىستاندا ياكى ئۇيغۇرلارنىڭ ئارىسىدا تەتقىق قىلىنىدىغان بىر تېما ئەمەس. تارىخ بىر دۇنياۋى خاراكتېرلىك بىر ئىلىم. مېتودولوگىيەسى، تەتقىق قىلىش ئۇسۇلى ئاساسەن دېگۈدەك قېلىپلاشقان، بولۇپمۇ 19-ئەسىرنىڭكى ئىككىنچى يېرىمىدىن باشلاپ تارىخ مېتودولوگىيەسى ياۋروپادا ئۆزىنىڭكى ئاساسلىق مېتودولوگىيەلىك قاراشلىرىنى ئوتتۇرىغا قويغان ۋە تارىخنى ئەپسانىلەردىن، رىۋايەتلەردىن، دۆلەت ھاكىمىيەتلىرىنىڭكى تەسىرلىرىدىن چىقىرىپ تاشلاپ، مۇستەقىل بىر ئىلىم ھالىتىگە ئەكېلىپ، مۇشۇ شەكىلدە ھەر قانداق بىر ئىدېئولوگىيەنىڭ، كۆز قاراشنىڭ، سىياسىي كۈچنىڭ تەسىرىدىن ئايرىپ ئەچىقىپ تۇرۇپ، ھەقىقەتنى ۋە توغرىنى تېپىپ چىقىش يولى بىلەن ئىزدىنىلىدىغان بىر ئىلىم. كۈنىمىزدە بۇ تەرەققىي قىلىپ، ھەقىقەتەن دۇنيادا مەيلى شەرقىي تۈركىستان تارىخى بولسۇن، مەيلى ئۇيغۇرلارنىڭ تارىخى بولسۇن ۋە ياكى ئۇيغۇرلارنىڭ تارىخىنى مەركەزگە قويۇپ تۇرۇپ، بىز شەرقىي تۈركىستاننىڭ ئومۇمىي تارىخىنى ۋە ياكى ئىچ ئاسىيانىڭكى ئومۇمىي تارىخىنى تەتقىق قىلىدىغان ئىشىمىز بولسۇن، بۇلارنىڭ ھەممىسىدە ئۆزىگە خاس مېتودولوگىيە، رايونلارغا خاس، ئۆزىنىڭ رايونلىرىغا خاس بولغان بىر تەتقىقات دائىرىسى بار. مەسىلەن، بىز تۈركىيەدە ئومۇمىي تۈرك تارىخى دېگەن نام ئاستىدا بۇ شەرقىي تۈركىستان تارىخى تەتقىق قىلىنىدۇ. ياۋروپادا ياكى ئامېرىكىدا، غەرب دۇنياسىدا دەيلى، ياپونىيە بۇنىڭ ئىچىدە ئىچ ئاسىيا تارىخى دەپ، بەكرەك ئىچ ئاسىيا تارىخى دەپ تەتقىق قىلىنىدۇ. چۈنكى ياۋروپانىڭكى يېقىنقى زامان شەرقىي تۈركىستان تارىخىدىكى ئۇچرىشىشى، يەنى بىزنىڭ ياۋروپالىقلار بىلەن ئۇچرىشىشىمىز ئاساسەن مانجۇ ئىستىلاسىدىن كېيىنكى دەۋرگە، مانجۇ ئىستىلاسىدىن بۇرۇنقى دەۋرگە ئەلۋەتتە ئازراق بىر قىسىم بار، ئەمما بەكرەك ياۋروپالىقلارنىڭ بىزنى تېخىمۇ ياخشى تونۇپ، بىز بىلەن بىۋاسىتە ئالاقە قىلىپ، بىزنىڭ ۋەتىنىمىزنىڭ جۇغراپىيەسىنى تونۇپ ۋە بىزنى تونۇپ، بىزنىڭ ھەققىمىزدە يازما ئەسەرلەرنى يېزىپ قالدۇرغان ۋاقىت ئاساسەن مانجۇ ئىمپېرىيەسىدىن، مانجۇلارنىڭ شەرقىي تۈركىستان ئىستىلاسىدىن، ئىشغالىدىن كېيىنكى دەۋرلەرگە توغرا كېلىدۇ. ئۇنىڭ ئالدىدا بىر تەخمىنەن 60-70 يىللىق بىر دەۋر بار. بۇ رۇسلار بىزنىڭ ۋەتەندە دەسلەپكى قەدەمدە تونۇشۇپ باشلىغان ۋاقىت، بۇمۇ دەلمۇ دەل مۇشۇ جۇڭغارلارنىڭ ياركەنت خانلىقىنى ئىشغال قىلىشى بىلەن، بىر پۈتۈن شەرقىي تۈركىستاننى جۇڭغار ھاكىمىيىتىنىڭ ئاستىغا كىرىشى بىلەن، تەخمىنەن 1690دىن كېيىنكى دەۋرلەردىن باشلاپ توغرا كېلىشكە باشلايدۇ ۋە بۇنىڭدىن كېيىن بىزنىڭ ۋەتىنىمىز ھەقىقەتەن شەرقىي تۈركىستان، شەرقىي تۈركىستان خەلقى، شەرقىي تۈركىستان ھەر قايسى قەۋملەر، ياۋروپالىقلار بىلەن تىبەت، ئۇندىن كېيىن ئاندىن موڭغۇلىيەدە بولغان ئۆزگىرىشلەر بىلەن بىرلىكتە تاكى 1949-يىلغىچە بولغان بۇ دەۋر شەرقىي تۈركىستاننىڭ يېقىنقى زامان تارىخىنى مۇشۇ شەكىلدە ئىزاھلىيالايمىز. 1949-يىلدىن كېيىنكىنى مەن شەخسەن تارىخ دەپ قارىمايمەن ھازىر. چۈنكى تارىخ، بۇ تارىخ دېگىنىمىز تەتقىق قىلغىلى بولىدىغان قىسمىنى بىز تارىخ دەيمىز ئۇ نەرسىنىڭكى. يەنى ئۆتۈپ كەتكەن ھەممە نەرسە تارىخ بولمايدۇ. بىر نەرسە ئۆتۈپ كەتكەن بولسا، ئۇ ئۆتۈپ كەتكەن ئۆتمۈش بولىدۇ. ئەگەر ئۇ ئۆتۈپ كەتكەن ئۆتمۈش يازما مەنبەلەر ئارقىلىق تەتقىق قىلىنىپ، بىر نەتىجە بىلەن ئوتتۇرىغا چىقىرىلىپ ئۆتۈلسە ۋە ياكى تېخىمۇ ئېنىق چۈشىنىشلىك قىلىپ دېسەم، ئۇنىۋېرسىتېتلارنىڭ تارىخ فاكۇلتېتلىرىدىن پۈتتۈرگەن، تارىخ تەتقىق قىلىدىغان ئادەملەر تەرىپىدىن بۇ دەۋر تەتقىق قىلىنىپ چىقىرىپ، ئوتتۇرىغا ئېلىپ چىقىلغاندىن كېيىن بۇ تارىخ بولىدۇ بىزنىڭكى. ئۆتۈپ كەتكەن نەرسە تارىخ ئەمەس. بىزنىڭ بۇ يەردىكى ئۇيغۇر جەمئىيىتىدە ياكى، مەسىلەن، ھېچ بولمىغان زىيالىي ۋە ئىنتېللېكتۇئەل جەمئىيىتىمىزدىمۇ مۇشۇ ئېنىق ئەمەس. تارىخ دېگەن نېمە دېگەننىڭ ئۆزىگە بولغان چۈشەنچىمىز مەنچە ئېنىق ئەمەس. شۇنى بۇ يەردە ئايدىڭلاشتۇرۇپ ئۆتۈش كېرەك. تارىخ ئۆتۈپ كەتكەن ھەممە نەرسە ئەمەس. تارىخ ئۆتۈپ كەتكەن نەرسىلەر ئىچىدە بىز بىلەلەيدىغان قىسمىمىز تارىخ بولىدۇ. بىز بىلەلمەيدىغان نۇرغۇن نەرسىلەر بار. ھەتتا ۋە ھەتتا بىز 2025-يىلدا ياشاۋاتىمىز. 2009-يىلدىكى ئۈرۈمچى قەتلىئامىنىڭمۇ ئەڭ ئىنچىكە تەپسىلاتلىرىنى بىلمەيمىز. قانچىلىك ئادەم ئۆلتۈرۈلدى، قانچىلىك ئادەم يوق قىلىۋېتىلدى، قانچىلىك ئادەم نېمە ئىش بولدى، بىز بۇنى بىلمەيمىز. ھەتتا ئۇنىڭ ئالدىغا ئېلىپ چىقساق، 1949-يىلدىن كېيىنكى دەۋردىكى تەتقىق قىلغان نۇرغۇن نەرسىلەر بار، ئەلۋەتتە، تارىخقا ئايلاندۇرۇلغان، مەيلى ئۇيغۇرلار ئارىسىدا بولسۇن ۋە ياكى باشقا چەت ئەللىكلەر ئارىسىدا تەتقىق قىلغان. ئەمما بىر پۈتۈن بىر سۈپىتى بىلەن خىتاي كومپارتىيەسىنىڭ بۇ يەردىكى كونتروللۇقى تۈپەيلى، بۇ يەردىكى، چۈنكى تارىخ خىتايغا نىسبەتەن بىر پروپاگاندا قورالى، خىتايغا نىسبەتەن يا سىياسىي پروپاگاندانىڭ قورالى ۋە ياكى بىزنىڭ شەرقىي تۈركىستاننىڭكى، شەرقىي تۈركىستانغا نىسبەتەن ئايرىم ئېلىپ چىقىپ ئېيتقان ۋاقتىمىزدا، بۇ بىر سىياسىي مۇستەبىت ھاكىمىيەتنىڭ ئىشغال قىلىۋېلىنغان بىر زېمىندىكى خەلقنى باشقۇرۇش ئۈچۈن ئوتتۇرىغا قىلغان بىر ھۆكۈمرانلىق قورالىنىڭ بىرسىگە ئايلىنىپ كەتكەن بىر نەرسە بۇ. بىز ئۇنىمۇ تارىخ دېمەيمىز. خىتايلارنىڭ ئوتتۇرىغا چىقىرىۋاتقان نەرسىلىرى، بۇ بىر سىياسىي تەشۋىقات تېكىستى ياكى مەتنى دېسەك بولىدۇ. شۇڭا بىز تارىخىمىزنى باشقا قايتىپ كەلسەك، مىلادىدىن بۇرۇنقى 1200-يىلدىن باشلاپ يىپ ئۇچىنى ئىگىلەشكە باشلايمىز. ئۇنىڭ ئالدىدىكى دەۋرلەردە ياۋروپالىقلارنىڭ بەكرەك تەتقىق قىلغان مۇشۇ ئانتروپولوگىيە ياكى باشقا ئىلىملەر تەتقىق قىلىپ، مۇشۇ تۈركلەرنىڭكى ئاتا-بوۋىسى ياكى بۇنى پروتو تۈركلەر دەپ ئاتايمىز. تېخى تۈرك دېگەن نام ئوتتۇرىغا چىقمىغان، ئۇيغۇر دېگەن نام ئوتتۇرىغا چىقمىغان، نۇرغۇن نەرسە ئوتتۇرىغا چىقمىغان دېگىنىم يازما مەنبەلەردە ئوتتۇرىغا چىقمىغان. يەنى شۇنىمۇ ئېنىق ئايرىۋېلىش كېرەك. بەزى نەرسىلەرنىڭ ئوتتۇرىغا چىقمىغانلىقى بىزنىڭ بۇنى يازما مەنبەلەردىن كۆرەلمەيدىغانلىقىمىز سەۋەبىدىن شۇنداق دەيمىز. ئۇنىڭ يازما مەنبەلەردە بولمىغانلىقى، ئۇنىڭ ئۇ دەۋردىن بۇرۇن بولمىغانلىقىنى كۆرسىتىپ بەرمەيدۇ. ئەمما بىز بىلەلەيدىغان نەرسىمىزنى سۆزلىيەلەيمىز تارىختا. ئۇنىڭ ئالدىدىكى نەرسىلەر، ئۇ بىز بىلەلەيدىغان قىسىمدا ئۆتۈپ كەتكەن بولغانلىقى ئۈچۈن ئۇنى ياۋروپادا كۆپىنچە بۇ تېئورېمىلار، بەزى نەزەرىيەلەر، مىلادىدىن بۇرۇن 3500-يىللاردىن باشلاپ ھەر خىل كۈلتۈرلەرنىڭ شەرقىي تۈركىستاندا چىققانلىقى، ئۇ كۈلتۈرلەرنىڭ تەرەققىي قىلىپ، تەرەققىي قىلىپ، كېيىن ئاستا-ئاستا تىل بىرلىكى، كۈلتۈر بىرلىكى بىلەن شەرقىي تۈركىستاندىكى تۈرك قەۋملىرىنىڭكى ئەڭ دەسلەپكى ئاتا-بوۋىسىنى شەكىللەندۈرگەنلىكى ۋە باشقا نەرسىلەر بىلەن تا مىلادىدىن بۇرۇنقى 2500-يىللاردا تارىم دەرياسى ئەتراپىدا بەزى قەۋملەرنىڭ ياشاشقا باشلىغانلىقى، مەسىلەن، بۇنىڭدا بىز ياپونىيەدە چىققان تەتقىقاتلاردا كرورەن گۈزىلى دەپ ئاتالغان مۇمىيانىڭكى ئوتتۇرىغا چىقىشى، ئۇنىڭدىن كېيىن ئۈرۈمچىنىڭ ئەتراپىدىن چىققان، ئۇلانباي ۋە ئەتراپىدىن چىققان بەزى مۇمىيالارنىڭ 1000 يىل بۇرۇن، يەنى مىلادىدىن بۇرۇنقى 1000 يىل بۇرۇنقى بەزى مۇمىيالارنىڭ ئوتتۇرىغا چىقىشى، ئارتۇچ، كاشغەرنىڭ بەزى ئەتراپىدىكى بەزى مازارلىقلاردىن ئوتتۇرىغا چىققان بەزى نەرسىلەرنى چىقىرىپ، ئوتتۇرىغا چىقىپ دەيدۇكى، بۇ يەردە مىلادىدىن بۇرۇنقى 1700-يىللاردىن باشلاپ، مىلادىدىن بۇرۇنقى 2500-يىللاردىن باشلاپ شۇ تىپولوژىيىدە، يەنى ئۇنى ما مىللەت، بۇ مىللەت دېگىلى بولمايدۇ. چۈنكى ئۇ ۋاقىت ئۇ ئۇقۇممۇ يوق، ئۇنداق ئايرىشقىمۇ بولمايدۇ. يۈز شەكلى بۇنداق، چاچ رەڭگى بۇنداق، تېرىسىنىڭ رەڭگى بۇنداق، كۆزىنىڭ رەڭگى بۇنداق، DNAنىڭ تۈزۈلۈشى بۇنداق بولغان ئىنسان تىپولوژىيىسى ياشاپتىكەن دەپ قارايمىز ۋە بىز شۇنى ئېنىق ھازىرغا قەدەر بولغان نەزەرىيەلەر بىلەن مىلادىدىن بۇرۇنقى 2700-، 2800-يىللاردىن باشلاپ شەرقىي تۈركىستاننىڭ شىمالىدا، بولۇپمۇ تۈرك تىپىدىكى ۋە ياكى ياۋروپالىقلار نەزەرىيىسى بويىچە دەپ ئېيتقاندا، ھىندى ياۋروپا ئىرقىغا ئائىت، خىتاي ئىرقى بىلەن تامامەن پەرقلىنىپ تۇرىدىغان، خىتاي ئىرقىدىن كەسكىن بىر شەكىلدە پەرقلىنىدىغان، خىتاي بىلەن ھېچبىر ئالاقىسى بولمايدىغان، بولمىغان بىر قەۋملەرنىڭ ياشىغانلىقىنى ۋە بۇ قەۋملەرنىڭ كېيىنكى دەۋرلەردە ئاستا-ئاستا، ئاستا-ئاستا تۈركلەرنىڭ ئاتا-بوۋىسىنى شەكىللەندۈرۈپ باشلىغانلىقى ۋە تۈرك قەۋملىرىنىڭ ئوتتۇرىغا چىققانلىقىنى بىلەلەيمىز. ۋە بىز تارىخىمىزدا تۇنجى قېتىم، يەنى ئۇيغۇرلارنىڭكىنى، بۇ يەردە بۇ بىر ئاكادېمىك بىر تالاش-تارتىش بولمىغانلىقى ئۈچۈن بەزى ئۇقۇملارغا ئالاھىدە ئىزاھات بېرىپ يۈرۈشنىڭ مەنچە ھاجىتى يوق دەپ قارايمەن. ئەمدى شەرقىي تۈركىستاننىڭ ۋە ياكى بىزنىڭ كۈنىمىزدىكى ئۇيغۇرلارنى شەكىللەندۈرگەن ئەجدادلىرىمىزنىڭ تارىخىنى بىز ئەڭ دەسلەپتىكى ئىسىم بىلەن نەدىن بىلەلەيمىز دېگەن ۋاقىتتا، مىلادىدىن بۇرۇنقى 5-ئەسىرگە كەلگەن ۋاقتىدا ھونلارنىڭ تارىخ سەھنىسىگە چىقىشى بىلەن بىللە، ھونلاردىن باشلاپ بىز ئەجدادلىرىمىزنىڭ تۇنجى قېتىم قۇرغان سىياسىي بىر ئىتتىپاقى بىلەن قۇرغان بىر ئاسىيا ھون ئىمپېرىيەسى دەپ ئاتىلىدىغان تارىخ لىتېراتۇرىدا ۋە مىلادىدىن كېيىنكى 3-ئەسىرگىچە داۋام قىلغان بىر ھونلاردىن باشلاپ بىز ئەجدادلىرىمىزنىڭ ئىزىنى تاپالايمىز دېگەن گەپ. رەسمىي ئۇسۇلدا تارىخ مەنبەلىرىدىن ھونلار ئارقىلىق بىز بۇنى بىلىمىز. ئەمدى ھونلارنىڭكى شەرقىي تۈركىستان خەلقىنىڭ تارىخىي خاتىرىسىدە ياكى تارىخىي ھافىزاسىدا بىر ھونلارنىڭكى بىر مەلۇم يەردە بىر ئورنى بار. شۇنداققۇ؟ بىز تۇرغۇن ئالماس ئەپەندىمنىڭ يازغان ھونلار، ئۇيغۇرلار ۋە ئۇيغۇرلارنىڭ ئەدەبىيات تارىخى دېگەن ئەسەرلىرىدىن ھونلارغا نىسبەتەن ھېچ بولمىغاندا ۋەتىنىمىزنىڭ ئىچىدە ئوقۇغان، ئىنتېللېكتۇئال سەۋىيەگە يەتكەن ياكى زىيالىي سەۋىيەسىگە يەتكەن ۋە ئوقۇش، يېزىش بىلەن شۇغۇللانىدىغان ۋە ياكى بۇنىڭغا قىزىقىدىغان ھەۋەسكار كىشىلەرنىڭ ھونلارنىڭ بىر ئەجدادىمىز سۈپىتىدە تارىخىمىزنىڭ مەلۇم بىر قىسمىدا غۇۋا بولسىمۇ، بىر يەردە ئورۇن تۇتىدىغانلىقىنى بىز بىلەلەيمىز، ھونلارنى بىلەلەيمىز. ھونلارنىڭكى بىزنىڭ ئەجدادىمىز ئىكەنلىكىنى يەنە كېيىنكى دەۋرلەردە، 5-ئەسىردىن كېيىنكى دەۋرلەردە ئوتتۇرىغا چىققان بەزى مەنبەلەر ئارقىلىق ئۇيغۇرلارنى، ئۇيغۇر قەۋملىرىنى، يەنى ئۇيغۇر قەبىلىلىرىنى، شۇ ۋاقىت ئۇيغۇر قەبىلىسىنى، يەنى تۈرك قەبىلە، يەنى باشقا تۈرك قەبىلىلىرىنى ياكى سىياسىي نام ئارقىلىق ئاتالغان بەزى سىياسىي ئىتتىپاقلارنىڭكى، چۈنكى نۇرىدىن ئەپەندى، ئەگەر مۇشۇنداق سۆزلەپ كەتسەك، مەن سىزدىن سورىغان سوئال ناھايىتى ئېنىق. مەن تارىخنىڭكى يېزىلىش مېتودى توغرىسىدا سورىدىم. لېكىن سىز ھازىر تارىخنىڭ پۈتۈن جەريانلىرى نېمىلەر ۋە، يەنى جىق شاخلاپ كەتتى. كۆرەرمەن ئۈچۈن، كۆرەرمەننىڭ بىزنىڭ تېمىمىزغا يىغىلىش ئۈچۈن بىراز ئىمكانىيەتسىزلىك يۈز بېرىپ قالىدۇ. شۇڭا ھازىر مۇشۇ يەردە سىزنى توختىتىشقا مەجبۇر بولدۇم، كەچۈرۈڭ. سىزنىڭكى ھازىرغا كەلگۈچە سۆزلىگەن سۆزىڭىزدىن سىز ئالدى بىلەن تارىخچىنىڭ قارىشى بولمايدۇ دېگەن بىر چۈشەنچىنى ئوتتۇرىغا قويدىڭىز. يەنى تارىخنى يازغۇچى ياكى تارىخقا قارىغۇچى، ئۇ ئۆزىنىڭكى قارىشى بىلەن قارىمايدۇ، پەقەت شۇ تارىختىكى شۇ ھەقىقەتنى تاپىدۇ. شۇ ھەقىقەتكە ئاساسلانغان ھالدا تارىخنى، نېمە دەيمىز، رىۋايەت قىلىدۇ ياكى بولمىسا يېزىپ چىقىدۇ دېگەن. بۇ بىر نۇقتا. ئالدى بىلەن مۇشۇ نۇقتىدا بىر مۇزاكىرە قىلايلى. بولىدۇ. مەسىلەن، سىز تارىخنى ھەقىقەتنى تاپقاندىن كېيىن دېگەن مۇشۇ نۇقتىدىن باشلىساق، سىز بىر تارىخچى بولۇش سۈپىتىڭىز بىلەن تارىختا يۈز بەرگەن بارلىق ۋەقەلەرنىڭ شاھىدى ئەمەسسىز. ئەلۋەتتە. شۇنداق بولغان ۋاقتىدا، دېمەك، سىز ھەقىقەتنى، بۇ تارىخنىڭ ھەقىقىتىنى باشقىلارنىڭ مۇشۇ تارىخنى يازغان كىتابىدىن، ئەسەرلىرىدىن ئېرىشىسىز ئاشۇ ھەقىقەتكە. شۇنداقمۇ؟ ئەگەر شۇنداق بولسا، دېمەك، بۇ سىزنىڭچە مۇشۇ تارىخنىڭ ھەقىقىتىمۇ ياكى بۇ يەردە يەنە مۇشۇ تارىخنى يازغان تارىخچىلارنىڭ، سىز شۇلارنى ئوقۇغاندىكى تارىخچىلارنىڭكى ئۆزلىرىنىڭ بىر خىل ھەقىقەتكە، يەنى ئۇيغۇر تارىخىغا قارىغاندىكى ھەقىقىتىگە مايىلراق بولامدۇ، بولمامدۇ؟ مۇشۇ مەسىلە بەك مۇھىم. شۇڭا سىزنىڭ ھەقىقەتنى تاپقاندىن كېيىن، ئانىڭدىن كېيىن تارىخنى يازالايمىز، بولمىسا بىز ئۆزىمىزنىڭ قارىشى بىلەن يازالمايمىز دېگەن گېپىڭىز، چۈنكى سىز شۇلارنىڭ ئەسەرلىرىنى ئوقۇپ، شۇلارنىڭ تارىخلىرىنى ئوقۇپ، يازغان تارىخنى ئوقۇپ، ئانىڭدىن كېيىن ئۇ ھەقىقەتكە ئېرىشسىڭىز، دېمەك، شۇ تارىخنى يازغانلارنىڭ قارىشى بولۇپ قېلىش ئېھتىمالى بولامدۇ؟ ئەمدى بۇنىڭغا كۈنىمىزدىكى نۇقتىدىن قىسقىلاپ شۇنداق دېسەك بولىدۇ. كۈنىمىزدە بىز شەرقىي تۈركىستان خەلقى ئاخىرقى 250 يىلدىن بۇيانقى بۇ سىياسىي تەرەققىيات ياكى تارىخىي جەريان سۈپىتىدە بىر يەرگە ئىتتىرىلىپ ئەكەلدۇق ھەم شەرقىي تۈركىستان خەلقى ۋە ئاخىرقى 40-50 يىلدىن بۇيان ياكى 49-يىلدىن بۇيان دەيلى، يوق قىلىۋېتىلىش گىردابىغا ئىتتىرىۋېتىلىۋاتىمىز ۋە ۋەھشىي بىر شەكىلدە يوق قىلىش گىردابىدا كېتىۋاتىمىز، شۇنداقمۇ؟ بىز كۈنىمىزنىڭ يەنە كەچۈرۈڭ. يەنە كەچۈرۈڭ. بۇ يەردە شەرقىي تۈركىستان تارىخى دېسىڭىز، شەرقىي تۈركىستان تارىخى دېسىڭىز، شەرقىي تۈركىستان دېگەن بۇ ئىسىم، بۇ ئىسىم بىزگە، مەسىلەن، كۇروپاتكىننىڭكى ئەگەر سۆزىنى، كىتابىنى ئاساس قىلساق، ئۇ چاغدا قەشقەرىيە دۆلىتىنىمۇ كۇروپاتكىن شەرقىي تۈركىستان دەپ ئاتىغان. شەرقىي تۈركىستان ياكى قەشقەرىيە دەپ. شۇنداق بولغان ۋاقتىدا، دېمەك، سىز 1864-يىلدىن باشلاشقا توغرا كېلىدۇ، ئەگەر شەرقىي تۈركىستان تارىخى دېسىڭىز. چۈنكى ئۇنىڭدىن بۇرۇن شەرقىي تۈركىستان دېگەن دۆلەت ئۇنىڭدىن بۇرۇن، مەسىلەن، سەئىدىيە خانلىقى. ئۇنىڭدىن بۇرۇن بىزنىڭكى تارىختىكى خانلىقلار ۋە دۆلەتلەر كېلىدۇ. شۇڭا سىز شەرقىي تۈركىستان تارىخى دېگەن ۋاقتىدا پۈتۈن ئۇيغۇرلارنىڭ پۈتۈن تارىخىنى كۆزدە تۇتامسىز؟ ياكى پەقەت مۇشۇ شەرقىي تۈركىستان دەپ ئاتالغان دۆلىتى، ئۇيغۇرلارنىڭ دۆلىتى شەرقىي تۈركىستان دەپ ئاتالغان ۋاقتىدىن باشلاپ تارىخنى كۆزدە تۇتامسىز؟ شەرقىي تۈركىستان دېگەن ۋاقتىمىزدا ئىككى خىل ئۇقۇم بولىدۇ. بىرسى جۇغراپىيەلىك بىر، ھازىرقى شەرقىي تۈركىستاننىڭكى سىياسىي خەرىتىسىنىڭ ئىچىدە تۇرۇۋاتقان بىر 1 مىليون 820 نەچچە مىڭ كۋادرات كىلومېتىر تۇپراق زېمىننىڭ ئىسمى. بۇ بىر جۇغراپىيەلىك ئىسىم ئەمدى. سىز دېگىنىڭىز بىر ستېيت ئىسىم، يەنى دۆلەت ئىسىملىرى. كاشغەرىيە ئەمىرلىكى بولسۇن، بىر دۆلەت ئىسمى، شەرقىي تۈركىستاننىڭ تامامىنى بولمىسىمۇ، بىر قىسمىنى ئۆزىنىڭكى سىياسىي ھاكىمىيىتىگە ئالغان بىر ئىسىم. بۇنىڭدا ئەمدى بىز كۈنىمىزدىكى ئاتالغۇلار بىلەن ئەلۋەتتە ئاتاشقا مەجبۇر بەزى نەرسىلەرنى. شەرقىي تۈركىستاننىڭكى جۇغراپىيەلىك ھالىتى، ھازىرقى ھالىتى بويىچە تەسەۋۋۇر قىلىپ تۇرۇپ، شەرقىي تۈركىستاننىڭ جۇغراپىيەسىنى ھازىرقى ھالىتى بويىچە تەسەۋۋۇر قىلىپ تۇرۇپ، ھازىرقى چېگرا بويىچە تەسەۋۋۇر قىلىپ تۇرۇپ، بۇنى ئەلۋەتتە مىلادىدىن بۇرۇنقى دەۋرلەرگىچە يەنە شەرقىي تۈركىستان دەپ ئاتايمىز. چۈنكى بۇ يەردە بىر جۇغراپىيەلىك ئىسىم سۆز مەسىلىسى بار. بۇ يەرنىڭ بىر جۇغراپىيەلىك نامى بار ئالدى بىلەن. بۇ جۇغراپىيەلىك نامنى بۇ يەرگە قويۇپ، سىياسىي نام سۈپىتىدە دېسىڭىز، ئەلۋەتتە، بۇ يەردە قۇرۇلغان دۆلەتلەر ھەر خىل ناملار بىلەن ئاتالغان. لېكىن بۇ شەرقىي تۈركىستان دېگەن بۇ جۇغراپىيەنىڭ ئىچىدە قۇرۇلغان بولغانلىقى ئۈچۈن، بۇ دۆلەتلەر، مەيلى سەئىدىيە خانلىقى بولسۇن، ئۇنىڭ ئالدىدىكى چاغاتاي خانلىقى، كۆكتۈرك خانلىقى، ئۇ خانلىقلار، بۇ خانلىقلار دېگىنى ھەممىسى شەرقىي تۈركىستاننىڭكى يا بىر قىسمىدا، يا ھەممىسىدە، ياكى شەرقىي تۈركىستاننى ئۆز ئىچىگە ئالغان ئاساس تېخىمۇ كەڭرى جۇغراپىيەدە قۇرۇلغان بىر دۆلەتلەر. بۇ بەزىدە چوڭ، بەزىدە كىچىك بولىدۇ. سىزنىڭ بايامقى بىرىنچى سوئالىڭىزغا قايتىپ ئۆتسەم، مەن شۇنى دېمەكچى ئەسلى. يەنى تارىختا يېزىلغان مەنبەلەر، تارىخ باشقىلارنىڭ يېزىپ قويغان مەنبەلىرى، ئۇلارنىڭ كۆز قارىشىمۇ، ئۇلارنىڭ كۆز قارىشى سىزنى يېتەكلەمدۇ دېمەكچى، دېگەندەك بىر مەنا. يەنى سىز تارىخ ھەقىقەتنى ئوتتۇرىغا چىقىرىمەن دەپ، باشقىلارنىڭ يېزىپ قويغان نەرسىلىرىنى ئېلىپ چىقىپ، بىزگە ھەقىقەت دەپ مۇشۇنى سۇنامسىز دېمەكچىمۇ؟ يەنى سوئالنىڭكى ئۇنداق كەسكىن دەرىجىدە، كەسكىن شەكىلدە ئۇنداق ئەمەس، لېكىن سىز ھېلىقى ھەقىقەتنىڭ گېپىنى قىلدىڭىز. مەسىلەن، تارىخچى ئالدى بىلەن ھەقىقەتنى ئىزدەپ تاپىدۇ تارىختىن، ئانىڭدىن كېيىن يازىدۇ دېگەن مەنىدە بولغانلىقى ئۈچۈن گەپ. ئەمدى سىز ئۇ ۋەقەلەرنى، تارىخىي ۋەقەلەرنى ياشىمىغان، ئۇنىڭغا شاھىت بولمىغاندىكىن، دېمەك، ئۇنى سىز يازمىلاردىن كۆرىسىز، يازمىلاردىن تاپىسىز. ئەۋەت، شۇنداق، بۇ شۇنداق. يازمىلار باشقىلارنىڭ يازمىلىرى بولىدۇ. ۋە شۇنداقلا باشقىلارنىڭ يازمىلىرىدا سىز ئىزدىمەكچى بولغان ئاشۇ ھەقىقەت بولماسلىقى مۇمكىن ياكى بولمىسا بۇرمىلانغان بولۇشى مۇمكىن. ئەلۋەتتە. ئەلۋەتتە. ئەلۋەتتە، مەن شۇنى دېمەكچى ئىدىم بايام. بىز كۈنىمىزدىكى سىياسىي ئەھۋالىمىزدىن يولغا چىقىپ تارىخقا قارىساق، بەزى نۇقتىلاردا خاتالىشىپ قالىمىز. چۈنكى بىزنىڭ كۈنىمىزدىكى سىياسىي ئەھۋالىمىز پەرقلىق. ئۇنىڭدىن بۇرۇن ئۆتكەن نەچچە مىڭ يىللىق سىياسىي ئەھۋالىمىز يەنە ھەر دەۋرگە نىسبەتەن يەنە پەرقلىق. شۇڭا، مەسىلەن، كۈنىمىزدە، مەسىلەن، خىتايچە مەنبەلەرگە بولغان كۆز قاراش مەسىلىسىدە خىتايلار چوقۇم دۈشمەن كۆزى بىلەن قاراپ، شەرقىي تۈركىستانلىقلارنىڭ، يەنى ئۇيغۇرلارنىڭ تارىخىنى يازغان ۋاقىتتا چوقۇم بۇرمىلاپ، ئۇنى ئۆزگەرتىپ، ئۆزىنىڭكى مەنپەئەتىگە توغرا كەلتۈرۈپ، بۇراپ ئەچىقىپ يازىدۇ دەيدىغان بىر نەرسىلەر. ئۇنىڭ كەينىدە ئىران مەنبەلىرىدە ئايرىم بىر كۆز قاراشلار بولىدۇ. ئەرەبچە مەنبەلەردە ئايرىم بىز. ئەمدى شۇنى، ئاۋۋال شۇنى ئېنىق بىلىۋېلىشىمىز كېرەك. ئەمدى سىزنىڭ دېگەنلىرىڭىز توغرا. بۇ تارىخچىلىق، تارىخنىڭ يېزىلىش مەسىلىسىمۇ ئايرىم بىر تالاش-تارتىش قىلىنغان بىر ئايرىم بىر ئىلىم، ئايرىم بىر ساھە بۇ. تارىخچىلىقنىڭ ئۆزىنى تەتقىق قىلىدىغان تارىخچىلار بار. مەسىلەن، تارىخ قانداق تەتقىق قىلىنىدۇ؟ تارىخ زادى ھەقىقىتى قانداق تېپىپ چىقىلىدۇ؟ بىز شۇنى ھېچبىر زامان تارىخچىلار شۇنداق دېمەيدۇ، مەن تارىخنى يېزىپ چىقتىم، مېنىڭ تېپىپ چىققىنىم ھەقىقەتنىڭ دەل ئۆزى دېمەيمىز شۇڭا. بىز ھېچبىر زامان 100% بولغان بىر ھەقىقەتنى، مەسىلەن، كۆكتۈرك خانلىقى دەۋرىنى ياكى ئورخۇن ئۇيغۇر خانلىقى دەۋرىنى يازدۇق دەيلى. بىز ئۇنى ئەلۋەتتە شۇ دەۋردىن ئۆزىدىن قالغان بىرىنچى قول مەنبەلەر ئارقىلىق يېزىپ چىقالايمىز. بۇنىڭدىن باشقا چارە يوق ئەمدى. چۈنكى ئۇ دەۋردىن قالغان مەنبەلەر بولمىسا، بىز ھېچ نەرسىنى يېزىپ چىقالمايمىز. مەسىلە بۇ يەردە. چۈنكى ھېچبىر نەرسە يوق. ئۇ دەۋردىن قالغان ھېچقانداق بىر نەرسە يوق بولسا، بىز ئۇنىڭغا نىسبەتەن ھېچبىر نەرسە بىلمىسەك، ئۇنى كۈنىمىزدىكى خىيال تەسەۋۋۇرىمىزدا يازالمايمىز. بۇ يەردە دېمەكچى بولغان مەسىلە بۇ. ئەمدى ئىككىنچى، سىز دېمەكچى بولغان مەسىلە، ئەلۋەتتە، بۇمۇ بىر نازۇك مەسىلە. شۇڭا تارىخچىلىقنىڭ مېتودىدا مەنبەلەرنىڭ تەنقىدى، مەنبەلەرنى قانداق ئىشلىتىمىز، مەنبەلەرنى نېمە ئارقىلىق ئوتتۇرىغا چىقىمىز، مەنبەلەرنى قانداق سۈزۈپ چىقىمىز، بۇنى كىم يازدى، نېمە ئۈچۈن يازدى، قانداق يازدى، قايسى سەۋەبتىن يازدى، بۇنى يازغۇچى زادى كىم، بۇنى يازغان كىشىنىڭ شەخسىي بىر كۆز قاراشلىرى بۇنىڭ ئىچىگە كىرىپ كەتكەنمۇ ئەمەسمۇ؟ بۇ يەردە بىر خاتالىق بارمۇ يوقمۇ دېگەندەك نۇرغۇن، نۇرغۇن ئىنچىكە، ئىنچىكە، ئىنچىكە ئەلگەكتىن سۈزۈپ ئەچىقىپ، بۇ ئەلۋەتتە تارىخچىنىڭكى بىلىم سەۋىيەسى، ئۆگەنگەن نەرسىلىرى، تىل بىلىشلىرى ۋە يالغۇز بىرلا مەنبەگە قاراپ قالماسلىقى، چۈنكى خىتايچە مەنبەلىرى بولىدۇ، بۇنىڭ ئۆزىمىزنىڭ ئەسلى مەنبەلىرى بولىدۇ، ئۆزىمىزنىڭ ئەجدادلىرىدىن قالغان مەنبەلەر بولىدۇ، پارسچە ئېتىراپىمىز باشقا قەۋملەر قالدۇرۇپ قويغان مەنبەلەر بولىدۇ. بىز ھەرگىز بىر نەرسىنى بىرلا نەرسىگە قاراپ يازالمايمىز. ھەممىسىنى ئەرەبچە مەنبەسى بولسۇن، پارسچە مەنبەلەر بولسۇن، خىتايچە مەنبەلەر بولسۇن، ئۆزىمىزنىڭ ئەجدادلىرىمىز تەرىپىدىن يېزىلىپ قالغان ئۆزىمىزنىڭ مەنبەلىرى بولسۇن ۋە ياكى ئۇزاقتىن كەلگەن باشقا سەيياھلارنىڭكى قالدۇرۇپ قويغان نەرسىلىرى بولسۇن، بىز بۇلارنى بىردىن، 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 بىردىن سۈزۈپ چىقىمىز. بۇنى سۈزۈپ چىققاندىن كېيىن ئاندىن مەلۇم ئۆلچەم بىلەن مۇشۇنداق بولغان بولۇشى مۇمكىن دېگەن نەرسىنى ئوتتۇرىغا، بەزى مەسىلىلەردە يۈزدە، ئەمدى بۇنى يۈزدە مانچىلىك دېسەكمۇ، ئەلۋەتتە بىر تارىخچى بۇنى دېيەلمەيدۇ. %80، %90غا يېقىن ھەقىقەتكە يېقىنلىشالايدىغان، مەسىلەن، بەزى نەرسىلەردە. چۈنكى بىر ئەرەبچە مەنبەمۇ شۇنى دەۋاتسا، خىتايچە مەنبەمۇ شۇنى دېسە، باشقا بىر مەنبەمۇ شۇنى دېسە، ئومۇمىي بولمىسا، بىر قانچە تىلدىكى مەنبەلەر ئوخشاش بىر مەسىلىگە نىسبەتەن ئوخشاش سۆزنى قىلىۋاتقان بولسا، ئەمدى ئۇنىڭ تارىخىي ھەقىقىتى بىز ئاساسەن دېگۈدەك قايىل بولۇش دەرىجىسىگە يېتىپ ئاشىدۇ دېگەن گەپ. ئۇنداق بولسا، ئۇيغۇر دېگەن سۆزدىن باشلايلى. ئۇيغۇر. ئۇيغۇر دېگەن بۇ ئاتالغۇ ياكى ئاتالغۇ دېسەكمۇ بەك نېمە بولمايدۇ، لېكىن مۇشۇ ئۇيغۇر دېگەن مۇشۇ سۆز تارىخىي نۇقتىدىن ئېلىپ ئېيتقان ۋاقتىدا قاچان پەيدا بولغان؟ ئۇيغۇر دېگەن سۆزنى بىز شۇ ئان ئۇيغۇر دەپ بىزدەك تەلەپپۇز قىلىۋاتقان شەكلى بىلەن چىقىشى مىلادىدىن بۇرۇن، مىلادىدىن كېيىنكى 6-، 5-ئەسىرلەرنىڭ ئاخىرقى دەۋرلىرىگە توغرا كېلىدۇ. قايسى ۋاقىت، قايسى ئۇ چاغلاردا ئۇيغۇرلار مىللەتمۇ ئىدى ياكى بولمىسا مىللەت ئەمەس، قەبىلىمۇ ئىدى، قەبىلىلەرمۇ ئىدى؟ چۈنكى بۇنى دېيىشتىن بۇرۇن، ئەخمەتجان ئەپەندىم، بىزنىڭ ياشاۋاتقان، بىزنىڭ ئەجدادلىرىمىز ياشىغان جۇغراپىيەنىڭكى قەۋملەرنىڭكى تەشكىلاتلىنىش شەكلىگە قاراش كېرەك. ھازىر بىز مىللەت دەۋاتقان ئۇقۇم بۇ، ئاساسەن، ياۋروپادىكى رېنېسانستىن كېيىن، بۇ ياۋروپادىكى يېڭىلىق كۆچۈش دەپ ئاتالدىغۇ بۇ. يېڭىلىق كۆچۈشتىن كېيىنكى دەۋردە شەكىللەنگەن مىللەت ئۇقۇمى بۇ بىزنىڭكى جۇغراپىيەگە تازا ماس كەلمەيدۇ. بىز ياشاۋاتقان جۇغراپىيەنىڭكى مىللەتلىشىش، تەشكىلاتلىنىش ئۇسۇلىغا ماس كەلمەيدۇ. ئۇ ھازىر ئەلۋەتتە كۈچكە ئىگە، ئەمما ئۇنى بىلىش ئۈچۈن ئايەردىكى جۇغراپىيەنى بىلىش كېرەك. بۇنى دېسەك، چۈنكى ئۇيغۇر، بىزنىڭ خەلقىمىز شۇنىڭغا بەك بىئارام بولىدىغان بىر نەرسە بار. بۇ ئۇيغۇر دېگەن نامنىڭكى ئەينى ۋاقتىدا، مەسىلەن، مەن شۇنى دەيمەن ھازىر سىزگە ئېنىق. ئۇيغۇر دېگەن ئۇ ۋاقىتتا چىققان نام، بۇ بىر مىللەتنىڭ نامى ئەمەس. بۇ بىر قەبىلىنىڭ، قەبىلە يا قەبىلە ئىتتىپاقىنىڭ نامى. ئۇيغۇر دېگەنمۇ؟ ئەلۋەتتە. مەسىلەن، لېكىن بىز بۇنى دېگەن ۋاقىتتا قەبىلىلەر ئىتتىپاقى دېگىنىڭىز نېمە؟ قەبىلىلەر ئىتتىپاقى دېگىنىمىز بۇ، ئەمدى ئازراق بۇ يەرنى ئېچىشقا توغرا كېلىدۇ. قەبىلىلەر ئىتتىپاقى دېگىنىمىز ياۋرو ئاسىيا چوڭ قۇرۇقلۇقىدا كۆچەر، قونار، يەنى كۆچمەن چارۋىچى دېسەك بەك توغرا بولمايدۇچۇ. بۇ كۆچۈپ يا، بۇ يەردە ئىتتىپاقى دېگەننىڭ شەكلىنى سوراۋاتىمەن. يەنى قەبىلىلەر ئىتتىپاقلاشقان ۋاقتىدا بۇلارنىڭ بىرلىكى، سىياسىي بىرلىكى ھاسىل بولامدۇ يا ئۇنداق ئەمەسمۇ؟ كۆپىنچە ۋاقتىدا سىياسىي بىرلىك ھاسىل بولىدۇ. سىياسىي بىرلىك ھاسىل بولدى دېگەن گەپ، دۆلەت ھاسىل بولدى دېگەن گەپمۇ؟ يەنى بىر دۆلىتى بولدى مۇشۇ قەبىلىلەرنىڭ بىر، يا، ئىللاكى بىر دۆلىتى بولۇشى كېرەك ئەمەس. سىياسىي بىرلىك ھاسىل بولغاندىن كېيىن باشقا قەبىلىلەرنىڭ سىياسىي بىرلىك ھاسىل بولسا قانداق، ئاشۇ قەبىلىلەرنىڭ بەگلىرى، باشلىقلىرى بىر يەرگە كېلىدۇ، شۇنىڭ بىلەن مۇشۇ پۈتۈن قەبىلىلەرگە ۋەكىللىك قىلىدىغان بىر خان چىقىشى كېرەك، ھېچ بولمىغاندا بىر پادىشاھ شەكلىدە ئىشقىلىپ، يەنى بىر سىياسىي گەۋدىنىڭ شەكىللىنىشىنى تەقەززا قىلامدۇ، قىلمامدۇ مۇشۇ قەبىلىلەر بىرلىكى دېگەن بۇ بىر جەريان. ئەمدى بۇ قەبىلىلەر دەسلەپكى ۋاقىتتا بىر قەبىلە بولىدۇ ياكى بۇ قەبىلىگە يېقىن تۇغقان قەبىلىلەر بىلەن بىر قەبىلىلەر ئىتتىپاقى پەيدا بولىدۇ ۋە بۇ قەبىلىلەر ئىتتىپاقى كۈچەيسە، تېخىمۇ كېڭەيسە ۋە ئەسكىرىي جەھەتتىن تېخىمۇ كۈچلۈك، نوپۇس جەھەتتىن تېخىمۇ كۆپ نوپۇسقا ئىگە بولۇپ، باشقا قەبىلىلەرنىمۇ ئۇ ئىتتىپاققا تەۋە بولمىغان باشقا قەبىلىلەرنىمۇ ئۆزىنىڭ ھاكىمىيىتى ئاستىغا ئاتاپ، ئېلىپ، ئۆزىنى بىر دۆلەت دەپ ئېلان قىلسا، ئەلۋەتتە ئۇ دۆلەتكە ئايلىنالايدۇ. لېكىن دۆلەتكە ئايلىنىپ كېتەلىشىمۇ ناتايىن. ئۆزىنىڭ ھاكىمىيىتىگە ئېلىپ دەۋاتقىنىڭىزنىڭ ئۆزى بىزگە دۆلەتنىڭ مەنىسىنى بەرمەمدۇ؟ بولمىسا، دۆلەت بولمىسا، ئۇ ھاكىمىيەت قانداق ھاكىمىيەت بولىدۇ؟ ئۇ دۆلەت بولمىسىمۇ، دۆلەتتىن تۆۋەن دەرىجىلىك ھاكىمىيەتلەر بولىدۇ بىر كەڭرى جۇغراپىيەدە. چۈنكى سىزدىن باشقىمۇ قەبىلىلەر ئىتتىپاقى بار ئۇ جايدا ياشاۋاتقان. مەسىلەن، ئۇيغۇرلارنىڭ ئايرىم بىر قەبىلىلەر ئىتتىپاقى بولسا، سىرتارغۇچلارنىڭ ئايرىم بىر قەبىلىلەر ئىتتىپاقى، يا قارلۇقلارنىڭ ئايرىم قەبىلىلەر ئىتتىپاقى، ياكى باشقا جۈرچەنلەرنىڭكى، موڭغۇللارنىڭ، باشقا قەۋملەرنىڭ ئەتراپتا ياشاۋاتقان باشقا بىز بىلەن تۇغقان ۋە ياكى تۇغقان بولمىغان قەبىلىلەرنىڭمۇ سىز دەسلەپكى قەبىلىلەر ئىتتىپاقىنى شەكىللەندۈرۈش جەريانىمۇ بۇ بىر ئۇزۇن بىر دەۋر ئەمدى. بۇ مۇنداق كېلىپلا ئىچىدىن بىر چوڭ قەبىلە چىقىدۇ كۆپىنچە ۋاقتىدا. بۇ قەبىلە ئۆزىنىڭ يەنە كەل ئىتتىپاقلىشايلى دەپ ئالدىراپ بولمايدۇ بۇ. بۇ يەنە شۇ سىياسىي، ئەسكىرىي جەھەتتىن كۈچلىنىش بىلەن بىر يەرگە كېلىدۇ. ئۇنىڭ كەينىدىن بۇ تۇپراق زېمىن كېڭەيگەندىن كېيىن سىز باشقا قەبىلىلەر ئىتتىپاقىنىڭمۇ زېمىنىغا تەسىر قىلىشقا باشلايسىز. بۇ يەردە ئەمدى بىر قانچە قەبىلىلەر ئىتتىپاقى بولغان دەۋرلەرمۇ بولىدۇ. ياكى بىر قەبىلە ئىتتىپاقى پۈتۈن يەرنىڭ ھەممىنى نېمە قىلىپ، ئۆز ھاكىمىيىتىگە ئېلىپ، بۇ يەردىكى ھاكىمىيەت دېگەن نەرسىدە، بۇ يەردە ئىللا بىر ھاكىمىيەتنىڭكى ئۇ تارىختىكى ئۇ ئۇزۇن دەۋردە بىر دۆلەتنىڭكى بىر پۈتۈن تەشكىلاتىنى قۇرۇپ، پۈتۈن بىر زېمىننى ئۆزىنىڭ خان ۋە خاقان دېگەن ئۇنۋانلىرىنى، چۈنكى بۇ بەك مۇھىم نەرسە. شۇ خان، خاقان دېگەن ئۇنۋانلار، بۇ بىر ھەممە قەبىلە ئىتتىپاقى ئۆزىگە كىيدۈرۈۋالىدىغان، بىر خالىغانچە قويۇۋالىدىغان بىر نام ئەمەس. سىز، مەسىلەن، خان ۋە خاقان دەپ ئاتاپ قويۇۋالسىڭىز. مەن ھازىرقى سوئالىمدا سىزدىن نۇقتىلىق ھالدا مۇشۇنى سوراۋاتىمەن. يەنى سىز قەبىلىلەر بىرلىكى دېگەن ۋاقتىدا قەبىلىنىڭ باشلىقى خان ئەمەس. خان بولالمايدۇ. قەبىلىنىڭ باشلىقى خان ئەمەس، لېكىن قەبىلىلەر بىرلىكى بولغان ۋاقتىدا مۇشۇ بىرلىكتىن چىقىدىغىنى خان بولۇشى كېرەك. مۇنداق دېمەكچىمەن. بولۇشى كېرەك دەپ بىر كەسكىن بىر نەرسە دېمەيمەن. شۇ خان بولۇش ستاتۇسىگە ياكى ئىمتىيازغا ئېرىشىپ، ئەسكىرىي، سىياسىي جەھەتتىن بىر، ئاشۇ بىرلىك قانداق چۈشىنىمىز دېمەكچىمەن، نۇرىدىن ئەپەندى. شۇ بىرلىكنى، ئاشۇ قەبىلىلەر بىرلىكى دېگەننى، مۇشۇنى قانداق، بۇنىڭ شەكلى قانداق بولىدۇ دېمەكچىمەن. قەبىلىلەر بىرلىكى دېگىنىمىز شۇنداق. مەسىلەن، سىز بىر ئاددىي مىسال بېرەي. ئۇيغۇرلار دەپ بىر، ئۇيغۇر دەپ بىر قەبىلە بار دەيلى. ھەدەڭ. ۋە ئۇيغۇرلار بىلەن بىر ئۇيغۇرلار كۈچەيدى. ئۆزىدىن باشقا يەنە باشقا توققۇز ئوغۇز قەبىلىسىنى بىر يەرگە ئەكېلىپ، 10 قەبىلە بىرلەشتى دەيلى. 10 ئۇيغۇر ئىتتىپاقى بولدى بۇ. ھەدەڭ. سىز بىر 10 ئۇيغۇر ئىتتىپاقى دەپ بىر قەبىلىلەر ئىتتىپاقىنى قۇردىڭىز، ئەمما سىز ھەمەن شۇ ھامان 10 ئۇيغۇر ئىتتىپاقىنى قۇرۇپ، خان، خاقان دېگەن ئۇنۋاننى ئىشلىتەلمەيسىز. چۈنكى بۇ يەردە سىزدىن باشقا تېخىمۇ سىزدىنمۇ كۈچلۈك قەبىلىلەر ئىتتىپاقى بولۇشى مۇمكىن. ئۇ يەرگە سىز ئۇ دەۋردە، مەسىلەن، بۇ ئەلۋەتتە ھەر دەۋرنىڭ ئۆزىدە ئايرىم-ئايرىم توختىلىش كېرەكچۇ. بۇ ماۋۇ قەبىلە ئىتتىپاقى قانداق بولۇپ دۆلەتكە ئايلاندى؟ مەسىلەن، ماۋۇ قەبىلە بۇ يەردىكى مېنىڭ سوئالىمدا زادى مەن ئۇيغۇرلارنىڭ، ئۇيغۇر دېگەن مۇشۇ ئاتالغۇنىڭ بۇ قاچان، قانداق شەكىلدە بارلىققا كەلگەنلىكىنى سىزدىن سوراۋاتىمەن پەقەت. باشقا ھېچقانداق نۇقتا يوق بۇ يەردە. شۇڭا قەبىلە، دۆلەت، مىللەت دېگەن مەسىلە مۇشۇ ئۇيغۇر دېگەن ئاتالغۇنىڭ كېلىپ چىقىشى بەك مۇھىم دەپ قارايمەن، چۈنكى باشقىلارمۇ شۇنداق قارايدۇ. مەسىلەن، نۇرغۇن تارىخچىلار ئۇيغۇر دېگەن ئاتنىڭكى ھەقىقىي شەكىلدە، بىر مىللەت شەكلىدە پەيدا بولۇشى ھەتتا 744-يىلى دەيدۇ. ئۇنىڭدىن بۇرۇن ئۇيغۇر دېگەن گەپ يوق دەيدۇ. 744-يىلى ئۇيغۇرلار بىر مىللەت شەكلىدە ئورخۇن ئۇيغۇر دۆلىتى ئىسمى بىلەن ئانىڭدىن كېيىن بارلىققا كەلگەن دەيدۇ. ئۇنىڭدىن بۇرۇن بەزى تارىخچىلار، مېنىڭ گېپىم ئەمەس، تارىخچىلارنىڭ قارىشى مۇشۇ، ئۇيغۇرنىڭكى كېلىپ چىقىشى. ئەمدى مەن سىزدىن سوراۋاتقىنىم، ئۇيغۇرنىڭ كېلىپ چىقىشى بۇنىڭدىن بۇرۇنمۇ؟ بۇنىڭدىن بۇرۇن بولسا، ئۇ يەنە مۇشۇ ئورخۇن ئۇيغۇر دۆلىتىگە ئوخشاش بىر دۆلەت شەكلىدىكى، دۆلەتنىڭ مىللىتى شەكلىدىكى بولغانمۇ؟ ئۇ ئۇنداق بولسا، بۇ دۆلەت قايسى؟ ياكى ئۇنداق بولمىسا، ئۇلار بۇنىڭدىن بۇرۇن قەبىلە شەكلىدە، مىللەت شەكلىدە ئەمەس، يەنى دۆلەتنىڭ خەلقى شەكلىدە ئەمەس، مۇشۇنداق مەۋجۇت بولغانمۇ دېگەن مۇشۇ نۇقتىنى سىزدىن سوراۋاتىمەن. تارىخىي ئارقا كۆرۈنۈشىنى، دەپ بەرسىڭىز دەيمەن. ئۇيغۇرلارنىڭ، ئەلۋەتتە، مەن دېگەندەك، 6-ئەسىردىن باشلاپ ئۇيغۇر دېگەن ئىسىمنى بىز يازما مەنبەلەردىن كۆرەلەيمىز. كۆكتۈرك خانلىقى دەۋرىدە. قانداق ئۇيغۇرلار دېگەن بىر توپ؟ قانداق توپ؟ ئۇيغۇرلار بىر قەبىلە ئىتتىپاقى شەكلىدە، توققۇز ئوغۇز، 10 ئۇيغۇر قەبىلىسى، 10 ئۇيغۇر ئىتتىپاقى دەپ ئاتالغان ۋە كۆكتۈرك خانلىقىنىڭكى ھاكىمىيىتى ئاستىدا بولغان بىر قەبىلىلەر ئىتتىپاقى. دەسلەپكى چىققان ۋاقتى، بىز، يەنى مەنبەلەردىن كۆرەلەيدىغانلىقىم ۋاقتى، بىز مۇشۇ تەخمىنەن 7-ئەسىرنىڭكى كېيىنكى دەۋرىدىن باشلاپ كۈچىيىدۇ بۇلار. كۈچىيىپ بىر دۆلەتلىشىشكە قاراپ ماڭىدۇ ئۇيغۇرلار. ئۇيغۇر قەبىلىلىرى. بۇ، لېكىن مەن بۇنى بىر مىللەتلىشىش دەپ قارىمايمەن. شۇ بىرلەشكەن ۋاقتىدىكى سىياسىي بىرلىك دۆلەت ئەمەسمۇ؟ مەنچە دۆلەت ئەمەس. چۈنكى ئۇ يەردە ئۇلار ئۆزىنىڭكى كۆكتۈركلەرنىڭ ھاكىمىيىتى ئاستىدا چۈنكى. كۆكتۈرك دۆلىتىنىڭ ھاكىمىيىتى ئاستىدا. ئۇيغۇر ئىتتىپاقى يەنى. ئەمما كۆكتۈرك ھاكىمىيىتىنىڭكى قارشى نۇرغۇنلىغان ئىسيانلارنى قىلىدۇ. ئەڭ ئاخىرىدا 744-يىلى ھەقىقەتەن بىر دۆلەت سۈپىتىدە ئۆزىدىن باشقا ئۆزىنىڭ ئىتتىپاقداشلىرى بولغان قارلۇقلار، سىرتاردۇشلار ۋە باشقا تۈرك قەبىلىلىرىنى يەنە ھاكىمىيەت ئاستىغا ئېرىشىپ، بىر دۆلەت، چوڭ بىر دۆلەتنى بىرنى قۇرىدۇ. بۇ ۋاقىتتا رەسمىي دۆلەت سۈپىتىدە بىر ئوتتۇرىغا چىقىدۇ دېگەن گەپ، ئۇيغۇر دېگەن نام. قاچان؟ 744. دېمەك، سىزنىڭكى تارىخىي قارىشىڭىز ياكى تارىخ، ئۇيغۇرلارنىڭ تارىخى بولغان قارىشىڭىزدا، تەتقىقاتىڭىزدا، ئىزدىنىشىڭىزدە، دېمەك، ئۇيغۇر دېگەن بۇ نام بىر مىللەتنىڭ نامى سۈپىتىدە 744-يىلى مەيدانغا كەلگەن، شۇنداقمۇ؟ يەنى بۇنى مەن بىر مىللەتنىڭ نامى دەپ قارىمايمەن ئۇ ۋاقتىدا. بىر سىياسىي نام دەپ قارايمەن. ئۇ مىللەت دېگەن شۇ سىياسىي نام ئەمەسمۇ؟ مەسىلەن، بىر ئۇيغۇرلارنىڭ ئىچىدە بەش دۆلەت قۇرسا، ھەر بىر ئايرىم-ئايرىم بەش مىللەت بولامدۇ سىزچە؟ مەسىلەن، بىر ھازىر ئۇيغۇرلار دەيلى. كۈنىمىزدە ئۇيغۇرلار دەپ بىر قەۋم، بىر مىللەت بار دەيلى. بۇ مىللەت بەش دۆلەت قۇردى. مەسىلەن، سىزگە مۇنداق تەتۈر سوئال سوراي ئۇنداق بولسا. شىمالىي كورېيە بىلەن جەنۇبىي كورېيە ئىككىسى ئىككى سىياسىي ھاكىمىيەت، شۇنداقمۇ؟ ئىككىسى ئىككى مىللەتمۇ؟ يا، بىر مىللەت. ھە، مەن شۇنى دېمەكچى. يەنى بۇ يەردە ئۇيغۇر دېگەن نام سىياسىي بىرلىك ۋە سىياسىي ئىتتىپاق نامى بىلەن دۆلەت قۇردى. ياق، ئىككى دۆلەت، 20 دۆلەت بولسۇن، لېكىن ئۇ مىللەت. چۈنكى ئۇ دەسلەپكى ۋاقىتتا دۆلەت قۇرغان ئىكەن، دېمەك، ئۇ مىللەت. چۈنكى مىللەت دېگەن سىياسىي ئىسىم. بىر خەلقنىڭ سىياسىي ئىسمى. مەسىلەن، ئۇيغۇرلارنىڭكى ئۇيغۇر دەپ ئاتىلىشى، مېنىڭچە، مېنىڭ نېمەمدە، ئۇ مۇشۇ خەلقنىڭ سىياسىي ئىسمى. چۈنكى بىز ئاشۇ دۆلەتنىڭ خەلقى سۈپىتىدە تونۇيمىز ئۇيغۇرلارنى شۇ ۋاقتىدا. مەسىلەن، شۇڭا مەن تارىخچىلارنىڭ گېپىنى دەپ بەردىم بىراز بۇرۇن، 744تىكى. شۇ چاغدا پەيدا بولغان ئۇيغۇر دېگەن نام دېگەن. شۇ مىللەتنىڭ نامىنى دەيدۇ. يەنى سىياسىي نامىنى دەيدۇ، ئاشۇ خەلقنىڭ سىياسىي نامىنى. ئەمدى بۇ ھاكىمىيەتنىڭ سىياسىي نامى دېسەك تېخىمۇ توغرا، مەنچە يەنى. سىز ئەلۋەتتە پىكرىڭىزنى خىلاپ قالسىڭىز بولىدۇ. مەنچە بۇ بىر ھاكىمىيەتنىڭ سىياسىي نامى. قايسى ھاكىمىيەتنىڭ؟ ئاشۇ يەردە قۇرۇلغان بىر دۆلەتنىڭ سىياسىي ھاكىمىيىتىنىڭ نامى ئۇيغۇر دېگەن نام. ئورخۇن دېگەن، مەسىلەن، ئورخۇن ئۇيغۇر دۆلىتى دەيلى. ئەھە. ئورخۇن ئۇيغۇر دۆلىتى دېگەندە، ئۇيغۇر دېگەن مۇشۇ يەردىكى ئۇيغۇر دېگەن سۆز، بۇ مىللەتنىڭ نامىمۇ ياكى دۆلەتنىڭ نامىمۇ؟ دۆلەتنىڭ نامى. دۆلەتنىڭ نامى. چۈنكى بۇ، قاراڭ، ئورخۇن ئۇيغۇر خانلىقى دېگەن بۇ ئىسىمنى تارىخچىلار 19-ئەسىردىن كېيىن قويغان ئىسىم بۇ دۆلەتكە بۇلار. ئۇ ۋاقىتتىكى دۆلەتنىڭ ئىسمى توققۇز ئوغۇز ئۇلۇس. توققۇز ئوغۇز قاغانلىقى دەيمىز ياكى توققۇز ئۇيغۇر قاغانلىقى دەيمىز. يەنى بۇ يەردە ئەرەبچە مەنبەلەردە ياكى باشقا مەنبەلەردە بۇ يەرنى ئاساسەن توققۇز ئوغۇزلار ياكى 10 ئۇيغۇرلار دەپ ئاتايدۇ. يەنى 10 ئۇيغۇر نېمىسى بىلەن. مەسىلەن، كۆكتۈرك دۆلىتى دېگەن دۆلەتنىڭ ئىسمى بۇ 19-ئەسىردىن كېيىن دەۋر تارىخچىلار تەتقىق قىلىپ قويغان ئىسىم. ئۇ دۆلەتنىڭ ئىسمى تۈرك بۇدۇن، مەسىلەن. قاراخانىيلار خانلىقى دېگەن ناممۇ بۇ ئۆزىنى ئۇلار قاراخانىيلار خانلىقى دەپ ئاتىمىغان. ئۇلار ئۆزىنى تۈرك خاقانلىقى دەپ ئاتىغان، مەسىلەن. ئۇ 1876-يىلدىن كېيىن رۇسلار قويغان ئىسىم. مەسىلەن، دېگەندەك، دېگەندەك، دېگەندەك نۇرغۇن نەرسىلەر بار بۇ يەردە. ئۇ ئىسىمنى ھازىر بىز كۈنىمىزدىكى تارىخچىلار قويغان ئىسىملار بۇلار. بۇنى ئېنىق بىلىۋېلىشىمىز كېرەك، يەنى. سىز ھازىر ئۇيغۇر دېگەن ۋاقتىڭىزدا قايسى مەنىنى كۆزدە تۇتىسىز؟ مەن تارىختىكى ئۇيغۇرلار دېگەن ۋاقتىدا بىر تۈرك دەپ بىر چوڭ بىر سىياسىي گەۋدىنىڭ ئاستىدا ئۇلارنىڭ بىر پارچىسى بولغان بىر قەبىلە، ئۇنىڭدىن كېيىن سىياسىيلاشقان بىر قەۋم ۋە بىر مىللەتنىڭ بىر پارچىسى دېگەن بۇنى كۆزدە تۇتىمەن. دېمەك، تۈركىي خەلقلەرنىڭ بىرى دېگەن قاراش بولىدۇ، شۇنداقمۇ؟ ئۇيغۇر دېگەن؟ تۈرك مىللىتىنىڭ بىر پارچىسى دېگەن قاراش بولىدۇ مېنىڭچە. تۈرك مىللىتىنىڭ بىر پارچىسى. بۇ تۈركىيەدىكى تۈركلەر دېگەن گەپ ئەمەس، ھە؟ بۇنى ئالدىن بۇنى ئايرىۋالايلى. تۈركىيەدىكى تۈركلەر بىلەن بۇ كۈنىمىزدىكى بۇنىڭ ئالاقىسى يوق، يەنى. تۈرك مىللىتى دېگەن ۋاقتىڭىزدا ئۇ قەبىلىلەر بولمايدۇ. ئۇ چاغدا تۈرك مىللىتى دېگەندە، دېمەك، ئۇ سىز ئۇنى تۈرك مىللىتى دېگەن ۋاقىتتا سىز ئاشۇ كۆكتۈرك دۆلىتىنى كۆزدە تۇتامسىز ئۇ چاغدا، شۇ دۆلەتنىڭ خەلقىنى؟ كۆكتۈرك دۆلىتى دەۋرىدە بىر مىللەتكە قويۇلغان ئىسىم ۋە ئۇ سىياسىي گەۋدە ئاستىدا ئۇلۇسلاشقان بىر مىللەتنى كۆزدە تۇتىمەن. ئۇلۇسلاشقان دېگەن شۇ مىللەتلەشكەن دېگەن گەپقۇ. ھە، شۇنداق دېسەك بولىدۇ. ھە. يەنى تۈرك دېگەن نامنى ئۇيغۇرلارمۇ ئالغان، قارلۇقلارمۇ ئالغان، چىگىنلەرمۇ ئالغان، ھەممىسى بىر تۈرك دېگەن نام ئاستىدا شۇنداق ھەرىكەت قىلغان دېگەن گەپ. قەبىلىلەر ئۆزىنىڭ ئىسمىنى ئەلۋەتتە ساقلاپ قالدى، چۈنكى بۇنىڭ تەشكىلاتلىنىش شەكلى بىر-بىرى بىلەن پەرقلىق. ياشايدىغان جۇغراپىيەسى بىر-بىرىدىن پەرقلىق. قارلۇقلار ئايرىم بىر جۇغراپىيەدە ياشايدۇ. ياغمىلار ئايرىم بىر جۇغراپىيەدە، چىگىنلەر ئايرىم بىر جۇغراپىيەدە. چۈنكى نەچچە يۈزلىگەن قەبىلىلەر بار بۇ يەردە. ئىسمى پەرقلىق، پەرقلىق، پەرقلىق. بىر-بىرىگە كىرىشىپ تۇرىدۇ، ئۆتۈشۈپ تۇرىدۇ. يەنى ئۇ قەبىلىلەر بەزىلىرى بىرىنى قېتىۋالىدۇ، بەزىلىرى پارچىلىنىپ يوقايدۇ، بەزىلىرى بىرىنىڭ ئىچىگە قېتىلىپ كېتىدۇ دېگەندەك. مەسىلەن، بىز كۆكتۈرك قەبىلىسىدە بىر قەبىلە كۆرمەيمىز تارىختا. ئۇنداق بىر قەبىلە يوق، مەسىلەن. كۆكتۈرك دۆلىتىنى قۇرغانلار ئاشىنا قەبىلىسى، مەسىلەن. ئۇ ئاشىنا قەبىلىسىنىڭ كۈنىمىزدىكى قايسى مىللەتكە ياكى كۈنىمىزدىكى نۇقتىدىن ئېلىپ ئېيتقاندا، كۈنىمىزدىكى نۇقتىدىن، كۈنىمىزدىكى رامكىدىن قارىغاندا قايسى قەۋمدىن چىققانلىقىنى بىلمەيمىز، مەسىلەن. ئەمما بۇلار تۈرك مىللىتى دېگەن بىر ئۇقۇمنى، تۈرك مىللىتى دېگەن بىر چوڭ بىر سىياسىي گەۋدىنىڭ ئاستىدا پۈتۈن تۈرك قەۋملىرىنى بىرلەشتۈرۈپ بىر مىللەت نامى قويغان. ۋە بۇنى مەڭگۈ تاشتا، مەسىلەن، كۆلتېگىن مەڭگۈ تېشى، بىلگە قاغان مەڭگۈ تېشى، تونيۇق مەڭگۈ تېشى قاتارلىق تاشلاردىن بىلىپ، بۇنى ئېنىق كۆرۈۋالالايمىز. ئۇيغۇرلارمۇ خېلى كېيىنكى دەۋرلەر سىياسىي گەۋدە مەۋجۇت بولۇپ تۇرغان مۇددەتچىمۇ ئۆزىنىڭ تىلىنى تۈرك تىلى دەپ ئاتاپ داۋام قىلىپ كەلگەن، مەسىلەن. ئۇيغۇرلار ئۆزىنىڭ تىلىنى تۈرك تىلى دەپ ئاتاپ كەلگەن. ئوكەي. مەسىلەن، ئۇنداق بولسا، ئالايلۇق، مەسىلەن، مىسال، ئەرەب يېرىم ئارىلىدا مۇھەممەد ئەلەيھىسسالام زامانىدا، ئەرەب يېرىم ئارىلىدىكى مىللەت يوق، ھەممىسى قەبىلىلەر. قەبىلىلەر. قەۋملەر دەپ ئاتايدۇ ئۇ چاغدا ئەرەبلەر، قەۋملەر. ئۇ مىللەت دەپ ئاتىمايدۇ. چۈنكى ئەرەبلەردە مىللەتنى ئۈممەت دەپ ئاتايدۇ. ئەل ئۇمما. يەنى ئىنگلىزچىدىكى نېيشن دېگەن شۇ. ئەمدى شۇ چاغدا مۇشۇ ئەرەبلەر بىر تىلنى سۆزلەيدۇ. تەخمىنەن. شېۋىلىرى ئايرىم بولسىمۇ، بىر تىلنى سۆزلەيدۇ. لېكىن بۇلار ئايرىم، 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 ئايرىم قەبىلىلەر ۋە بۇلاردا بىر دۆلەت يوق. چۈنكى بۇلار بىر مىللەت بولمىغانلىقى ئۈچۈن. مۇھەممەد پەيغەمبەر ئىسلامىيەتكە دەۋەت قىلىپ، پۈتۈن مۇشۇ قەبىلىلەرنى، ئۆزى بولمىسا قۇرەيش قەبىلىسىدىن مۇھەممەد پەيغەمبەر، مۇشۇ پۈتۈن مۇشۇ ئەرەب يېرىم ئارىلىدىكى قەبىلىلەرنى بىرلەشتۈرگەندىن كېيىن، ئانىڭدىن كېيىن بۇلار ئۈممەت بولدى. يەنى مىللەت بولدى. مىللەت بولدى. شۇنىڭ بىلەن ئۇلارنىڭ دۆلىتى بولدى. يەنى سىياسىي بىرلىكى بولدى. شۇنىڭ بىلەن بۇ يەردىكى مىللەت ئەرەبكە قارىتىلمايدۇ، ئىسلامغا قارىتىلىدۇ. شۇڭا ئەل ئۇممەل ئىسلامىيە دەيدۇ ئەرەبچىدە. يەنى ئىسلام نېيشن، ئىسلام مىللىتى دەپ. شۇنىڭغا ئوخشاش، مەسىلەن، ئىسلام دېگەن سۆز بۇ يەردە بىر مىللەتكە قارىتىلغان، بىر نېيشنگە قارىتىلغان، ھەرگىزمۇ بىر قەۋمگە قارىتىلغان ئەمەس. مەسىلەن، ئەينى ۋاقتىدىكى ئاشۇ ئەرەب يېرىم ئارىلىدىكى قەبىلىلەرگە، قەبىلىلەرنىڭ بىرىگە قارىتىلغان ئەمەس. ھەممىسىنىڭ بىرلىكى، سىياسىي بىرلىكى. مۇشۇ ھەممە قەبىلىلەرنىڭ سىياسىي بىرلىكى. ئەمدى مەن مۇشۇنىڭغا ئوخشاش سوئالنى سىزدىن سوراۋاتىمەن. يەنى ئۇيغۇر دېگەن مۇشۇ نام، مۇشۇ نام، مۇشۇ ئىسىم، مۇشۇ ئات. ئاشۇ قەبىلىلەرنىڭكى، بىرلەشكەن قەبىلىلەرنىڭ ئىچىدىكى بىر قەبىلىمۇ ياكى ئاشۇ بىرلەشكەن قەبىلىلەرنىڭكى ئورتاق نامىمۇ؟ تارىختا بۇنى قانداق قارايدۇ؟ ئۇيغۇر تارىخى. قانداق يازىدۇ تارىخىي مەنبەلەر دېسىڭىز تېخىمۇ توغرا. تارىخىي مەنبەلەردە بۇ دەسلەپ بىر قەبىلىنىڭ ئىسمى، بايام دېدىم. بىز بۇدا بىر قەبىلىنىڭ ئىسمى ئىكەنلىكىنى دەسلەپتىن بىلىمىز. كېيىن ئۆزى بىلەن يېقىن ياشىغان باشقا توققۇز ئوغۇز قەبىلىسى دېگەن قەبىلىلەرنى قوشۇپ، بىر 10 ئۇيغۇر ئىتتىپاقىنى قۇرۇپ، كەينىدىن بىر دۆلەت قۇرغان. ۋە بۇ قۇرغان دۆلەتتە ئۇيغۇر دېگەن نام مۇشۇ دۆلەتكە قويۇلغان، ئۇيغۇرلار قۇرغان بولغاچقا، يەنى ئۇيغۇر قەبىلىلەر ئىتتىپاقى. بۇ. مېنىڭ دېمەكچى بولغىنىم شۇ. ئۇيغۇرلار دۆلەت قۇرۇشتىن بۇرۇن، ئۇيغۇرلار دۆلەت قۇرۇشتىن بۇرۇن 552-يىلى كۆكتۈرك قاقانلىقى دېگەن بىر قاقانلىق دۆلەت قۇرۇلۇپ، ئۇيغۇرلارنى ئۆز ئىچىگە ئالغان ئاساستا سىز بايام دەۋاتقان مىللەتلىشىش باسقۇچىنى تاماملاپ بولغۇلۇق. چۈشەندىڭىزمۇ؟ مەن بۇنى دېمەكچى. چىڭگىزخان چىقىپ، موڭغۇل ئىمپېرىيەسىنى قۇردى، موڭغۇل دېگەن مىللەت نامىنى تاماملىدى. بۇنىڭ ئىچىدە نۇرغۇن موڭغۇل، باشقا باشقا نۇرغۇن قەبىلىلەر، قىپچاقنىڭ ئىچىدە بەزىلىرى قېتىلىپ، بىر موڭغۇل دېگەن بىر ئۇلۇس كىملىكى شەكىللەندى. شۇنداقمۇ؟ ئەلۋەتتە. ئۇنىڭدىن بۇرۇنراق دەۋردە جۈرچەنلەر چىقىپ، بىر جۈرچەن كىملىكى بىلەن بىر كىملىك شەكىللەندى، ئۇلار ئايرىم بىر قەۋم شەكىللەندۈردى. ۋە بىزنىڭ ئەجدادلىرىمىز، بۇ پەقەت ئۇيغۇرلار، ئۇيغۇر دېگەن ۋاقتىمىزدا بىز خۇددى مانداق بىر نەرسە شەكىللىنىپ قالسا توغرا بولمايدۇ. كۈنىمىزدىكى ئۇيغۇرلار پەقەتلا ئاشۇ ئورخۇن ئۇيغۇر خانلىقى دەپ قۇرغان شۇ قەبىلىلەرنىڭ، شۇ قەۋمنىڭ ياكى سىزچە بولغاندا شۇ مىللەتنىڭ داۋامىنىڭ شۇ ئۆزىلام دېسەك، بۇ بولمايدۇ. مەسىلەن، شۇنداق بىر نەرسە چىقىدۇ سىزنىڭ دېگەن گېپىڭىزنى، ياكى ئەگەر خاتا ئويلاپ قالغان بولسام تۈزەتسىڭىز بولىدۇ. كۈنىمىز ئاشۇنىڭ داۋامى دېمىدىم. مەن پەقەت سىزدىن ئۇيغۇر دېگەن نامنىڭكى خاراكتېرىنى سوراۋاتىمەن. ئۇيغۇر دېگەن نام، بۇ قانداق نام؟ ئۇيغۇر دېگەننىڭ قانداقلىقىنى، يەنى ئۇ مىللەتنىڭ نامىمۇ؟ ياكى مىللەتنىڭ نامى بولۇشتىن بۇرۇن بىر شۇ مىللەت بولۇپ شەكىللەنگەن، شۇ مىللەت بولۇپ شەكىللەنگەن خەلقلەرنىڭكى بىر قەۋمىمۇ ئۇيغۇر دەپ ئاتالغانمۇ تارىختا؟ مۇشۇنى سوراۋاتىمەن. چۈشەندىم. ئۇيغۇرلار، چۈشەندىم. چۈشەندىم. ئۇيغۇرلار تۈرك دەپ ئاتالغان بىر مىللەتنىڭ ئاستىدا بىر پارچىسى بولۇش سۈپىتى بىلەن بىر قەبىلە ۋە قەبىلە ئىتتىپاقى بولۇپ شەكىللەنگەن بىر قەۋمنىڭ ئىسمى. دەسلەپكى چىققان ۋاقتىدا. لېكىن تارىختا پۈتۈن تۈركىي خەلقلەر، پۈتۈن تۈركىي خەلقلەر، تۈركىيەمۇ شۇنىڭ ئىچىدە، شۇنى ئېتىراپ قىلىدۇكى، ئۇيغۇرلار ئەڭ بۇرۇن مەدەنىيلەشكەن خەلق دەيدۇ، تۈركىي قەۋملەرنىڭ ئىچىدە. مەدەنىيلىشىش دېگەن، ھە؟ مۇمكىن. ئەلۋەتتە. مېنىڭ دېگىنىم، ئەمدى مەن مۇمكىنمۇ، مۇمكىن ئەمەسمۇ، بۇنى بىلمەيمەن. لېكىن مەنمۇ ئاشۇنداق ئوقۇيمەن، ئاشۇلاردىن. ئەڭ بۇرۇن مەدەنىيلەشكەن خەلق بولسا ئۇيغۇرلار، ئەڭ توختا، مەن سىزدىن مۇشۇ يەردە بىر سوئال سوراي ئۇندا. مەدەنىيلەشكەن دېگەن نېمە؟ مۇشۇ يەردىن يولغا چىقايلى. نېمە دېگەن گەپ مەدەنىيلەشكەن دېگەن؟ مەدەنىيلەشكەن دېگەنمۇ؟ مەدەنىيلەشكەن دېگەن مۇقىملاشقان، بىر يەردە مۇقىملاشقان. بۇنى قانداق چۈشەندۈرىمىز دېسەك، مەسىلەن، مۇقىملاشقان نېمە؟ شۇ مەن چۈشەندۈرەي. قەبىلىلەر كۆچمەن كېلىدۇ. ئۇلارنىڭ زېمىنى بولمايدۇ، ئۇلارنىڭ مۇقىم ماكانى بولمايدۇ. قەبىلىلەرنىڭكى. چۈنكى قەبىلىلەر سۇ بىلەن ئوت-چۆپلەر، تەبىئەت مول، باي يەرلەرنى تاللاپ تۇرۇپ، شۇ يەردە ۋاقىتلىق تۇرىدىغان بىر قەۋم. چېدىرلارنى تىكىپ، قەدىمكى زاماننىڭ گېپىنى قىلىۋاتىمەنغۇ. بۇلاردا سۇ، ئوت-چۆپ ئازىيىپ، قۇرغاقچىلىق باشلانغان ۋاقتىدا بۇلار كۆچىدۇ. بۇلار كۆچىدۇ. دېمەك، بۇلاردا مۇقىم بىر زېمىن يوق، مۇقىم بىر ماكان يوق. مۇقىم بىر ماكاننىڭ بولمىغانلىقى، بۇلارنىڭ كۆچمەنلىكى، بۇ تېخى بۇلارنىڭ مەدەنىيلەشمىگەنلىكى. تېخى مەدەنىيلەشمىگەنلىكى. ئەمدى مۇشۇ قەبىلىلەر، مۇشۇ كۆچمەن قەبىلىلەردىن بىر قانچىسى بىرلىشىپ، بىر سىياسىي بىرلىك ھاسىل قىلغان ۋاقتىدا، بۇلار ئەمدى مۇشۇ سىياسىي بىرلىك ھاسىل قىلغان مۇشۇ قەبىلىلەرنىڭكى سىياسىي تېررىتورىيىسى بولىدۇ، زېمىنى بولىدۇ. مۇقىم بىر زېمىنى، بەلگىلىك زېمىنى. دېمەك، بۇلار مۇشۇ سىياسىي بىرلىكتە، مۇشۇ بەلگىلىك زېمىندا مۇقىملىشىدۇ. شۇنىڭ بىلەن مۇشۇ مۇقىملاشقان زېمىندا كەنتلەر باشلىنىدۇ. كەنت. شەھەر دېمەي تۇرايلى، كەنتلەر باشلىنىدۇ. لېكىن مۇشۇ كەنتمۇ شەھەرلىشىشنىڭ دەسلەپكى ئەلۋەتتە. قەدەملىرى. شۇنداق. دېمەك، ئەگەر شۇنداق بولسا، ئەگەر شۇنداق بولسا، ئۇيغۇرلار تۈركىي مىللەتلەرنىڭ ئىچىدە ئەڭ بۇرۇن شەھەرلەشكەن خەلق بولسا، دېمەك، ئۇلار ئەڭ بۇرۇن نېمىدىن، قەبىلىدىن، كۆچمەن قەبىلىدىن مۇقىملاشقان، كەنتلەشكەن بىر سىياسىي گەۋدىگە ئىگە مىللەت بولغان بولىدۇ دېمەكچىمەن. ئاۋۋال سۆزىڭىزنىڭ بېشىدىكى ئازراق بىر قىسمىنى تولۇقلاپ قويۇش كېرەك. توغرا دېگىنىڭىز، بىر مەدەنىيلىشىش، مەدەنىيلەش، بۇ يەردە تۈركىيەدىكى تارىخچىلارنىڭ دەۋاتقان مەدەنىيلىشىش شۇ سىز دېگەن كاتېگورىيەنى كۆرسىتىدۇ. مۇقىم ئولتۇراق ھاياتىغا ئۆتكەن دېسەك، تېخىمۇ چۈشىنىشلىك بولىدۇ. يەنى كۆچۈپ قونۇپ ياشايدىغان ھاياتتىن، كۆچۈپ قونۇپ ياشايدىغان ھاياتتىن بىر مۇقىم ئولتۇراقلىشىش ھاياتىغا ئۆتكەن شەھەرلىشىشنىڭ ئەڭ دەسلەپكى نېمىسى باشلىغان. ئەمما لېكىن ئۇنىڭ ئالدى دېگەنلىرىڭىزگە بىر ئازراق تولۇقلاپ قويۇش كېرەك. بۇ سىزنىڭ دەسلەپ دېگەنلىرىڭىز بۇ شەرقشۇناسلارنىڭكى ياكى مۇنداقچە ئېلىپ ئېيتقان ۋاقتىدا، بۇ دەسلەپتە 1800-يىللار، يەنى 19-ئەسىرنىڭ باشلىرىدا مۇشۇ تۈرك قەبىلىلىرى، تۈركلەرنى، موڭغۇللارنى، مانجۇلارنى ۋە باشقا قەۋملەرنى تەتقىق قىلىش جەريانىدا ئوتتۇرىغا قويغان بىر تېئورىيە، بىر نەزەرىيە. ئەمدى بۇ كۆچۈپ قونۇپ ياشايدىغانلارنىڭكى مەدەنىي ھاياتى بولمايدۇ. بۇلارنىڭكى كۈلتۈرى، ئاشۇنداق كۈلتۈر، ياخشى كۈلتۈر بولمايدۇ بۇلارنىڭ دېگەن نەرسە. بۇ بەك توغرا ئەمەس. ھازىرقى نېمىدە بۇ كۆچۈپ قونۇپ ياشايدىغان قەۋملەرنىڭمۇ ئۆزىگە خاس كۈلتۈرى بولمايدۇ دېمىدىم، مەن پەقەت مەركەزلەشتۈرگەن يوق، مەن سىزنى دېدى دېمىدىم. سىياسىي گەۋدىنى دەۋاتىمەن، ھە، ئوكەي. مەن سىزنى دېمىدىم. ئەلۋەتتە، سىياسىي گەۋدە، بۇ بىردىن-بىردىن كېلەيلى بۇ مەسىلىگە. سىياسىي گەۋدە كۆچۈپ قونۇپ ياشايدىغانلاردا باشلاندى بۇ مەسىلە. كۆچۈپ قونۇپ ياشايدىغان ھاياتتىكى ۋاقتىمىزدا بىز ئاللىقاچان سىياسىي گەۋدىلىشىش بولدۇق. مېنىڭ دېمەكچى بولغىنىم، بۇ سىز دەۋاتقان نەرسە. ياق، ياق. نۇرىددىن ئەپەندى. چۈنكى مۇ يەردە بىز ئىككىيلەن بىر ئورتاق بىر يەرگە كېلەلمىسەك بولمايدۇ. چۈنكى ئۇ چاغدا بىزنىڭ دىئالوگ بولمايدۇ ئارىمىزدا. يەنى سىز ھازىر ئۇقۇم مەسىلىسىنى دېيىشىۋاتىمىز. سىز ھازىر بۇ يەردە قەبىلە، كۆچمەن قەبىلىلەرمۇ سىياسىي بىرلىك بولىدۇ دېگەن گەپنى قىلىۋاتىسىز. شۇنداقمۇ؟ سىياسىي بىرلىك بولىدۇ دەپ. ئەلۋەتتە. قانداق سىياسىي بىرلىك بولىدۇ ئۇنىڭدا، ئۇلاردا؟ 552-يىلى قۇرۇلغان كۆكتۈرك دۆلىتى تەلمۇتەل كۆچمەن، ھازىرقى تىل بويىچە دەپ كۆچمەن چارۋىچى، يەنى كۆچۈپ قونۇپ ياشايدىغان خەلقلەر قۇرغان دۆلەت. بۇ بىر سىياسىي گەۋدە. كۆچمەن خەلقلەر، كۆچمەن خەلقلەر، مەن ماۋاي بىراز بۇرۇن بۇنى ئەسكەرتىپ ئۆتتۈمغۇ، كۆچمەن خەلقلەر بىرلىشىپ سىياسىي گەۋدە قۇرغاندىن كېيىن، ئانىڭدىن كېيىن مىللەت بولىدۇ، ئۇنىڭدىن بۇرۇن مىللەت بولمايدۇ. ئەۋەت، شۇنداق، بىزمۇ شۇنى دەۋاتىمىزغۇ. سىز دەۋاتىسىز، قاراڭ، ئاۋۋال گەپنى بۇرۇنقى سىزنىڭ بايام دېگەن گېپىڭىزنى تولۇقلىما قىلىپ، مەن سىزنى دېدى دېمىدىم. سىز شۇلار دەۋاتقان گەپنى دەۋاتقان بولغانلىقى ئۈچۈن مەن بىر تولۇقلىما قىلىۋاتىمەن بۇ يەردە. يەنى، ئىللا شۇنداق بىر نەزەرىيە، شۇنداق بىر تېئورېما يوق. سىياسىي گەۋدە چوقۇم مۇقىم ئولتۇراقلىشىپ ھاياتىغا ئۆتكەندىن كېيىن پەيدا بولىدۇ دەيدىغان بىر گەپ يوق. سىياسىي گەۋدە مۇقىم ئولتۇراقلىشىشقا ئۆتۈشتىن بۇرۇنمۇ قۇرۇلۇپ بولۇلۇق زاتەن. تارىختا ئۇيغۇرلار، مەسىلەن، ئۇنداق بولسا سىزدىن يەنە بىر سوئال سوراي. ئاندىن كېيىن مەن ئۆزۈمنىڭ جاۋابىنى بېرەي. ئۇيغۇرلارنىڭ دەسلەپكى شەھەرلىشىش تارىخى قاچان باشلانغان؟ يەنى قاچان مەدەنىيلەشكەن؟ مەن بۇنى بىلمەيمەن. قاچان مەدەنىيلەشكەن دېسىڭىز، مەن بۇنى بىلمەيمەن. مەن پەقەت ئۇيغۇرلارنىڭ قاچان مىللەت بولغانلىقىنى، مەدەنىيلەشكەن ياكى مۇقىملاشقان. مەن ھازىر دەۋاتقاندەك مۇقىملاشقان دېگىنىڭىزنى مەن پەقەت ئۇنى ئوغۇزنامىدىن بىلىمەن. ئوغۇزنامىدىن بۇرۇنقى بىزنىڭ يازما يادىكارلىقلاردىن كۆرمەيمەن، كۆرەلمىدىم ھەم بىلمەيمەن. ئوغۇزنامە بىر داستان، بىر قەھرىمانلىق داستانى، ئېپوس. بۇ بىر تارىخىي ئەسەر ئەمەس، بۇ ئەدەبىي بىر ئەسەر. ئالدىن مانى بىر ئوتتۇرىغا قويۇۋالايلى. ئەمدى ئۇيغۇرلارنىڭ مەدەنىيلىشىشى، سىز ھازىر دەۋاتقان ياۋروپالىق غەرب تارىخچىلىرىنىڭ ياكى تۈركىيە تارىخچىلىرىنىڭ ئۇيغۇرلار تارىختا ئەڭ دەسلەپتە مەدەنىي ھايات ئۆتكەن تۈرك قەبىلىسىنىڭ، تۈرك قەۋمىنىڭ بىرى دېگەن ۋاقتى دەلمۇدەل 840-يىلدىن كېيىنكى دەۋرنى كۆرسىتىدۇ بۇلار. يەنى ئۇلارنىڭ كۆرسىتىۋاتقان نەرسىسى بۇ. چۈشەندىڭىزمۇ؟ يەنى ئۇلار دەلمۇدەل ئۇيغۇرلار 840-يىلدىن كېيىن ئورخۇن ئۇيغۇر خانلىقى يىمىرىلىپ، بۇلار بەشبالىق، تۇرپان ۋە ئەتراپىدىكى يەرلەرگە كېلىپ، رەسمىي مۇقىم ھايات ئۆتكەندىن كېيىن مەدەنىي ھايات باشلىدى ۋە بۇ تۈرك قەۋملىرى ئۈچۈن ئەڭ دەسلەپكىسى دەپ قارايدۇ، ئەلۋەتتە. توغرا. ئۇ ئورخۇن ئۇيغۇر دۆلىتىنىڭ بۇ بەلگىلىك تېررىتورىيىسى مۇقىملىق ئەمەسمۇ؟ مۇقىملىق، ئەلۋەتتە. ھە، ئۇنداق بولسا مۇقىملىق بولسا ئۇيغۇرلار ئاشۇ چاغدا مۇقىم بولغان بولمامدۇ؟ مۇقىملىشىپ بولغان بولمامدۇ؟ تېررىتورىيەنىڭ مۇقىملىقى ئۇ ئۇيغۇرلار بىلەن باشلانمىدى. تېررىتورىيە زاتەن كۆكتۈرك خانلىقىنىڭمۇ ئۆزىنىڭ تېررىتورىيەسى بار، ھونلارنىڭمۇ ئۆزىنىڭ تېررىتورىيەسى بار. يەنى بىز ئەڭ دەسلەپكى تۈرك قەۋملىرىنىڭ ئەڭ دەسلەپكى سىياسىي گەۋدىسىنى ھونلار ئارقىلىق، ھونلار بىلەن شەكىللەندى دەپ قارايمىز، مەسىلەن. ھونلار قۇرغان دۆلەت بىلەن بىللە تۈرك قەۋملىرى ئەڭ دەسلەپتىكى سىياسىي گەۋدە بولۇپ، بىر سىياسىي دۆلەت قۇرۇش، يەنى ئەسكىرىي جەھەتتىن تەشكىلاتلىنىش، ئىجتىمائىي تەشكىلاتلىنىش، قەبىلىلەرنىڭ تەشكىلاتلىنىش شەكلىنى ئەمەلگە ئاشۇرۇپ، ئوتتۇرىغا چىقتى دەپ قارايمىز. ئەمدى توختاڭ. مەن سىزنىڭ دېمەكچى بولغىنىڭىزنى چۈشەندىم. كۆكتۈرك خانلىقى دەۋرىنىڭ، كۆكتۈركلەرنىڭمۇ ئۆزىنىڭ بىر سىياسىي مۇقىم بىر چېگراسى بار. بۇ يەردە قەۋملەرنىڭ ھەممىسىنىڭ ئۆزىنىڭ كۆچۈپ قونۇپ ياشايدىغان دائىرىسى ئېنىق. بۇلار مەلۇم بىر چېگرا ئىچىدە ياشايدۇ يەنىلا. خالىغانچە بىر يەرگە كۆچۈپ بېرىپ، خالىغانچە بىر يەرگە كۆچۈپ كەتمەيدۇ. ھەممىسىنىڭ ئۆزىنىڭ ئىچىدە ئاڭلاشقان ياكى بىر-بىرى بىلەن كېلىشكەن سىياسىي، يەنى ماللىرىنى ئوتلىتىدىغان بىر رايونلىرى بولىدۇ. خالىغانچە كېتەلمەيدۇ ھەممە يەرگە. مەسىلەن، كۆكتۈرك خانلىقىنىڭكى تېررىتورىيىسىمۇ ئۆزىگە خاس بىر تېررىتورىيىسى بار. مەسىلەن، بۇ تەرەپتە كورېيەگىچە، شەرق تەرەپتە كورېيەگىچە، غەرب تەرەپتە قارا دېڭىزنىڭ شىمالىغىچە بولغان كەڭرى جۇغراپىيەدە پۈتۈن تۈرك قەۋملىرىنى ئۆزىنىڭ ھاكىمىيەت ئاستىغا ئالغان بىر دۆلەت. تارىختا قۇرۇلغان ئەڭ چوڭ دۆلەت، تۈرك قەۋملىرى تەرىپىدىن قۇرۇلغان ئەڭ چوڭ دۆلەت ۋە قۇرۇلغان يېرى شەرقىي تۈركىستاننىڭ ئۆزىدە قۇرۇلغان بۇ دۆلەت، مەسىلەن. ئورخۇن ئۇيغۇر خانلىقىمۇ شۇ كۆكتۈرك خانلىقىنىڭكى داۋامىدا، كۆكتۈرك خانلىقىنىڭ ھاكىمىيەت ئاستىدىكى پۈتۈن دۆلەتلەرنى، پۈتۈن رايونلارنى باشقۇرمىسىمۇ، شەرق تەرەپتە موڭغۇلىيەنىڭ شەرق قىسمىدىن غەرب تەرەپتە ئىسسىق كۆلگىچە بولغان، شىمال تەرەپتە ئالتاي تېغىنىڭ شىمالىغا، جەنۇب تەرەپ شەرقىي تۈركىستاننىڭ ئاقسۇ ۋە بەزى كۈچەيگەن ۋاقىتلىرىدا قەشقەرنىڭ شىمال تەرەپلىرىگىچە بولغان رايوننى ئۆزىنىڭ ھاكىمىيىتى ئاستىغا ئالغان بىر دۆلەت. بۇ يەردە قەبىلىلەرنىڭ ئىچىدىكى، دۆلەتنىڭ ئىچىدە ياشىغان ھەر قايسى قەبىلىلەرنىڭ بىر يەردىن بىر يەرگە كۆچۈپ ياشىشى، بۇ باشقا بىر مەسىلە. بۇ يەردىكى نۇردىن ئەپەندى، دۆلەتنىڭ ئىچىدىكى قەبىلىلەر دېگەن گەپنى مەن چۈشەنمەيمەن. بۇ قانداق گەپ بۇ، دۆلەتنىڭ ئىچىدىكى قەبىلىلەر دېگەن؟ بىر دۆلەتنىڭ ئىچىدە بىر سىياسىي ھاكىمىيەتنىڭ ئاستىدا ياشايدىغان قەبىلىلەر دېمەكچى. يا، ئۇنداق قەبىلىلەر بولمايدۇ، تۈگەيدۇ ئۇنداق قەبىلىلەر ئادەتتە. دۆلەت بولغاندىن كېيىن، دۆلەت بولغان ۋاقتىدا ئۇ قەبىلىلەر دېگەن ياشايدۇ دېگەن گەپ بۇ ئەمدى. تۈركىيە جۇمھۇرىيىتى، مەن شۇنداقلا دەي سىزگە، ئۇنداق ئاسان چۈشىنىڭ. تۈركىيە جۇمھۇرىيىتى دۆلىتى قۇرۇلۇشتىن بۇرۇن، تۈركىيەنىڭ مۇشۇ يۆرۈك دەپ ئاتالغان بىر قەۋمى بار، مەسىلەن، يۆرۈك تۈركمەنلىرى دەيدىغان. بۇلار قەبىلە تەشكىلاتىنىڭ شەكلىنى بۇزماي، مۇشۇ 20-ئەسىرنىڭ بېشىغىچە ياشاپ كەلگىلىك ئۇ يەردىن بۇ يەرگە كۆچۈپ. ئەمما تۈركىيەدە 1399-يىل باشلاپ ئوسمانلى دۆلىتى بىر دۆلەت بار. ئۇلار دېگەن ئاشۇ تۈركىيە دۆلىتىدىكى تۈركىيە مىللىتىنى، ئۇلۇسىنى شەكىللەندۈرگەن ئاساسلىق ھالقا ئەمەس. ئۇلار دېگەن خۇددى ھازىر نۇرغۇن دۆلەتلەردە بار، مەسىلەن، ئۇنداق قەۋملەر. لېكىن بۇلارنى بىز ئاشۇ، مۇشۇ تۈركىيە دۆلىتىنى، مەسىلەن، قەبىلىلەر شەكىللەندۈرگەن دېگەندەك مۇنداق بىر ئۇقۇمنى بېرىپ قويۇۋاتىسىز ھازىر گېپىڭىزدە. مەسىلەن، تۈركىيە دېمىدىم، ئوسمانلى دۆلىتىنىڭ گېپىنى قىلىۋاتىمەن. تۈركىيە جۇمھۇرىيىتى قۇرۇلۇشتىن بۇرۇن ئوسمانلى دۆلىتى، كۆكتۈرك خانلىقى دەۋرىدىمۇ ئوخشاش، ئورخۇن ئۇيغۇر خانلىقى دەۋرىدىمۇ ئوخشاش، چاغاتاي خانلىقى دەۋرىدىمۇ ئوخشاش. قەبىلىلەر تېخى پارچىلىنىپ، پۈتۈن ھېلىقى قەبىلىلەر زەنجىرى ئۈزۈلۈپ، قەبىلىچىلىك، يەنى قەبىلىلەرنىڭكى نېمىسى تېخى ئۇنداق تېزلا تۈگىمەيدۇ. دېگىنىڭىز توغرا. ھەقىقەتەن بىر ئولتۇراقلىشىش ھايات ئۆتكەندىن كېيىن شەرقىي تۈركىستان تارىخى، يەنى تۈرك قەۋملىرى ئىچىدە قەبىلىچىلىكنىڭ ئەڭ دەسلەپ تۈگىگەن يېرى. يەنى قەبىلىلەرنىڭ قەبىلە شەكلىدە تەشكىلاتلىنىپ، قەبىلە شەكلىدە ھەرىكەت قىلغانلىقى. ئەمما بۇ قەبىلىنىڭ مەۋجۇت ئىكەنلىكى سىياسىي دۆلەتنىڭكى يوقلۇقىنى ياكى سىياسىي دۆلەت ھاكىمىيەت ئۇقۇمىغا قارشى بىر نەرسە ئەمەس بۇ. يەنى دۆلەت بولدى دېگەن گەپ قەبىلىلەرنىڭ ھەممىسى تۈگىدى دېگەن گەپ ئەمەس. مەن بۇنى دېمەكچى. بىراز بۇرۇن سىز نېمىنى ئەسكەرتتىڭىز؟ مەسىلەن، ئوغۇزخاننىڭ داستانلىقىدا بۇ تارىخىي ئەسەر ئەمەس، بۇ ئەدەبىي ئەسەر، داستان. شۇڭا تارىخ بىلەن مۇناسىۋەتسىز دېگەن شەكىلدە. مۇناسىۋەتسىز دېمىدىم، ئەمما تارىخىي رېفېرانس قىلىپ بۇنى مۇشۇ تارىخىي ئەسەر سۈپىتىدە ئىشلىتەلمەيمىز دېمەكچى. ئوكەي. گرېتسىيەنىڭكى، مەسىلەن، پۈتۈن مۇشۇ مىتولوگىيەسى، ئەپسانىلىرى ۋە داستانلىرى، شۇلارنى چىقىرىۋەتسىڭىز، گرېتسىيەنىڭكى تارىخىنى يېزىش ئىمكانىيىتى بولامدۇ سىزنىڭچە؟ ئاشۇ قەدىمكى تارىخىنى. مەن گرېتسىيەنىڭ تارىخىنى بىلمەيمەن، لېكىن تارىخ مېتودولوگىيەسىدە ھېچبىر تارىخىي، ئاكادېمىك تارىخچىلىق ئەپسانىلەر ئاساسىدا يېزىلمايدۇ، يەنى. سىزنىڭ ئۇ سورىغان سوئالىڭىزنى بىلمەيمەن. يېزىلامدۇ، يېزىلمامدۇ؟ گرېتسىيە تارىخى تەتقىق قىلىپ باقمىدىم، ئۇنى بىلمەيمەن. لېكىن بىر تارىخ ئەپسانىلەرگە ئاساسەن يېزىلمايدۇ، يەنى. ئەپسانىلەرگە ئاساسەن يېزىلمايدۇ تارىخ. ئەلۋەتتە. ئەمما تارىختىكى، مەسىلەن، بەزى ئەپسانىلەرنىڭ ئىچىدىكى بەزى ھېلىقى ئۇنسۇرلار دەيلى، بەزى موتىپلار، مەسىلەن، بەزى ئىسىملار، يەر ئىسىملىرى دېگەندەك نەرسىلەر تارىخقا قارىتا بەزى يىپ ئۇچلارنى بېرەلەيدۇ. بەزى يىپ ئۇچلارنى، مەسىلەن. شۇنىڭغا ئوخشاش شۇ يىپ ئۇچلىرىدىن يولغا چىقىپ تۇرۇپ، بەزى نەرسىلەرنى دېيىش مۇمكىنچىلىكى بار. ئەمما ئوغۇزنامە داستانىدا مۇنداق، مۇنداق دەپتىكەن، بىز ئوغۇزنامە داستانىدا مانداق بوپتىكەن، ئۇ دېگەن مانداق دېمەيمىز، يەنى. ترويا ئۇرۇشى. ترويا ئۇرۇشى. مەسىلەن، بۇ ئىليادا داستانىنىڭكى ئاساسلىق ئارقا كۆرۈنۈشى، ۋەقەلىكى ئەمدى. ترويا ئۇرۇشى تارىخ ئەمەسمۇ؟ يا ئۇ ئەگەر ترويا ئۇرۇشى ئىليادا داستانىدا بولۇشى مۇمكىن. ئەلۋەتتە، مەن بۇنى بىلمەيمەن، بايام دېدىمغۇ. ئەمما ترويا ئۇرۇشىغا ئائىت، ئەلۋەتتە، باشقا تارىخىي مەنبەلەر بولۇشى مۇمكىن. چوقۇم يۇنان تارىخچىلىرىنىڭ بۇ ترويا ئۇرۇشىنى ئاشۇ ئىليادا داستانىدىن باشقا مەنبەلەر يوق بولغان ئاساستا ترويا ئۇرۇشى دەپ ئۇرۇشنىڭكى نېمىسىنى شۇ داستان سۈپىتىدە قالدى بۇ. مەن بۇ بىلمىگەچكە دەۋاتىمەن. بەلكىم ترويا ئۇرۇشىنى خاتىرىلىگەن باشقا تارىخىي مەنبەلەرمۇ بولۇشى مۇمكىن. بۇ يەردە مەن سىزنى ھېلىقى بىلىدۇ، بىلمەيدۇ ياكى بولمىسا مۇنداق دېگىنىم يوق. بۇ يەردە سىز ھېلىقى ئوغۇزخان داستانىنى سىز بۇ داستان بولغانلىقى ئۈچۈن تارىخ بىلەن مۇناسىۋەتسىز، تارىخ بۇ داستانلارغا ئاساسەن يېزىلمايدۇ دېگەن گېپىڭىزگە ئاساسەن بۇ سوئالنى سىزدىن سوراۋاتىمەن. چۈنكى بۇ بىراز، يەنى مۇنداق قىلىپ ئېيتقان ۋاقتىدا خەتەرلىك جاۋابلارنىڭ بىرى بولدى سىزنىڭ بەرگەن بۇ جاۋابىڭىز. چۈنكى ئەگەر پۈتۈن سىز بىراز بۇرۇن، يەنى بىزنىڭكى سۆھبىتىمىز باشلانغاندىن بىراز كېيىن سىز، مەسىلەن، تارىخ يازما يادىكارلىقلار، يەنى يازما يېزىق باشلانغان ۋاقتىدىن باشلىنىدۇ دېگەن گەپنى قىلدىڭىز، شۇنداقمۇ؟ دېمەك، ئاشۇ يېزىق باشلانغان ۋاقتىدا، ئاشۇ يېزىق، شۇ يېزىق باشلىنىشتىن بۇرۇنقى ئاغزاكى ئەدەبىياتلارنىڭكى خاتىرىلىنىشى بولىدۇ، شۇنداقمۇ؟ يېزىلىپ خاتىرىلىنىشى بولىدۇ. ئەۋەت، شۇنداق، يېزىلغان ۋاقتىغا قارايمىز ئەمدى بۇنى. قاچان يېزىلدى بۇنىڭ، يەنى يېزىققا قاچان ئۆتتى بۇ؟ مەسىلەن، ئوغۇزنامە داستانى قاچان يېزىققا ئۆتتى، مەسىلەن؟ قاچان يېزىققا كۆچۈرۈلدى؟ ياق. ئوكەي. يا، مەسىلە شۇ، مەسىلە شۇ، قاراڭ، ئەخمەتجان ئەپەندىم. بۇ يەردىكى مەسىلە شۇ، ئوغۇزنامە داستانىنىڭ ھېچقانداق تارىخىي قىممىتى يوق دېمىدىم. ئوغۇزنامە داستانى ئۇنى دېگىنىم يوق، ھە. ھە. ئوغۇزنامە داستانى 14-ئەسىردىن كېيىن قەدىم تۇنجى، بۇنىڭ 10دىن ئارتۇق ۋارىيانتى بار، قاراڭ، ئوغۇزنامە داستانىنىڭ. بۇنىڭ بىر ئەڭ قەدىمكى ۋارىيانتى 14-ئەسىردە ياكى ئالدى كەينىدە قەدىمكى ئۇيغۇر يېزىقى بىلەن يېزىلغان ۋە ھازىر فرانسىيەدە، پارىژدا ساقلىنىۋاتقان بىر نۇسخىسى بۇ. ۋە بۇ 14-ئەسىر يېزىلغان بولغانلىقى ئۈچۈن بىز بۇنى 14-ئەسىرنىڭ تارىخىي شارائىتىدا تۇرۇپ، ئاندىن كېيىن كۆزگە، قولغا ئالالايمىز بۇ داستاننىچۇ. 15-ئەسىردە يېزىلغان نۇسخىلىرى بار، قازاندا يېزىلغان نۇسخىلىرى بار. جامىئۇت تەۋارىختا، رەشىدۇددىننىڭ جامىئۇت تەۋارىختا بۇنىڭ ئايرىم بىر ۋارىيانتى بار. يەنى 10 ۋارىيانتىدا ئوتتۇرىغا قويغان نەرسىلەر ھەر خىل. بىر-بىرى بىلەن مۇناسىۋەتسىز، بەزىدە يېقىن كېلىدىغان ھەر خىل. بۇ خەلق ئېغىز ئەدەبىياتىدا ئېغىزدىن ئېغىزغا كۆچۈپ كەلگەن بولغاچقا، ئەدەبىياتتا بۇ بىر نەرسە، مەن ئەدەبىياتنىڭكى مۇتەخەسسىسى ئەمەس، ئەمما شۇنى شۇ يەردە ئېنىق بىلىمىز. ئەدەبىي ئەسەرلەر، يەنى خەلق ئېغىز ئەدەبىياتى دېگەن بۇ ئاغزاكى فولكلور ئەدەبىياتىدىكى نەرسىلەر، بۇ ھەر دەۋردە يېڭى نەرسىلەر قېتىلىپ ئىچىگە، ئەۋلاد-مەۋلاد كېلىپ كۈنىمىزگە كېلىدۇ بۇ. شۇنداققۇ؟ ئەمما مەسىلەن، مانداق بىر نەرسە بولسا، بۇ تارىخ بولىدۇ، قاراڭ. مەسىلەن، ئوغۇزخان دەپ بىر كىتاب بولۇپ، 9-ئەسىردە يېزىلغان، ئاشۇ ئوغۇزخاندەك بىر ئادەم، ھەقىقەتەن تارىختا ئۆتكەن بىر ئادەمگە نىسبەتەن، مەسىلەن، بىر تارىخچىنىڭ ياكى بىر شۇ شەخس تۇرۇپ، مۇنداق ھېلىقى، بۇنىڭدا بىر مىتولوژىك بىر نەرسىلەر بولمايدۇ. مەسىلەن، ئوغۇزنامە داستانى، مەسىلەن، مىتولوژىك بىر نېمە بار ئىچىدە، مەسىلەن، ئازراق ھېلىقى، بۇنى ئېپوس دەيمىزغۇ، بۇنداق نەرسىلەرنى. يەنى يا ئېپولوژىيە، يا مىتولوژىيە بولىدۇ. بىرسى ھېلىقى يارىتىلىش داستانلىرى بار. مەسىلەن، ئۇيغۇرلارنىڭ، قەدىمكى ئۇيغۇرلارنىڭ ۋە ياكى قەدىمكى تۈركلەرنىڭ، كۆك تۈركلەرنىڭ ۋە ياكى كۈنىمىزدىكى باشقا تۈرك قەۋملەر، ياقۇتىستاندىكى قەۋملەرنىڭ ھەر خىل مىتولوژىك داستانلىرى بولىدۇ. دەرەختىن يارالغان، كۆكبۆرىدىن يارالغان ياكى بولمىسا بىر باشقا يارىتىلىش، بۇ مىتولوژىيە. بۇ دىنغا يېقىن نەرسىلەر. ئەمدى ئىككىنچىسى ئېپولوژىيە، ئېپوس. بۇ قەھرىمانلىق داستانى ئەمدى. بىر مۇشۇنداق بىر ئادەم تارىختا ھەقىقەتەن ياشىغان بولۇشىمۇ مۇمكىن ۋە ياكى شۇ دەۋردە بىر مەلۇم كىشىلەر تەرىپىدىن ئوتتۇرىغا چىقىرىپ قويۇلغان بولۇشىمۇ مۇمكىن. بىز بۇنى بىلمەيمىز. ئەمما بىز شۇنى بىلىمىز. بىر تارىخ پەنلەر دوكتورى سۈپىتىدە سىز بىلمىسىڭىز، بىز قانداق بىلىمىز بۇنى؟ ئەمدى تارىخچى، تارىخ پەنلىرى دوكتورى دېگەن ھەممىنى بىلىدۇ دېگەن گەپ ئەمەسكى. ياق، ياق، ياق. مەن ئۇنداق دېمىدىم. ئۇنداق دېمىدىم. لېكىن، مەسىلەن، سىز ئۆزىڭىزمۇ دەسلەپتىن باشلاپ دەۋاتىسىز. يەنى تارىخنى، مەسىلەن، ئالايلۇق، ئورخۇن ئۇيغۇر دۆلىتىنى، ئورخۇن ئۇيغۇر دۆلىتى دېگەن نام بىلەن ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە يېزىلغان كىتاب يوق. ئۇ چوقۇم، 100% مەن ئۇنىڭغا ئىشىنىمەن. شۇنداقمۇ، شۇنداق ئەمەسمۇ؟ شۇنداق، شۇنداق. ھە، شۇنداق. لېكىن ھەتتا ئورخۇن ئۇيغۇر دۆلىتىنىڭكى مۇشۇنداق ئاتىلىشىنى سىز ناھايىتى بىر يېقىنقى زامانلارغا ئەكەلدىڭىز، شۇنداققۇ؟ مەسىلەن، دۆلەت نامىنىڭ ئاتىلىشىنى. ھە. مۇشۇ ئورخۇن ئۇيغۇر دۆلىتىنىڭ 744-يىلى قۇرۇلغان مۇشۇ ئورخۇن ئۇيغۇر دۆلىتىنىڭ تارىخىنى سىزنىڭ نەزىرىڭىزدىكى ھەقىقىي تارىخىي ئىلمىي شەكلىدە بىلەلەيدىغانلىقىمىزنى نەدىن بىلىمىز؟ مەسىلەن، قايسى مەنبەلەردىن بىلىمىز؟ مەسىلەن، بۇنى ئورخۇن ئۇيغۇر خانلىقىنىڭكى تارىخىنى خىتايچە مەنبەلەردىن بىلەلەيمىز. چۈنكى خىتايلار بىلەن بىۋاسىتە مۇناسىۋەتلىك، خىتايلار بىلەن بېرىش كېلىش. خىتايلارنىڭ ئۇ مەنبەلىرى ئاشۇ قانداق مەنبەلەر؟ ئىلمىي، تارىخىي مەنبەلەرمۇ، تارىخىي يا ئىلمىي، تارىخىي يادىكارلىقلارمۇ، يازمىلارمۇ؟ ئەمدى خىتايلارنىڭكى تارىخ يېزىقچىلىق، تارىخ يېزىش ئۇسۇلى بىر قانچە، بۇنىڭ بەك تەپسىلىي نەرسىلىرى بار. بۇ چۈنكى خىتاي تارىخچىلىقىنىڭ ئۆزى بىر ئايرىم بىر نەرسە. بۇ يەردە ئەمدى ئۇنىڭ ئىچىگە كىرىپ ئايرىم-ئايرىم ئىزاھلاپ بولغىلى بولمايدۇ. ئۈچكە بۆلەيلى بۇنى. بىرسى رەسمىي تارىخ، شۇ، مەسىلەن، تاڭ سۇلالىسى دەۋرىدە يېزىلغان ياكى سۇڭ سۇلالىسى دەۋرىدە يېزىلغان يا كېيىنكى دەۋردە خىتاي ساراي كاتىپلىرى تەرىپىدىن دۆلەتنىڭكى رەسمىي تارىخچىلىرى تەرىپىدىن يازغان تارىخ ئەسەرلىرى بار. بۇ خىتايلارنىڭ تارىخ يېزىش ئەنئەنىسى بەك بۇرۇن باشلانغان بولغاچقا، ئۇيغۇرلار بىلەن بىۋاسىتە ئالاقىسى بولغاچقا ۋە بېرىش كېلىش قىلغاچقا، ئۇرۇش قىلغاچقا، ئەلچى ئەۋەتكەچكە، ھېلىقى نېمە بىلەن، خوۋچىن مۇناسىۋىتى بىلەن ھېلىقى قىز ئەۋەتىپ، قىز دېگەندەك مۇناسىۋەتلىرى بولغاچقا، مەخسۇس بۇلارغا مۇناسىۋەتلىك بىر ئورخۇن ئۇيغۇر خانلىقى تارىخى دەپ تۇرۇپ بىر كىتابتىن بىرنى يازمايدۇ خىتايلار. خىتايلار يىلنامە سۈپىتىدە بۇ يىلى ئۇيغۇرلاردا شۇ بولدى، بۇ يىلى ئۇيغۇرلاردىن شۇ كەلدى، بىز شۇ يەرگە باردۇق، ئۇيغۇرلار بۇ يەرگە ھۇجۇم قىلدى، ئۇ بولدى، بۇ بولدى دەپ يازىدۇ. رەسمىي تارىخچىلىقى بار. ئاندىن كېيىن غەيرىي رەسمىي تارىخچىلىقى بار. بۇ شەخسىي تارىخچىلىق دەيمىز بۇنى. ئايرىم ئولتۇرۇپ بىر خىتاي ئۆزى يېزىپ قويغان تارىخلار بار، مەسىلەن. ۋە ياكى كېيىنكى دەۋردە پۈتۈن دەۋرلەر توپلىنىپ چىقىپ يېزىلغان ھېلىقى ئېنسىكلوپېدىيە دېسەك بولىدىغان تارىخچىلىق نېمىلەر بار. بۇلارنىڭ ھەممىسىنىڭ ھېلىقى، نېمە دەيمىز، خاراكتېرى ئايرىم-ئايرىم ھېلىقى تەتقىق قىلىنىدىغان، قانچىلىكى راست، قانچىلىكى يالغان، بۇ دېگەندەك نەرسە. بۇ بىر. بۇ بىر. ئىككىنچىسى، تىبەت مەنبەلىرى بار. تىبەتلەر ئۆزىنىڭ، تىبەت، بىز ئورخۇن ئۇيغۇر خانلىقى قۇرۇلغان ۋاقىتتا تىبەتلەرنىڭ خانلىقى قۇرۇلغان. ھەممە ئوخشاش دەۋرگە توغرا كېلىدۇ ۋە نۇرغۇن نەرسىلەرنى يېزىپ قالدۇرۇپ قويغان. مەخسۇس تىبەتتىن بېرىپ، ساياھەتكە بېرىپ، خاتىرە تۇتۇپ، ئۇيغۇرلارنىڭ نېمە يەيدىغانلىقى، نېمە ئىچىدىغانلىقى، قانداق ياشايدىغانلىقى دېگەندەك نۇرغۇن، نۇرغۇن قىممەتلىك نەرسىلەرنى قالدۇرۇپ قويغان تىبەتنىڭ مەنبەلىرى بار. ئەرەب سەيياھلىرىنىڭ بېرىپ يازغان نەرسىلىرى بار. ئۆزىمىزنىڭ ئەجدادىمىزنىڭ بىۋاسىتە ئورخۇن ئۇيغۇر خانلىقى دەۋرىدە مەڭگۈ تاشلارغا يېزىپ قويغان يازما ئەسەرلىرى بار. بۇلارنىڭ ھەممىنى بىر يەرگە ئەكېلىمىز. بۇلارنى شۇ تاسقايمىز، تارىخچىلىق مېتودولوگىيەسى بويىچە تاسقايمىز ئەمدى. تاسقاپ ئەچىقىپ، بىز بىلەلەيدىغان قىسمىمىزنى يازىمىز. تاسقايمىز دېگەن ۋاقتىڭىزدا ئۇنىڭكى ئۆلچىمى نېمە تاسقاشنىڭ؟ ئەمدى بۇ يەردە ئۆلچىمى شۇ، مەسىلەن، بىر دەۋرنى يازغان ۋاقتىمىزدا خىتايچە مەنبەلەرنى، پارسچە مەنبەلەرنى، تىبەتچە مەنبەلەرنى بىر يەرگە ئەكېلىپ، ھەممىسى ئوخشاش بىر نەرسىنى دەۋاتقان بولسا، بىز شۇنىڭدا بىر پىكىر بىرلىكىگە كېلىمىز دېگەن گەپ. ئەگەر بىرسى بىر خىل گەپ قىلىپ، بۇ توغرۇلۇق، بىرسى بىر خىل گەپ قىلىپ، بىرسى بىر خىل گەپ قىلغان بولسا، ماۋۇ بۇنى دەيدۇ، ماۋۇ بۇنى دەيدۇ، بۇ بۇنى دەۋاتىدۇ، ئاۋۇ بۇنى دەۋاتىدۇ دەپ، ئەڭ ئاخىرىدا ئەمدى بۇ تارىخچىنىڭ ئەمدى قانداق قارايدىغانلىقى شۇ يەرگە كېلىدۇ. توختا، بۇ يەردە بىر ۋەقە توغرۇلۇق، مەسىلەن، تۆت خىل نەرسە دەپ چىقىۋاتىدۇ. ئەمما بۇ تۆت خىل نەرسىنىڭ ئىچىدە بۇ ئىككىسى بىر-بىرىگە يېقىن تۇرىدۇ ۋە بۇ ئىككىسىنىڭ بۇلار بىلەن بىۋاسىتە بىر مەنپەئەت مۇناسىۋىتى يوق. مەسىلەن، مىسال بەرسەم، ياكى ئەرەبچە يازغان ئەرەبچە مەنبە بىلەن بىر تىبەتچە مەنبەنىڭكى ئوتتۇرىغا قويغان مەزمۇنى بىلەن خىتايچە مەنبەنىڭ ئوتتۇرىغا قويغان مەزمۇنى ئوخشىمىسا، بىز تىبەتچە مەنبە بىلەن ئەرەبچە مەنبەنىڭ بۇ يەردە يېقىن كەلگەنلىكىنى كۆرۈپ، بۇلارنىڭ بىر سىياسىي جەھەتتىن ئۇيغۇرلار بىلەن بىر بېرىش كېلىش جەھەتتىن بىر چوڭ بىر نېمىسى يوق. خىتايلار بۇ مەسىلىنى بۇرمىلىۋەتكەن بولۇشى مۇمكىن. ياكى مەسىلەن، قالغىنىنىڭ بىر خىل چىقىپ، خىتاي بۇنداق يازغان بولسا، مەسىلەن، خىتاينىڭ تارىخچىلىقىدا، مەسىلەن، ئىستىخبارات دوكلاتلىرى بار، مەسىلەن. بۇنى بۇ يەردە دەپ ئۆتۈپ كېتەي. ئىستىخبارات دوكلاتلىرى ئەسكىرىي ھەرىكەتلەر ئۈچۈن يېزىلىدىغان نەرسە. مەسىلەن، ئۇيغۇرلارنىڭكى زېمىنىغا بېرىپ، بۇلارنىڭكى قانچىلىك ئادەم بارلىقى، قانچىلىك قوي، قانچىلىك كالا، قانچىلىك شەھەرلىرىنىڭ ياكى قانچىلىك قورغانلىرىنىڭ بارلىقى دېگەندەك نەرسىلەر بۇ دۆلەتنىڭكى بىۋاسىتە، مەسىلەن، بۇ خىتايلارمۇ قىلغۇلۇق، تىبەتمۇ قىلغۇلۇق. بۇ يەردە بىر ھېلىقى يالغان بىر نەرسىنى يېزىپ قويۇش ئېھتىمالى تۆۋەن بولىدۇ بۇ يەردە. بىز شۇنداق قارايمىز ئەمدى. چۈنكى بۇ ئۇنىڭغا قارشى ئەسكىرىي ھەرىكەت ئېلىپ بېرىش كېرەك ئەمدى ئۇ يەردە. ئەسكىرىي ھەرىكەت ئېلىپ بېرىش ئۈچۈن بۇ راستنى يېزىش كېرەك بۇ يەردە. چۈنكى راست بىر دوكلات، چۈنكى شۇ يەردە يېزىلغان، سۇنۇلغان دوكلات ئەمدى بۇ. مۇنداقچە دېسە، بۇنىڭغا باشقىچە مۇئامىلە قىلىمىز. ئەگەر ھېلىقى ھونلار دەۋرىدە يېزىلىپ قالغان بەزى نەرسىلەر، ھونلارنى كەمسىتىدىغان ياكى باشقا نېمىلەرنى كەمسىتىدىغان، خىتايلار، مەسىلەن، ھونلار ئۇلارغا ھەدىيە ياكى تىجارەت ئۈچۈن مال ئەكەلسە، ۋاي، بىزگە ئولپان ئەكەلدى دەپ يېزىۋالىدىغان ئىشلىرى بار، مەسىلەن. ئۆزلىرى ئەۋەتكەن ھەدىيە، ئۆزلىرى تاپشۇرغان ئولپانلارنى بىز ئۇلارغا ھەدىيە ئەۋەتتۇق دەيدىغان، مەسىلەن، خىتايلارنىڭ خىتاي مەركەزلىك دۇنيا كۆز قارىشى دەيدىغان بىر قاراش بار خىتايلارنىڭ. مۇشۇنىڭ ئىچىگە كىرىپ قالغانمۇ بۇ نەرسە؟ بۇنىڭ ئىچىگە كىرىپ قالغان بولسا، بىز بۇنى بۇنىڭ ئىچىدىن قانداق ئېلىپ چىقىپ ئوتتۇرىغا قويىمىز دېگەندەك، مۇشۇ ھالقىلىق، نېگىزلىك، ئايرىم، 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 ئايرىم نۇقتىلىرى بار ئەمدى. بۇ ئۇيغۇرلارغا قايتىپ كېلەيلى. ئۇيغۇرلاردا ھەتتا باشقا مىللەتلەرگە ئوخشاشلا، يازما يادىكارلىقلىرىمىز ئاساسەن قەدىمكىدە ئېپىك داستان شەكلىدە بولغان. باشقا مىللەتلەرمۇ شۇنداق. ھەتتا مەن گرېتسىيەنىڭكى مىسالىنى بەردىم سىزگە. پارسلارمۇ شۇنداق، ئەرەبلەرمۇ شۇنداق. داستان شەكلىدە بولىدۇ. ئەمدى مۇشۇ داستان شەكلىدە بولغاندا، ئوغۇزنامىنىمۇ سىز بىراز بۇرۇن، بۇ بىر داستان، شۇڭا بۇ تارىخىي رېئاللىق بولۇشى ئېھتىماللىقى يۇقىرى بولمايدۇ. يا بولۇشى مۇمكىن، يا بولماسلىقى مۇمكىن دەپ ئاتايسىز. ئەمدى ئەگەر ئۆزىمىزنىڭ مۇشۇنداق رېئاللىقىدا، مەسىلەن، ئۆزىمىزنىڭ مۇشۇنداق يازما يادىكارلىقلىرىدا ھەم ئۇ چاغلاردا ئاساسەن ئېپىك داستان شەكلىدە، قەھرىمانلىق داستانى شەكلىدە يېزىلىدۇ. ئەگەر بۇنىڭغا ئاساسلانمىساق، مۇشۇنداق نەرسىلەرگە نېمە دەيمىز؟ نۇقتىلىق شەكىلدە تەتقىق قىلمىساق، مۇشۇنىڭكى تارىخىيلىقى، تارىخىي رېئاللىقىنى مۇئەييەنلەشتۈرمىسەك، ئۇ چاغدا بىز ئۆزىمىزنىڭ تارىخىنى قانداق يازالايمىز؟ مەسىلەن، باشقىلارنىڭكى يازغانلىرىغا ئاساسەن بولۇپ قالىدۇ، شۇنداقمۇ؟ بۇ بىرىنچى سوئال. ئىككىنچى سوئال، ئوغۇزنامىدا، مەسىلەن، ئوغۇز خاقان، خاقان دېگەن گەپ، ئەلۋەتتە، سىز بىلىسىز، بۇنىڭ ئىمپېراتور مەنىسىنى بېرىدۇ. يەنى بۇ تېخى ھەتتا باشقا پادىشاھلىقلارنىمۇ ئۆزىنىڭكى ھاكىمىيەت دائىرىسى ئىچىگە كىرگۈزگەن نېمە، ئادەمگە، ھاكىمدارغا خاقان دېگەن نام بېرىلىدۇ. خاندىن يۇقىرى ئەمدى. خانلارنىڭ خانى بولىدىغان. ئەمدى شۇنداق بولغان ۋاقتىدا سىزنىڭچە مۇشۇ تارىختا، ئۇيغۇر تارىخىدا، ئوغۇز خاقان دېگەن مۇشۇنداق بىر خاقان ئۆتمىگەن بولۇشى مۇمكىن. ئۇ داستان بولغانلىقى ئۈچۈن. ۋە شۇنداقلا، ئۇيغۇرلارنىڭ مۇشۇ ئوغۇز خاقان ئېلان قىلغان مۇشۇ خاقانلىقى، مەسىلەن، بۇمۇ تارىختا چوقۇم بولماسلىقى مۇمكىن، چۈنكى ئۇ داستان بولغانلىقى ئۈچۈن دەپ مۇشۇنداق قاراشقا مەجبۇر بولامدۇق؟ ياق، بۇنداق مەسىلە. بايام دېدىمغۇ، مىتولوژىك ئەسەرلەر بىلەن ئېپولوژىك ئەسەرلەرنى بىز مەلۇم نۇقتىدىن، مەسىلەن، كۈلتۈر، مەدەنىيەت قاتارلىق نەرسىلەرنى تەتقىق قىلىش، تارىخنىڭ ئۆزى سىياسىي تارىخلا ئەمەس. بۇنى بىر ئايدىڭلاشتۇرۇپ ئالايلى. سىياسىي تارىخنىڭ سىرتىدا يەنە نۇرغۇن تارماق-تارماقلىرى بار. بۇنىڭ ئىجتىمائىي قىسمى بولىدۇ، ئىقتىسادىي قىسمى بولىدۇ، كۈلتۈرەل قىسمى بولىدۇ، باشقا نۇرغۇن-نۇرغۇن تەرەپلىرى بار. سىياسىي تارىخ نۇقتىسىدىن ئايرىم بىر كۆزنەك ئېچىپ قاراشقا توغرا كېلىدۇ. ئىجتىمائىي تارىخ بۇ بەك مۇھىم نەرسە. ئۇنىڭدىن كەينىدىن ئىقتىسادىي تارىخى بولىدۇ دېگەندەك نۇرغۇن، نۇرغۇن، نۇرغۇن شاخچىلىرى بار. ئەمدى ئېپوس مەسىلىسىگە كەلسەك، بۇ ئوغۇزنامىنىڭ، ئوغۇزنامە داستانىنى مەن بايام دېگەندەك 10غا يېقىن ۋېرسىيونلىرى بار بۇنىڭ، ۋارىيانتلىرى بار، يەنى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا تارقالغان 10غا يېقىن ۋارىيانتى. بىز بۇ تارىختا مۇشۇ ئوغۇزنامە داستانىدا تىلغا ئېلىنىۋاتقان ئوغۇز قاغان ياكى ئوغۇز خاقان دېگەن شەخسنىڭكى تارىختا ھەقىقەتەن ئۆتكەن بىر كىشىمۇ ياكى ئەمەسلىكىمۇ، مۇشۇنى مەخسۇس تەتقىق قىلغان نۇرغۇن ئادەملەر ئۆتتى، تارىخشۇناسلار ئۆتتى. چۈنكى بىز بۇنى مۇنداق قارايمىز. تارىخ، ھەقىقىي تارىخىي مەنبەلەردىكى ئۆتكەن، ھەقىقىي، مەسىلەن، بىز تارىخىي مەنبەلەر ئارقىلىق كۆرەلەيدىغان بىر شەخسنىڭ ئىش ئىزلىرى بىلەن ئوغۇزنامە داستانىدىكى شۇ ئوغۇز خاقانغا قارىتىۋاتقان نەرسىلەر بىر-بىرىگە ماس كەلگەن بولسا، مەسىلەن، تارىختا، مەسىلەن، تۈركىيەدە كۆپىنچە بۇنى ھونلارنىڭ خاقانى باتۇر تەڭرىقۇتقا ئەڭ يېقىن كېلىدۇ دەپ قارايدىغان تارىخچىلار بار، مەسىلەن. باتۇر تەڭرىقۇتنىڭكى قىلغان ئىشلىرىغا ئوغۇزنامە داستانىنىڭ ئۇيغۇرچە ھەرپلەر بىلەن يېزىلىپ قويغان ۋېرسىيونىدىكى ئوغۇز قاغان ئاشۇ ھونلار دەۋرىدىكى باتۇر تەڭرىقۇت بىلەن ئوخشايدىكەن، ماۋۇ ئىشلىرى ئوخشايدىكەن، ماۋۇ ئىشلىرى ئوخشايدىكەن، ماۋۇ ئىشلىرى ئوخشايدىكەن. مەسىلەن، ھېلىقى ئىككى ئوغلى بار، ئەمما بۇ ئۇيغۇرچىسىدا يوق، قازاندا چىققان نۇسخىسىدا بار، ئىككى ئوغلى بار، ئايخان ۋە كۈنخان دەپ. نېمىدە، مەسىلەن، باتۇر تەڭرىقۇتنىڭمۇ بىر نېمىدە، خىتايچە يېزىلىدۇ بۇ ئىسىم، بىز بۇ خىتايچە مەنبەدىنلا بىلەلەيمىز، ھونلارنىڭ تارىخىدىن باشقا مەنبە يوق. ئۇ يەردىمۇ ئىككى ئوغلى بار. ئۇ ئىسمىنىمۇ يېقىن كېلىدۇ، بەك 100% بىرسى بىرسىگە كەلمىسىمۇ، يېقىن كېلىدۇ. بىز ئەمدى بۇنى تەتقىق قىلىپ ئارقىلىق شۇنى دەيمىز. بۇ ئوغۇز قاغان دېگەن ئادەم ھەقىقەتەن ئۆتكەن بولۇش ئېھتىمالى بار. ۋە بۇ شۇنداق بىر چوڭ بىر دۆلەت قۇرغان بىر ئادەم بولۇشى مۇمكىن. ئەمما ئىسمى ئوغۇزخانمۇ ئەمەسمۇ، ئۇنىمۇ بۇ ئەمدى ئېنىق بىر نەرسە دېيەلمەيمەن. چۈنكى ئوغۇز دېگەن نامنىڭ مەنىسى باشقىچۇ ئەسلى. ھازىر بىز ئەمدى ئوغۇز قاغان دەپ بىر كىشىنىڭ ئىسمى دەپ قاراۋاتىمىز. ئوغۇز دېگەن نامنىڭ ئۆزى توغرۇلۇق يېزىلغان مەخسۇس دوكتورلۇق ماقالىلىرى بار، مەسىلەن. مەخسۇس ئوغۇز دېگەن نام زادى نەدىن كەلگەن دېگەن گەپ، دېگەنگە ئوخشاش. قاراپ، بىز بۇ داستاندا دېيىلىۋاتقان شەخسنىڭ تارىختا ئۆتكەن ھەقىقەتەن بىر شەخسمۇ ئەمەسمۇ دېگەنلىكىنى نېمە قىلىپ، تۈركىيەدە، ياپونىيەدە ۋە ياۋروپادا بىر قانچە شەخسكە مەركەزلىشىشلىك بۇ مەسىلىدە. مەسىلەن، جامىئۇت تەۋارىختا چىققان ئوغۇز خاقاننىڭكى قىلغان ئىشلىرى بەكرەك سۇلتان ساتۇق بۇغراخاننىڭكى ھايات ھېكايىسى بىلەن ھايات كارتىنىسى ئوخشاپ قالدى. چۈنكى مۇسۇلمان بولىدۇ. ئىچىدە دېيىلىۋاتقان پېرسوناژلارنىڭ ئىسمى شۇ ۋاقىتتىكى پېرسوناژلار بىلەن ئوخشايدۇ. ئۇيغۇرچە، قەدىمكى ئۇيغۇر يېزىقى بىلەن يېزىلغان، ئاۋۇ 13-ئەسىر، 14-ئەسىر يېزىلغان بولسا، ئۇ باتۇر تەڭرىقۇت بىلەن چىڭگىزخانغا بەكرەك يېقىنراق كېلىدىغان ئىش ئىزلىرى بار. بۇ چىڭگىزخان، بۇ چىڭگىزخاننىڭكى ۋەقەلىكىمۇ، ياكى مۇنداق دېسەك، ئاغزاكى جەھەتتىن كۆچۈش جەريانىدا بۇ كېلىپ، چىڭگىزخاننىڭكى قەھرىمانلىقلىرىمۇ بۇ ئىشنىڭ ئىچىگە قوشۇلۇپ كەتكەن دېگەن دەپ مانداق. چۈنكى موڭغۇللارنىڭ مەخپىي تارىخى دەپ 1250دە يېزىلغان بىر ئەسەر بۇ. ئۇنىڭدا مانا شۇ ئوغۇزخانغا ئوخشاش قولىدا قان بارتى، چىقتى، ئانامنى ئەممەيمەن دېدى، بىر قىيات دەپ بىر ھايۋاننى ئاتتى دەپ بارچۇ، مەسىلەن. ئاشۇنىڭغا ئوخشاش. مەسىلەن، بىر شۇ موڭغۇللارنىڭكى مەخپىي نېمىسىدىمۇ بار. ئاندىن كېيىن بۇ 16، 15-ئەسىردە تەۋارىخى ئالىي سەلچۇق دەپ بىر ئەسەردە، سەلچۇقلۇق خانلىق، سەلچۇق ئىمپېرىيىسىنىڭكى تارىخىنى يازغان نېمىنىڭ ئارقىسىغىمۇ يەنە سەلچۇقلارنىڭكى قۇرغۇچىسى ئوغۇزلار، ئوغۇز قاغان، بۇ سەلچۇقلارنىڭ قۇرغۇچىسى بۇ، بۇنداق دەپ، مانداق ما شەكىلدە ئىزاھلىغان بىر رىۋايەتمۇ بارچۇ، بۇ رىۋايەت. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭ ۋارىيانت ھەر خىل. ۋارىيانت ھەر خىل بولغاندىكىن بۇنىڭغا ئەمدى كەسكىن بىر شەكىلدە پالانى يىلدا ئۆتكەن ماۋۇ، چۈنكى ئېپولوژىك ئەسەر بىلەن مىتولوژىك ئەسەرلەردە بۇ تەبىئەت ئۈستى كۈچلەر بار ئەمدى بۇنىڭدا. مەسىلەن، مىتولوژىيىدە بۇ ئىنساننىڭ قولىدىن كەلمەيدىغان ھېلىقى پەۋقۇلئاددە كۈچلەر بىلەن بولغان ئىشلار بار. ئوغۇزنامە داستانىدىمۇ ئىنسان كۈچىدىن ئۈستۈن تۇرغان بەزى كۈچلەر بار. مەسىلەن، ئوغۇزخاننىڭكى بىر شەخس بولۇش سۈپىتى بىلەن ئانامنى ئەممەيمەن دېيىشى، مەسىلەن، نورمال مۇمكىن ئەمەسقۇ، مەسىلەن. مەن قوپۇپلا تۇغۇلۇپ ئەتىسى بىر نورمال بىر ئىنسان بولمايدۇ. چۈنكى بۇ قەھرىمانلاشتۇرۇلغان ۋە ئازراق مىتولوژىك نەرسىلەر قېتىۋېتىلغان بىر نەرسە بولغانلىقى ئۈچۈن، بىز بۇ يەردە شۇڭا تارىخچىلاردىن بەكرەك بۇنى ئەدەبىيات ساھەسىدىكىلەر بۇنى قەھرىمانلىق ھېكايىسىدىن بۇ ئىشنىڭ ئەسلى تەتقىق قىلىدىغان يېرى بۇ مىللەتنىڭكى قەھرىمانلىق ھېكايىلىرىدىكى نېمىسى نېمە دەپ بەكرەك ئەدەبىياتچىلار، فولكلورچىلار، كۈلتۈر تەتقىق قىلىدىغانلار بەكرەك ئوغۇزخان دېگەن كىشىنىڭ ۋە شۇ داستاندا ئۆتكەن ھەر خىل موتىفلارنى، ئۇنسۇرلارنى، ژانىر، سيۇژېتلىرىنى چىقىپ ئەدەبىياتچىلار بەكرەك بۇنىڭ سۆزىنى قىلىدۇ دېگەن گەپ. ياخشى. ئەگەر مۇشۇنداق قارىساق مەسىلىلەرگە، سىزنىڭ قارىشىڭىزنى سورىمىدىم. مەسىلەن، بىر تارىخ تەتقىقاتچىسى بولۇش سۈپىتىڭىز بىلەن، مەسىلەن، مۇسانى ئالايلۇق. مۇساغا قانداق قارىلىدۇ دۇنيا تارىخىدا؟ ئۇ تارىخىي شەخسمۇ؟ بۇ مەخسۇس تەتقىق قىلىنغان بىر نەرسە. مەن بۇ توغرىلىق بىر قانچە دوكتور ماقالىسىنى ئوقۇدۇم. مۇسا پەيغەمبەر دەپ ئۆتكەن بىر كىشىنىڭكى بارلىقى توغرىلىق ھېلىقى مىسىرنىڭكى تابلېتلىرى بار، نېمە قىلىپ چىقىدىغان. بىر شەخسنىڭ ھايات ھېكايىسى مۇسا پەيغەمبەر بىلەن ئوخشايدۇ. ئەمما ئۇ يەردە ئىسمى مۇسا ئەمەس. بۇ بەكرەك دىن تارىخى تەتقىق قىلىدىغان ئادەملەرنىڭ ئىشى ئەمدى. نورمالدا، مەسىلەن، تارىختا، مەسىلەن، پەيغەمبەرلەرنىڭ ئىچىدە، مەسىلەن، مۇھەممەد پەيغەمبەرنىڭ ئۆتكەنلىكى، مۇھەممەد ئىسىملىك بىر ئادەمنىڭ ئۆتكەنلىكى توغرۇلۇق مەخسۇس ئەرمېنىيلەر بولسۇن، بىزانس بولسۇن، پارسلارنىڭ ساسانىي ئىمپېرىيىسىنىڭ تارىخچىلىرى بولسۇن، بۇ بار، مەسىلەن. ئەمما مۇسا پەيغەمبەر توغرۇلۇق، مەسىلەن، بىز تارىخىي مەنبە دەپ، بىز رېفېرانس ئېلىپ ئىشلىتەلەيدىغان نەرسىلەر يوق. بۇ پەقەت دىن تارىخچىلىرى قىلىدۇ بۇنى، دىنىي جەھەتتىكى مىتولوژىك تەتقىقاتلار قىلىدىغان نەرسىلەر. ياق، مېنىڭ بۇ يەردە سورىماقچى بولغىنىم، سىز ئۇنداق بولسا مۇھەممەدنى تارىخىي شەخس دېدىڭىز، شۇنداققۇ؟ تارىخ، ھە، شۇنداق، تارىخىي شەخس ئۆتكەنلىكىنى بىلىمىز ئەمدى، تارىختا ھەقىقەتەن ئۆتكەنلىكىنى. ھە. لېكىن ئەگەر تارىخىي شەخس بولسا، مۇھەممەدنىڭمۇ، مەسىلەن، ئاللاھنىڭ ئەلچىسى ئىكەنلىكى، يەنى ئاللاھ ئۇنى ئەۋەتكەنلىكى، بۇ سىزنىڭچە، سىز بىراز بۇرۇن ئوغۇزنامىدا ئەسكەرتكەنگە ئوخشاش مىتولوگىيەلىك بىر تەرەپمۇ ئەمەسمۇ بۇ؟ دىنىي، بۇ دىننىڭ، دىن تەرىپى، بۇ ئىشنىڭ دىن تەرىپى، يەنى ھېلىقى دىندىكى، مەسىلەن، ئاشۇ دىن تەرىپىمۇ مۇشۇ مۇھەممەدنىڭ بىر ئۆتكەن شەخس ئىكەنلىكىنى ئىنكار قىلالمايدۇ، شۇنداقمۇ؟ دىن تەرىپى، ئەگەر مۇھەممەد پەيغەمبەر دەپ بىر پەيغەمبەر ئۆتكەن دەپ تارىخىي مەنبەلەردە، مەسىلەن، بۇ دىن ئىشىنىلىدىغان بىر نەرسە-دە، بۇ ئەمدى دىنغا ئىشىنىپ ماڭىدۇ ئەمدى، لېكىن ئۆتكەنلىكىنى بىلەلمىسە، يەنە تارىخچى ئېتىراپ قىلمايدۇ، ئەلۋەتتە. ئۆتكەنلىكىنى بىز بىلەلمىسەكچۇ؟ ياق، نېمە ئۈچۈن ئۇنداق بولسا، مۇھەممەدنى، مەسىلەن، ئاي، بۇ ئاللا ئەۋەتىپتۇ، ئاللا غەيىبتىن ئەۋەتىپتۇ ياكى ئاللا ئەۋەتكەن بىر پەيغەمبەر، ئەلچى ئۇ، بۇ ئەمدى ئادەتتە مىتولوگىيە نېمىسى كىرىپ كېتىدۇ، مۇشۇنىڭغا قاراپلا مۇھەممەدنى تارىخىي شەخس دېيىش بىراز مۇمكىن بولمايدۇ، ئېھتىماللىقتىن يىراق بولىدۇ دېگەن مۇشۇ يەكۈننى چىقىرىپ بەرمەمدۇ بىزگە؟ سىز بىراز بۇرۇن ئوغۇزنامىنى، مەسىلەن، مەسىلەن، ئۇنداق بىر يەكۈن چىقىرىپ بەرمەيدۇ. چۈنكى مۇھەممەد پەيغەمبەر ئىسىملىك، مۇھەممەد ئىسىملىك بىر كىشى مۇسۇلمانلارنىڭ پەيغەمبىرى، مۇسۇلمانلار ئۈچۈن باشقا بىر نەرسە. مۇسۇلمانلارنىڭ سىرتىدا ياشايدىغان ساسانىيلەر، باشقا ئەتراپتىكى دۆلەتلەردىكى ياشايدىغان قەۋملەر ئاشۇنداق بىر ئادەمنىڭ ئەرەبلەرنىڭ ئىچىدىن چىقىپ، ئۆزىنى پەيغەمبەر دېگەنلىكى، ئەمما مۇسۇلمانلارنىڭ سىرتىدا تۇرۇپ دەۋاتىمەن مەن بۇ گەپنى، ياشىغانلىقىنى ۋە ياق، مەن بۇ يەردىكى سوئالىمنى قالدۇرۇپ قويغان نەرسە، تارىخىي مەنبەلەر بار. مېنىڭ سوئالىمنى چۈشەنمەيۋاتىسىز. مېنىڭ سوئالىمنى چۈشەنمەيۋاتىسىز. مېنىڭ بۇ يەردە دەۋاتقىنىم، سىز ئوغۇزخاننىڭ تارىخىي شەخس بولۇپ بولمىغانلىقىنى، سىز پەقەت ئۇنىڭكى مىتولوگىيە بىلەن ئەپسانىۋى تەرەپلەرگە قاراپ، مەسىلەن، ئانامنى ئەممەيمەن دېدى، 40 كۈندىن كېيىن مېڭىپ كەتتى، ئويناپ كەتتى دېگەندەك مۇشۇنداق نەرسىلەر ئاساسەن، سىز ئۇنى ئانىڭدىن كېيىن بۇ ئادەمنىڭكى تارىخىي بىر شەخس، ئىنسان ئىكەنلىكى بىراز شۈبھە، گۇمان قوزغاپ قويىدىغان تەرەپلەرنى ئەسكەرتكەندەك قىلدىڭىز بىراز بۇرۇن سۆزىڭىزدە. شۇڭا مەن بۇ توختاڭ، ما يەردە ئېنىق قىلىۋالايلى. ئوغۇزخان دەپ بىر كىشى ياشىغان بولۇشى مۇمكىن. ئەمما بۇ رىۋايەتلەر بىلەن كېيىن ئۆتۈپ، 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 ئاخىرقى دەۋرگە كەلگەندە مۇشۇنداق بىر ھېلىقى ئېپوس شەكلىگە كېلىپ، مۇشۇنداق نەرسىلەر قۇتۇلۇپ كەتكەن بولۇشى مۇمكىن دېدىم. پەقەت مەن، پەقەت ئايەتتە دېيىلىۋاتقان تەبىئەت ئۈستى، ھېلىقى ئىنسان ئۈستى ئاتۇرەتتىنلا دېمىدىم. ئەگەر ئوغۇزخان دەپ بىر، ئوغۇزخان دېگەن كىشى توغرۇلۇق باشقا مەنبەلەرمۇ بولسا، ئۇ ۋاقىتتا ئوغۇزخان دېگەن كىشى ئەۋەت ياشىغان، ئەلۋەتتە ياشىغان ئىكەن، مۇنداق، مۇنداق ئادەمكەن ۋە بۇ داستانلىشىپ، داستان شەكلىدىمۇ مۇنداق مېڭىپتىكەن دەپ مۇنداق دېيەلەيمىز يەنى. چۈنكى باشقا مەنبە يوق، چۈنكى ئوغۇزخان توغرۇلۇق باشقا، ئوغۇزخان دەپ بىر ئادەمنىڭ ئۆتكەنلىكى توغرۇلۇق باشقا نەرسە يوق. مەن بۇنى دېمەكچى. ئەمما مەسىلەن، مۇھەممەد پەيغەمبەر ئىسلام دىنىنى ئۆزىنىڭ، ئاللاھنىڭ پەيغەمبىرى مەن دەپ كەلدى. بۇ مۇسۇلمانلار ئۈچۈن ئىشىنىلىدىغان بىر نەرسە. ئىشىنىپ، بۇنىڭغا بىر دىن سۈپىتىدە ئىشەندى. بۇ باشقا بىر مەسىلە. ئەمدى بۇنىڭ سىرتىدا تۇرۇپ، مۇھەممەد پەيغەمبەر، مۇھەممەد ئىسىملىك بىر كىشىنىڭ ئەرەبلەرنىڭ ئىچىدىن چىقىپ، قۇرەيشلەرنىڭ ئىچىدىن چىقىپ، مۇشۇنداق بىر نېمە قىلغانلىقى، چۈنكى ئەرەبلەر باشقا دۆلەت، مىللەتلەر بىلەن بۇ يەردە ئالاقىسى بار. ئەرمەنىيلەرنىڭ ياكى ساسانىيلەرنىڭ ياكى بىزانس، شەرقىي روما ئىمپېرىيىسىنىڭكى قالدۇرۇپ قويغان نەرسىلىرى بار، مەسىلەن. ئۇلاردىن ئاشۇنداق بىر ئادەمنىڭ ياشىغانلىقىنى بىز بىلىمىز، مەسىلەن. بۇنى دېمەكچى. ئوكەي. ئەگەر يەنى شۇنى بىر ئەسكەرتىپ ئۆتۈش كېرەك. بۇ يەردە ھېلىقى، مەن ئاكادېمىك تارىخچىلىق نۇقتىسىدىن تۇرۇپ سۆزلەۋاتىمەن. بۇ دېگىنىم قانداقتۇر ئوغۇزنامە داستانىنىڭ ياكى باشقا داستانلىرىمىزنىڭ ھېچقانداق تارىخىي قىممىتى يوق. بۇلار ئەدەبىياتچىلارنىڭلا ئىشى دېگەن گەپ ئەمەس. بۇنىڭ توغرۇلۇق نۇرغۇن، نۇرغۇن، نۇرغۇن قىممەتلىك تارىخىي تەتقىقاتلار قىلىندى. تۈركىيەدە قىلىندى، ياۋروپادا قىلىندى. بۇنى ئەسكەرتىپ قويۇش كېرەك. مەن ئۇنى نېمە قىلمىدىم. مېنىڭ پەقەت بۇ يەردە سىزدىن، بىزنىڭ سۆھبىتىمىزنىڭ بېشىدىن تارتىپ تا ھازىرغىچە مېنىڭ سوراۋاتقان مەسىلەم، مەسىلەن، مۇشۇ ئۇيغۇر دېگەن مۇشۇ نامنىڭكى، ئۇيغۇر دېگەن مۇشۇ نامنىڭكى قانداق بىر قەۋمگە، يەنى قانداق بىر خەلققە ئاتالغانلىقىنى سورىدىم. مۇشۇ سوراش ئارقىلىق كەپ قالدۇق بىز بۇ تېمىغا، ئوغۇزخان، ئوغۇزنامە داستانىغا. لېكىن ئاخىرىدا يەنە سىزنىڭكى مۇشۇ ئۇيغۇر تارىخى توغرىسىدىكى مەنبەلەرنى ئەسكەرتكەنلىرىڭىزگە قارىغان ۋاقتىدا، دېمەك، بىزنىڭ تارىخىمىز، بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ تارىخى ئادەتتە كۆپىنچە مۇشۇ خىتاي تارىخىي مەنبەلىرىگە ئاساسلىنىپ قالىدىكەن، شۇنداقمۇ؟ ئورخۇن ئۇيغۇر خانلىقى دەۋرىدىكى شۇ دەۋرنىڭ ئۆزى خىتايچە مەنبەلەرگە بەكرەك ئاساسلىنىدۇ. ئۇنىڭ سىرتىدا تىبەتچە مەنبەلەر بار، باشقا مەنبەلەر بار، ئەمما ئاساسلىق قىسمى خىتايچە مەنبەلەر ھەقىقەتەن. ئۇنىڭدىن كېيىنچۇ؟ مەسىلەن، ئورخۇن ئۇيغۇر دۆلىتىدىن كېيىنچۇ؟ مەسىلەن، ئورخۇن ئۇيغۇر دۆلىتىدىن كېيىن، مەسىلەن، قاراخانىيلار خانلىقى دەپ ئاتالغان خانلىق قۇرۇلدى. شەرقىي تۈركىستاننىڭ جەنۇب تەرىپىنى ئۆز ئىچىگە ئالغان ئاساستا. ھازىرقى فەرغانە، قىرغىزىستاننىڭ بىر قىسمى، مەسىلەن. ئۇلار ئۇيغۇرمىتى؟ ئەمدى ھازىرقى نۇقتىدىن ئېلىپ ئېيتىپ، ھازىرقى ئۇيغۇرمىتى دېسىڭىز، ئۇ ۋاقىتتىكى ئاتالغۇدا، مەسىلەن، ئۇ دەۋرنىڭ ئۆزىدىن قاراش كېرەكچۇ. بۇ، چۈنكى بۇ بەك ئۇيغۇرلارنىڭ ئارىسىدا بەك نازۇك مەسىلىكەن بۇ. بۇ ئۇيغۇر ئەمەستى، بۇلار قارلۇقتى، ياغمىتى، ئۇ بۇ دېگەن ۋاقتىدا بۇ ئۇلارنى ئۇيغۇر دېمىدىڭ. چۈنكى بۇ يەردىكى ئاتىلىش ئۇسۇلى شۇ دەۋرنىڭ ئۆزىگە خاس ئاتىلىش ئۇسۇلى بۇ يەردە. قۇرغۇچىلىرىنىڭ كىم ئىكەنلىكى تارىخ مەنبەلەردە بەك تالاش-تارتىش قىلىنىدۇ. مۇنداقلام دەي. قاراخانىيلار خانلىقى دېگەن ئىسىمنىڭ قويۇلغان ۋاقتى 1876-يىلى قويۇلدى بۇ نام. مانا ئالدى بىلەن بىلىۋالايلى. بۇ نامنىڭ، بۇ دۆلەتنىڭ ئىسمى تۈرك خاقانلىقى. ئۆزىنىڭ مەنبەلىرىدە، ئۆزىنىڭ باسقان پۇللىرىدا، باسقان تامغىلىرىدا دۆلەتنىڭ ئىسمى تۈرك خاقانلىقى، بۇ دۆلەتنىڭ ئىسمى. كۆكتۈرك خانلىقىنىڭ سىياسىي دۆلەت ئەنئەنىسىنى ئېلىپ كېلىپ قۇرۇلغان بىر دۆلەت بۇ. جامال قارشى يازغان ھېلىقى نېمىگە، ھېلىقى ئەس-سۈرەت دەپ بىر لۇغەت بارغۇ، ھېلىقى نېمىتى، لۇغەت ئەس-سۇررۇقمۇ؟ ئاشۇ لۇغەتنىڭكى تەرجىمىسىدە، مەسىلەن، يازغان ۋاقىتتا بۇ ئېنىق يېزىلغۇچۇ. ئاشنا قەبىلىسىدىن قۇرۇلغانلار، كۆكتۈرك ئائىلىسى، كۆكتۈرك خانلىقىنى قۇرغان ئائىلە قۇرغان بۇنى دەپ قارايدۇ. لېكىن ئەرەبچە باشقا نۇرغۇن مەنبەلەر بار. ئەرەب بۇ كۆكتۈرك خانلىقى، قاراخانلار خانلىقىنىڭكى ئاساسلىق مەنبەسى ئەرەبچە ئەمدى بۇ يەردە. ئاساسلىق 80%كە يېقىن مەنبەسى ئەرەبچە. ئەرەبچە مەنبەلەردە نۇرغۇن، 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 100گە يېقىن مەنبەنىڭ ئىسمىنى كۆردۈم مەن، مەسىلەن، مەخسۇس مۇشۇ قاراخانلار خانلىقى توغرۇلۇق يېزىلغان، قاراخانلار خانلىقىنىڭ شەھەرلىرى، كىم قۇرغان دېگەندەك مەسىلىلەر توغرۇلۇق مەخسۇس يېزىلغان 100گە يېقىن ئەرەبچە كىتاب شۇ دەۋرنىڭ ئۆزىدىن قالغان، مەسىلەن. ئابباسىيلەر دەۋرىگە توغرا كېلەمدۇ بۇ؟ ئابباسىيلەر دەۋرىدىن قالغان مەنبەلەر. ئۇنىڭ سىرتىدا ھىندىستاننىڭ سانسكرىت يېزىپ قالدۇرغان مەنبەلەر. ئۆزىدىن ناھايىتى ئاز نەرسە قېلىغلىق، مەسىلەن، ئۇ دۆلەتتىن بىزگە. بەك ئاز نەرسە قېلىغلىق. ئاندىن كېيىن يەنە بىزنىڭ ۋەتەننىڭ شىمالىي تەرىپىدە قاراخانلار خانلىقى بىلەن پاراللېل بىر شەكىلدە كۇچانى چېگرا قىلىپ تۇرۇپ، كۇچا بىلەن ئاقسۇنىڭ ئوتتۇرىسىدىكى ۋادىنى چېگرا قىلىپ تۇرۇپ قۇرۇلغان، مەسىلەن، دەسلەپكى ۋاقتىدا قوچۇ خانلىقى دەپ ئاتالغان ۋە كېيىن ئىدىقۇت دېگەن نامنى ئىشلەتكەندىن كېيىن باشلاپ ئىدىقۇت خانلىقى دەپ ئاتالغان، يەنە شۇ ئورخۇندىكى ئۇيغۇرلارنىڭكى داۋامى بولغان ئۇيغۇرلار قۇرغان. پاراللېل قاراخانلار خانلىقى بىلەن ئۇزۇن يىل جېدەل قىلغان، بىر-بىرى بىلەن ئۇرۇش قىلغان ۋە ياكى بىللە ياشىغان دەيلى. بىر دۆلەت بار. بۇنىڭكى يەنە مەنبەسى ئاساسەن خىتايچە. بۇ دۆلەتتىكى بۇ نېمىنىڭ ئاساسەن يەنە كۆپىنچە مەنبەسى. چۈنكى خىتايلار بىلەن يېقىن، جۇغراپىيە جەھەتتىن خىتايچە، خىتايلار بىلەن جىق ئالاقىسى بار ۋە يېقىن دېگەن گەپ. ئۇنىڭ ئۈستىگە بۇددىزمدە بۇلار. كېيىن ئاندىن بۇ موڭغۇل ئىمپېرىيەسىگە قېتىلغاندىن كېيىن بۇ ئىدىقۇت خانلىقى، ئاندىن كېيىن باشقا پارسچە، ئىران مەنبەلىرىدە دېگەندەك نەرسىلەردە بەكرەك ئۇچراشقا باشلايدۇ دېگەن گەپ. دېمەك، ھەتتا بىزنىڭ تارىخچىلىرىمىزمۇ، مېنىڭ سىز بىلەن بولغان ھازىرقى سۆھبىتىمدىن قارىغىنىمدا، بىزنىڭ تارىخچىلىرىمىزمۇ ئادەتتە بۇ ئۇيغۇرلارنىڭكى بىر تارىخىي جەريانىنى، تارىخىي بىر جەريانىنى ئېنىق بىلمەيدىكەن ۋە بۇ ھەقتە ئېنىق بىر مەلۇماتلارغا ئىگە ئەمەسكەن ۋە مەنبەلەرگە ئىگە ئەمەسكەن. شۇنداقمۇ؟ ئۇنداق دېمىدىم مەن. يا، ئۇنداق بىر نەرسە ئوتتۇرىغا چىقمايدۇ مېنىڭ دېگەنلىرىمدىن. يەنى بىز ھونلارنى بىلىمىز. يەنى كۈنىمىزدىكى ئۇيغۇرلارنى شەكىللەندۈرگەن كۈنىمىزدىكى ئۇيغۇرلار، مەسىلەن، ھازىر بىز بىر توپ دېسەك، ئۇيغۇرلارنى بىر توپقا ئوخشاتسا، مۇشۇ توپنى شەكىللەندۈرگەن يىپلىق توپ دەيلى. يىپلىق بىر توپ، پومزەك توپلار بارغۇ. بۇ پومزەكنى شەكىللەندۈرگەننىڭ ئىچىدە ئاشۇ تا مىلادىدىن بۇرۇنقى 2800-يىلدىن باشلاپ تاكى كۈنىمىزگىچە بولغان دەۋرنىڭ بىز ئاساسلىق يىپ ئۇچلىرى بىلەن تارتىپ تۇرۇپ، زادى بۇ بىزنى، بىز قانداق كەلدۇق، نەدىن كەلدۇق، نەدىن قېيىپ، نەدە ئۇچراشتۇق، قانداق سىياسىي ھاكىمىيەتنىڭ ئاستىدا ياشىدۇق، قانداق سىياسىي دۆلەتلەرنى قۇردۇق دېگەننى بىلىمىز. سىز بۇ يەردە ئەمدى ئۇيغۇر دېگەن مىللەتنى ئايرىم ئەچىقىپ، ھەممە نەرسىدىن سۇغۇرۇپ ئەچىقىپ، بىر نەرسىنىڭ ئۈستىگە ئېلىپ چىقىپ، ئاشۇ تاختىنىڭ ئۈستىدە تۇرۇپ، مۇشۇنىلام دە دېسىڭىز، ئۇ ۋاقىتتا بۇ تارىخچىلىق مېتودى بىلەن چۈشەندۈرگىلى بولمايدۇ سىزنىڭ گەپ دېگەنلىرىڭىزنى. شۇنى چۈشەندىم مەن سىزنىڭ دېگىنىڭىزدىن. ياق، ياق، شۇڭا مەن دەسلەپ بىزنىڭ ئىككىمىزنىڭ سۆھبىتىدە، مەسىلەن، ئورخۇن ئۇيغۇر دۆلىتى دېگەن مۇشۇ دۆلەت ناھايىتى نېمە دەيمىز، كەڭ كۆلەملىك تېررىتورىيەگە ئىگە، شۇنداققۇ ئەمدى ئورخۇن ئۇيغۇر دۆلىتى. مۇشۇنداق بىر دۆلەتتە مۇشۇ دۆلەتنىڭ خەلقى ئۇيغۇر دەپ ئاتىلىپتۇ، شۇنداقمۇ؟ ئۇنداق دېيىلمەمدۇ؟ قۇرغۇچىلىرى ئۇيغۇر. ھە؟ قۇرغۇچىلىرى ئۇيغۇر. قۇرغۇچىلىرى ئۇيغۇر. بۇ ئورخۇن ئۇيغۇر خانلىقىنىڭ ئاستىدا ئۇيغۇرلارلام يوق. ئۇيغۇرلارنىڭ سىرتىدا باشقا قارلۇق، چىگىل، ياغما، باشقا بىز ھازىر ئىسمىنى بىلمەيدىغان نۇرغۇن قەبىلىلەر بار. مەن سىزدىن مۇشۇنى ئېنىقلىماقچى ئىدىم. دەسلەپتىن باشلاپ سورىغان سوئاللىرىممۇ ئۇيغۇر دېگەن مۇشۇ ئات مىللەتنىڭ ئېتىمۇ ياكى بۇ قەبىلىنىڭ ئېتىمۇ دەپ. دەسلەپتە شۇ دۆلەت قۇرۇلغان ۋاقتىدا بىر مىللەتنىڭ نامى بىلەن، مىللەتنىڭ دەيمەن، بىر قەۋمنىڭ يا قەبىلىنىڭ نامى بىلەن شۇنىڭغا چىقىرغىلىق. شۇ دۆلەتنىڭ نامى شۇ ئارقىلىق ئوتتۇرىغا چىقىرغىلىق. ئەمما ئۇ ئۇيغۇر دېگەن دۆلەت قۇرۇلدى دەپ، ئاستىدىكى باشقا قەبىلىنىڭ ھەممىسى ئۇيغۇر دېگەن نامنى ئالدى دېگەن گەپ ئەمەس. باشقا نۇرغۇن قەبىلىلەر يەنە ئۆزىنىڭ ئىسمىنى ساقلاپ قېلىپ، قارلۇقلار تا مۇشۇ 1800-، 1700-يىللارغىچە قارلۇقلار كېلىگلىك. مەسىلەن، فەرغانىدە قارلۇقلار كېلىگلىك. ھون دۆلىتى، ھون دۆلىتى، سىز دەۋاتقان ھون خانلىقى. شۇ ھون خانلىقىدىمۇ ئۇيغۇرلار شۇنىڭ بىر تەركىبىي قىسمى دېدىڭىز. ئۇ ئاشۇ ۋاقتىدىكى ئۇيغۇرلار، بىر تەركىبىي قىسمى بولغان ئۇيغۇرلار تارىخىي مەنبەلەردە ئاشۇنداق ئاتالغانمۇ؟ ھونلارنىڭ دەۋرىدە ئۇيغۇر، ھونلارنىڭ دەۋرىدە ئۇيغۇر دېگەن نامنى تاپالمايمىز مەنبەلەردىن. بىز پەقەت ئۇيغۇر دېگەن نام چىققان ۋاقتىدا ئۇيغۇرلار ھونلارنىڭ ئەۋلادى دەيدۇ. شۇنىڭغا، شۇ ئارقىلىق بىز ھونلارنىڭ دەۋرىدىمۇ ئۇيغۇرلارنىڭ ھونلارنىڭ سىياسىي ھاكىمىيىتى ئاستىدا ئىكەنلىكىنى بىلىمىز دېمەكچى. يەنى ئۇيغۇرلارنىڭ تارىخ سەھنىسىگە چىققان دەۋردە ئۇيغۇرلارنى چۈشەندۈرۈش كېرەك يا. بۇلار نەدىن كەلدى دېگەندە. دېگەندىكى، ئۇيغۇرلار ھونلارنىڭ بىر قولى دەيدۇ، يەنى بىر تارمىقى دەيدۇ. لېكىن ھونلارنىڭ دەۋرىدىكى مەنبەلەردىن بىز ئۇيغۇر دېگەن گەپنى تاپالمايمىز، يەنى ئۇ يەردىن. يەنى بۇ دېگەن مۇنداق بىر مەسىلىچۇ، بۇ تارىختىكى مەنبەلەردە چىقمايدۇ، چىقمىسا بۇ نەرسە ئۇنىڭ يوقلۇقىنى كۆرسىتىپ بەرمەيدۇ. بىز پەقەت ۋە پەقەت مەن ئۇنداق دېگىنىم يوق. مەن ئۇنداق دېگىنىم يوق. لېكىن مېنىڭ بۇ يەردە دەۋاتقىنىم، سىلەردەك تارىخشۇناسلار، تارىخچىلار بىزگە مۇشۇ ئۇيغۇر دېگەن مۇشۇ توپلۇمنىڭ، مۇشۇ قەۋمنىڭ زادى بۇ نېمىنىڭ ئېتى؟ قانداق بىر خەلقنىڭ ئېتى؟ بۇ ئات بىر دۆلەتنىڭ خەلقى شەكلىدە پەيدا بولغان ۋاقتىدا ئاتالغان ئاتمۇ ياكى بۇ ئۇنىڭدىن بۇرۇنمۇ بىر كىشىلەر توپىنىڭ، قەۋمنىڭ، قەبىلىلەرنىڭكى ۋاقتىدىمۇ شۇلارغا ئاتالغان ئات ھەم شۇ ۋاقىتتىن تارتىپ بۇلار مۇشۇنداق ئۆزىنى يوقاتماي داۋاملىشىپ كەلگەن توپلۇممۇ؟ مىللەت ئەمەس، توپلۇم. سىز ھازىر دەۋاتىسىز، 744-يىلى، 744-يىلى ئورخۇن ئۇيغۇر دۆلىتىنى ئۇيغۇرلار قۇرغان دەيسىز. دېمەك، مۇشۇ بىر توپ قۇرۇپتۇ. ئەمەلىيەتتە پۈتۈن دۆلەتنىڭ مىللىتى بۇ ئەمەس. شۇنداققۇ؟ خەلقى بۇ ئەمەس. ئەلۋەتتە. كىچىككىنە. دېمەك، مۇشۇ بىر توپ دۆلەت قۇرالىغۇدەك بولغان مۇشۇ بىر توپ، دېمەك، بۇنىڭدىن بۇرۇنمۇ بىر توپ بار دېگەن گەپ. بۇ شۇنداق. دېمەك، ئۇنداق بولسا، مېنىڭ بۇ يەردە سىزدىن بىلمەكچى بولغىنىم، دېمەك، ئۇيغۇرلار، يەنى ئاشۇ ھون دەۋرىدىن تارتىپ، ھون خانلىقىدىن تارتىپ، مەسىلەن، ئەگەر ئاشۇنداق ھېسابلىساق، 2500 يىل بولامدۇ؟ 3000 يىلغا يېقىن بولۇپ قالىدۇ، شۇنداققۇ؟ يەنى بۇ يەردە ھونلارنىڭمۇ تارىخ سەھنىگە چىققان ۋاقتى مىلادىدىن بۇرۇنقى 4-، 5-ئەسىرلەردە، ھە، مەسىلەن. 2500 يىل، شۇڭا مەن 2500 يىل دەپ تۇرايلى. 2500 يىل. ئەمما ھونلارنىڭ تارىخىنىمۇ يەنە مىلادىدىن بۇرۇنقى 1200-يىللارغىچە ئاپارغىلى بولىدۇ، ئاشۇ خىتايچە مەنبەلەردىن. بۇ ھونلار نەدىن كەلدى دەپ باشلىنىدۇ ئەمەسمۇ؟ ئوكەي، شۇڭا بىز ئەڭ ئازىنى دەپ تۇرايلى، مەسىلەن، 2500 يىل ياكى 3000 يىل، 3000 يىل دەيلى، ئوتتۇرىنى ئېلىپ ئىككىيلەننىڭ نېمىسىدە. 3000 يىلدىن تارتىپ تا ھازىرغا كەلگۈچە مۇشۇ ئۇيغۇرلار ئاشۇنداق بىر توپكەن، بەزىدە ھاكىمىيەت ئېلىپ دۆلەت قۇرۇپ قالىدىكەن، بەزىدە يەنە دۆلىتى يىقىلغان ۋاقتىدا، قۇرغان ھاكىمىيىتى يىقىلغان ۋاقتىدا يەنە شۇ ئۇيغۇر پېتى، مۇشۇنداق بىر توپلۇم، مۇشۇنداق بىر نېمە دەيمىز ئەمدى؟ مۇشۇنداق بىر گۇرۇھ، بىر كىشىلەرنىڭ گۇرۇھى، توپى شەكلىدە مۇشۇنداق داۋاملىشىپ كېلىپ، ئۆزىنى يوقاتماي، تا بۈگۈنگىچە كەلگەن بولامدۇ ئۇيغۇرلار ئۇ چاغدا؟ ئۇيغۇرلار كۆكتۈرك خانلىقى دەۋرىدىن باشلاپ تۈرك مىللىتى دېگەن مىللەتنىڭ ئاستىدا ياشىغان بىر توپلۇم. ئۇيغۇرلار بار، قىرغىزلار بار، ئوغۇزلار بار، تۈركمەنلەر بار، نۇرغۇن، نۇرغۇن 100گە يېقىن مۇشۇنداق ئۇيغۇرلارغا ئوخشاش قەبىلىلەر ۋە قەبىلىلەر ئىتتىپاقى بار. بۇلارنىڭ ئىچىدە دۆلەت قۇرغانلىرى ئاز. بۇ قاراش، مەن ئەمدى مەن ئۆزۈمنىڭ قارىشىنى دەي بۇ يەردە. بۇ قاراش تامامەن رۇسلار ۋە خىتايلاردىن ئىبارەت مۇستەملىكىچىلەرنىڭكى بىزگە قويغان ئاتلىرى، قەۋم پالان، مەسىلەن، ئۆزبەك، قىرغىز، قازاق، ئۇيغۇر دەپ مۇشۇنداق بۆلۈشلەر مېنىڭچە، يەنى مەن ئەڭ ئاددىيسى ئورخۇن ئۇيغۇر دۆلىتىدە بۇنداق ھازىر بىز مىللەت دەپ ئاتاپ كەلگەن بۇنداق مىللەتلەر يوقتى ئەمەلىيەتتە. مەن مىللەت دېمىدىم ئۇلارنى. مەن مىللەت دېگىنىم تۈرك مىللىتى دەۋاتىمەن. مەن مىللەت دەۋاتقىنىم تۈرك مىللىتى. تۈرك مىللىتىنىڭ ئاستىدا بولسا ئۇيغۇرلارمۇ مىللەت ئەمەس. شۇ مىللەت، تۈرك مىللىتىنىڭ ئىچىدىكى بىر ئاز سانلىق قەۋم. شۇنداق بولامدۇ؟ ئاز سانلىق دېگەن گەپنى قىلمىدىم. تۈرك مىللىتىنىڭ بىر پارچىسى. تۈرك مىللىتىنىڭ بىر پارچىسى بولسا، ئۇ تۈرك دەپ ئاتىلىشى كېرەك ئەمەسمۇ؟ ئوخشاشلا. تۈرك دەپ ئاتالماي قانداق ئاتالدى؟ مەسىلەن، ئورخۇن ئۇيغۇر خانلىقى ئۇيغۇر دەپ ئاتالدى، شۇنداقمۇ؟ قوچۇ خانلىقى يەنە ئۇيغۇر دەپ ئاتالدى. ئەمما مەھمۇد كاشغەرى ئۆزىنى نېمە دەيدۇ؟ نېمە دەيدۇ؟ نېمە دەيدۇ؟ سىزدىن سوراۋاتىمەن. مەھمۇد كاشغەرى ئۆزىنى نېمە دەيدۇ دىۋان لۇغەتى تۈركتە؟ نېمە دەيدۇ؟ تۈرك دەيدۇ. نېمىشقا مەھمۇد كاشغەرى ئۆزىنى تۈرك دەيدۇ، مەسىلەن؟ سىنقۇ سەلى تۇتۇڭ. مانا ئاڭلاڭ. سىنقۇ سەلى تۇتۇڭ. خىتايچىدىن يا سانسكرىتچىدىن بىر ئەسەرنى تەرجىمە قىلغان ۋاقتىدا نېمە دەپ، بۇ ئەسەر پالانى تىلدىن ئۇيغۇر تۈرك تىلىغا تەرجىمە قىلدى دەپ يازىدۇ. بۇ يەردە نېمىشقا ئۇيغۇرلام دېمەيدۇ، مەسىلەن؟ بۇ يەردە بۇ ئۇيغۇر دېگەن نامنى، بۇ يەردە شۇڭا مەن بۇ بەك نازۇك تېما دەپ، شۇڭا مەن بۇنى نورمال بۇ تارىخچىلار ئۆزئارا، تارىخچىلار بىلەن تالاش-تارتىش قىلىنىدىغان بىر مەسىلىچۇ بۇ. نورمال خەلقنىڭ ئالدىغا چىقىپ تالاش-تارتىش قىلىنىدىغان مەسىلە ئەمەس. مەن بۇنىڭدا جىق بۇرنۇمغا سۇ كىرگەن مەسىلىچۇ بۇ. بۇنى چۈشەندۈرۈش. بۇ يەردە تالاش-تارتىش قىلىشىمىز كېرەك. بىز ئۇيغۇرلارنىڭ ئالدىدا. بۇنىڭغا ئىنتېللېكتۇئال بىر تارىخچىلىق سەۋىيەسى كېرەك. بۇنىڭغا بۇ پۈتۈن تارىخىي مەلۇماتلارغا ئىگە بولۇش كېرەك بۇ جەرياندا. چۈنكى بۇ ئىدېئولوگىيەلىك قارىماسلىق كېرەك بۇ مەسىلىگە. بىزنىڭكى تارىخچىلاردىن، تارىخچىلىرىمىزدىن بىز بىلمەكچى بولغان ئەڭ ئاساسلىق نۇقتا مۇشۇ. يەنى ئۇيغۇرنىڭ نېمىلىكىنى بىز بىلىشىمىز كېرەك ئالدى بىلەن. ئۇ بىر توپ ئىنسانلارمۇ ياكى ئۇ بىر مىللەتنىڭ ئېتىمۇ، ئىسمىمۇ، نامىمۇ؟ مۇشۇنى بىز بىلىشىمىز كېرەك. بۇنى قايتا-قايتا دېدىم بايا. مەن تەتقىق قىلىش، كۆرۈش جەريانىمدا كەلگەن نەرسەم شۇ. تۈرك دېگەن نام كۆكتۈرك خانلىقى دەۋرىدە بىر مىللەتنىڭ نامىغا ئايلاندى. چۈنكى ئۇزۇن يىللىق بىر قىرغىنچىلىق، نۇرغۇن پالاكەتتىن كېيىن بىر چوڭ بىر دۆلەت قۇرۇلدى. پۈتۈن تۈرك قەۋملىرىنى ئۆزىنىڭ ھاكىمىيەت ئاستىغا ئالدى ۋە تۈرك بودۇن دېگەن نام بىلەن پۈتۈن تۈرك قەۋملىرى شۇ نام بىلەن ئۆزىنىڭ نامىنى شۇ نام دەپ ئالدى. ئۇيغۇرلارمۇ ئۆزىنى تۈرك دېگۈلۈك. مەن يەنە بۇنى ئېنىق قىلىۋالايلى. ئۇيغۇرلار سىياسىي ھاكىمىيەتنى ئايرىم قۇرغان بىلەن، مىللىي نامغا كەلگەن ۋاقتىدا بۇ يەردە تۈرك دەپ ئاتاغلىق ئۆزىنى زاتەن. بۇ يەردە مەسىلە يوق. زاتەن دىۋان لۇغەتى تۈرك نېمە دەيدۇ؟ ئۇيغۇرلارنىڭ تىلى تۈرك تىلىنىڭ ئەڭ ياخشىسى دەيدۇ دىۋان لۇغەتى تۈرك، شۇنداقمۇ؟ ئەگەر بۇ ئايرىم بىر مىللەت بولسا، ئەلۋەتتە. ئەگەر ئۇيغۇرلار ئايرىم بىر مىللەت، تۈركلەر ئايرىم بىر مىللەت، ئىككىسى ئىككى مىللەت بولىدىغان ئىش بولسا، بۇ يەردە نېمە دەپ ئۇيغۇرلارنىڭ نامىنى تۈركلەر بىلەن بىرلەشتۈرۈپ سۆزلەيدۇ مەھمۇد كاشغەرى بۇ يەردە؟ يەنى بۇ يەردىكى مەسىلە شۇ. بۇ سىز خىتاي تاجاۋۇزچىلىرى، رۇس دەۋاتىسىز، ئەمەلىيەتتە ئۇلار دەل قارشىسىنى دېگۈلۈك. سىز دەۋاتقان ئىدىيەنىڭ دەل قارشىسىنى دەيدىكى، ئۇيغۇرلار تۈرك ئەمەس دەۋاتىدۇ خىتايلار. ئۇيغۇرلار تۈرك ئەمەس، بۇلار جۇڭخۇا مىللىتىنىڭ بىر پارچىسى دەيدۇ. بۇنداق بولسا، سىز مۇنداق بولسا مېنى خاتا چۈشىنىپ قالغان بولىسىز. مېنىڭ نەزىرىمدە، مېنىڭكى تەتقىقاتلىرىمدا، مېنىڭكى ئوقۇغان كۆرگەنلىرىمدە، مېنىڭكى ئىزدەنگەنلىرىمدە ئۇيغۇر دېگەن بىر مىللەتنىڭ نامى ئۇ، مىللەتنىڭ نامى. شۇڭا ئۇ قانداقتۇ، مەسىلەن، مۇنداق ئىش ئېيتقان ۋاقتىدا ئۇيغۇر ئۆزبەكنى، قىرغىزنى، تاتارنى، نېمىنى، ھەممىسىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئاشۇ ئورخۇن ئۇيغۇر دۆلىتى ۋاقتىدىن تارتىپ 74-يىل، نېمە، 744-يىلى. مەن مۇنداق قارايمەن ئۇيغۇرغا. يەنى بۇ قازاق، قىرغىز، ئۇيغۇر دەپ، ئۇيغۇرنىمۇ قازاق، قىرغىز، نېمىلەرگە بىر قاتاردا تۈركىي مىللەتلەرگە بىر پارچىسى دەپ چىقىرىش، بۇ تارىخىي ھەقىقەت ئەمەس. بۇ مۇستەملىكىچىلەرنىڭكى تۈركىي مىللەتلەرنىڭ بىر پارچىسى دەپ چىقىرىش مەسىلىسى ئەمەس بۇ. بۇ بىر پۈتۈن تۈرك مىللىتىنى پارچە-پارچە بۆلۈش بۇ. 1860 نەچچە يىلدىن كېيىن، مەنمۇ شۇنى دەۋاتىمەن. سىز دەۋاتىسىزكى، ئەسلى بۇلارنىڭ نامى ئۇيغۇرتى. ئۇيغۇر دېگەن نامنىڭ ئىچىدىن بۇلار ئۇيغۇر دېگەننىڭ ئىچىدىن قازاق، قىرغىز، ئۆزبەكنى تارتىپ چىقىرىپ ئايرىم مىللەت قىلىپ قويدى دېمەكچىمۇ سىز؟ مەن شۇنداق دېمەكچى. مەن ئۇنداق دېمەيمەن. مەن تارىخىي جەرياننى دەۋاتىمەن. مەن تارىخىي جەرياننى دەۋاتىمەن. بۇ بەك يېقىنقى زاماننىڭ ئىشى بۇ. مەسىلەن، 1918-يىلى موسكۋا كونفېرانسى بولدى. شۇنداقمۇ؟ موسكۋا كونفېرانسى بولدى. 1920-يىلى باكۇدا بىر كونفېرانس بولدى، ئازەربەيجاندا، باكۇدا. كەينىدىن 1921 تاشكەنتتە كونفېرانس بولدى. بۇ ئۈچ كونفېرانستىن كېيىن پەيدا بولغان نەرسىلەر بۇلار. مەن ئۇنىڭدا بۇرۇنقى مەسىلىلەرنى دەۋاتىمەن. مەسىلەن، مەھمۇد كاشغەرى نېمە دەۋاتىدۇ؟ سىنقۇ سەلى تۇتۇڭ نېمە دەۋاتىدۇ؟ مەسىلەن، تارىخى رەشىدىدە، تارىخى رەشىدى، مەن سىزدىن بىر سوئال سوراي. ئەگەر تارىخى رەشىدىدە دەيدۇكى، مىرزا ھەيدەر كوراگان، سۇلتان سەئىد خان تۈركچە شېئىرلەرنى ياخشى يازاتتى دەپ بىر كۇپلېت شېئىر بېرىدۇ. ئۇنداق بولغاندا سىزچە سۇلتان سەئىد خاننىڭ بۇ تۈركچە شېئىرى دېگەن نېمە ئۇ؟ سىزدىن يەنە بىر سوئال سورايمەن. ئەڭ ئاخىرقى تارىخچىمىز موللا مۇسا سايرامى، مەسىلەن، ئەڭ يېقىنقى زامان. موللا مۇسا سايرامى تۇرپاندىكى، ھەممەيلەنگە تەۋسىيە قىلىمەن بۇنى ھازىر. تۇرپاندىكى ئەسھابۇل كەھفنىڭكى، تۇرپاندىكى ئەسھابۇل كەھفنىڭ ھەقىقىي ئەسھابۇل كەھف ئەمەسلىكى توغرۇلۇق بىر مۇلاھىزە قىلىدۇ. تارىخى ھەمىدىينىڭ ئاخىرىدا. دەيدۇكى، بۇ يەردە ئىشتە، بۇلاردا تىلنىڭ گېپىنى قىلىدۇ ئەمدى. بىر مىللەت دېگەن نەرسە، بىر مىللەتنىڭ نامى ئۇنىڭ تىلى ئۈچۈنمۇ قوللىنىلىدىغۇ. شۇنداقمۇ؟ ئەگەر ئۇ مىللەتنىڭ نامى ئۇيغۇر بولسا، ئۇ تىل ئۇيغۇر تىلى بولىدۇ، شۇنداقمۇ؟ شۇنداقمۇ يوقمۇ؟ بۇ سوئالغا جاۋاب بېرىڭ ئالدى بىلەن. ئەگەر بىر مىللەتنىڭ نامى ئۇيغۇر بولسا، بۇ تىلنىڭ نامى ئۇيغۇر تىلى بولىدۇ، شۇنداقمۇ؟ بۇ يەردە ئاۋۋال كېلىشىۋالايلى. مىللەتنىڭ نامى ئۇيغۇر. سىز ھازىر ئەگەر ئۇيغۇرنى بىر مىللەت، قازاقنى بىر مىللەت، ئۆزبەكنى بىر مىللەت دېسىڭىز، ئۇ چاغدا ئۇيغۇر، بۇ يەردىكى ئۇيغۇرنىڭ مىللەت ئىكەنلىكىگە مەن سىز بىلەن قوشۇلالمايمەن. بۇنداق قارىمايمىز. مەن ئۇنداق دېمىدىم، مەن سىزدىن باشقا سوئال سوراۋاتىمەن. مەن قازاق، ئۆزبەك، قىرغىزنىڭ گېپىنى قىلمىدىم. ئۇ 1918-يىلدىن بۇيان كېيىنكى گەپ. مەن سىزگە تارىخ ھەمىدىدىن ۋە باشقا ئۆزىمىزنىڭ شەرقىي تۈركىستاندا يېزىلغان، 1908-يىلى يېزىلغان تارىخ ھەمىدىدىن، 1540-يىل ئەتراپىدا يېزىلغان، 1520 نەچچە يىل ئەتراپىدا يېزىلغان تارىخى رەشىدىدىن، تەزكىرەي ئەزىزاندىن، تەزكىرەي خوجاگاندىن، مىرزا شاھ مەھمۇد چۇراس يازغان تارىخ ئەسەرلىرىدىن ۋە باشقا ئەسەرلەردىن، ياركەنت خانلىقى دەۋرىدە يېزىلغان تارىخىي ھۆججەتلەرنىڭ گېپىنى قىلىۋاتىمەن. بۇ يەردە ئەگەر بۇلار مىللەت نامىنى سىزچە بىلمەمدۇ بۇلار، بۇ يەردىكىلەر ھۆججەتتە نېمە دەپ ئىشلىتىدۇ؟ مەسىلەن، سۇلتان ساتىق بۇغراخان سىزچە ئۇيغۇرمۇ؟ مەسىلەن، مىللەت نامى ئۇيغۇرمۇ سۇلتان ساتىق بۇغراخاننىڭكى؟ ئاشۇ دەۋرنىڭ ئۆزىنىڭ گېپىنى قىلىڭ. ھە، ھازىر ئەمدى بۇ ھازىر ئۇيغۇر، بىز ئۇيغۇر ئەمەس. ئەگەر ئا تەرەپكە تارتىدىغان ئىش بولسا، ما يەردە چىقايلى بۇ مەسىلىگە. مېنىڭ نەزىرىمدە، مېنىڭ قارىشىمدا، مەن ئۇيغۇر دەيمەن ئۇلارنى. ھە، ئۇيغۇر دەيسىز، شۇنداقمۇ؟ ئەلۋەتتە، بىز، ھازىر سىزمۇ ئۇيغۇر، مەنمۇ ئۇيغۇر، شۇنداقمۇ؟ ھازىرقى دەۋردە شۇنداق. ئەمما شۇ دەۋرگە قايتايلى. ئۇنداق ئەمەس، ئۇنداق ئەمەس. مېنىڭ بۇ يەردە دەۋاتقىنىم، قازاق، قىرغىز، ئۆزبەكمۇ ئۇيغۇر. قازاق، قىرغىز، ئۆزبەك ئۇيغۇر ئەمەس. سىز بۇ نۇقتىدىن دېسىڭىز، قانداق ئۇيغۇر بولدى بۇ؟ نېمىگە ئاساسەن ئۇيغۇر دەيسىز؟ ئۇيغۇر ئورخۇن دۆلىتىگە ئاساسەن دەيمەن. مۇشۇنداق چوڭ تېررىتورىيەدىكى بۇ ئورخۇن ئۇيغۇر دۆلىتى دېگەن دۆلەتتە قازاق، ئۆزبەك بارمۇ؟ شۇ يوق ئۇ چاغدا. ئۇ يېڭىدىن چىققان نەرسىلەر ئۇ. نام يېڭىدىن چىقىدۇ، شۇنداقمۇ؟ ناملار. ئەمما ئۇيغۇر، قاراڭ، ئۇيغۇر دېگەن نام باركەن شۇ يەردە. مۇشۇ دۆلەتنىڭ نامىدا ئورخۇن ئۇيغۇر دۆلىتى دەپ بار دەپ دېسەك، لېكىن ئۇيغۇر دېگەن باركەن. قازاق، قىرغىز، ئۆزبەك دېگەن يوق. بۇ يېقىندا چىققان نەرسە. قىرغىز دېگەن نام بار. قازاق دېگەن نام يوق. قىرغىز دېگەن نام بار. ئاشۇ چاغدا ئاشۇنداق قويۇلغان، ئوكەي، ئاشۇلار يىقىتتى دەپ ئۇ دۆلەتنى. قىرغىز دېگەن نام، قىرغىز دېگەن نام ئۇيغۇر دېگەن نامدىنمۇ بۇرۇن بار، مەسىلەن. بۇنىڭغا نېمە دەيسىز؟ مەسىلە بۇ. قاراڭ، بۇ تامامەن ئىدېئولوگىيەلىك قاراش بۇ، سىزنىڭ دەۋاتقان نەرسىڭىز. پۈتۈنلەي ئىدېئولوگىيەلىك قاراش بۇ. قانداق ئىدېئولوگىيەلىك قاراش؟ سىز مانا دەيسىز، پۈتۈن بىر تۈركچە سۆزلىشىدىغان تۈركىستاندا، ئوتتۇرا ئاسىيادا ياكى ئۇيغۇر سۆزلىشىدىغان. مەن بىر مىسال بېرەي، بەك ئېنىق، بەك ئېنىق چۈشىنىشىمىز ئۈچۈن، ئىككىيلەننىڭ ئېنىقراق بولۇشى ئۈچۈن. مەسىلەن، ھازىر ئامېرىكا قۇرۇلدى. شۇنداق، ئامېرىكا دېگەن بىر دۆلەت قۇرۇلدى. بۇ دۆلەتنىڭ خەلقى نېمە خەلق بولىدۇ؟ ئامېرىكا خەلقى، شۇنداققۇ؟ ئامېرىكان. ئامېرىكان. ئامېرىكا خەلقى. American nation دەيدىغۇ ئىنگلىزچە، مەسىلەن. ئامېرىكا خەلقى. مۇشۇ ئامېرىكا خەلقى، ئامېرىكا خەلقى بۇنىڭدىن 2000 يىلدىن كېيىن بىز سۆزلىشەيلى بۇ خەلق توغرىسىدا. بۇ ئامېرىكا خەلقى، بۇ ئامېرىكا خەلقى قايسى خەلق؟ ھازىر 2000 يىلدىن كېيىن بىز سۆزلىشىۋاتىمىز ئىككىيلەن. بۇ قايسى خەلق؟ قانداق خەلق بۇ؟ قانداق مىللەت بۇ؟ شۇ ۋاقتىدا سىز، شۇ ۋاقتىدا سىز مەسىلەن، دېيىشىڭىز مۇمكىن، ياق، بۇ دېگەن ئاشۇ ۋاقىتلاردا ياشىغان، مەسىلەن، ئامېرىكىدا ئىنگلىز ياشايتتى، ئىسپان ياشايتتى، فرانسۇز ياشايتتى، خىتاي ياشايتتى، ھىندىستان، ھىندىلار ياشايتتى، ئۇيغۇرلار ياشايتتى. يەنە قانداق مىللەتلەر بار؟ مەسىلەن، ئامېرىكىدا شۇنداقلا ياشايتتى، ۋيېتناملىق دېگەن مىللەت بار، شۇلار ياشايتتى. شۇڭا ئامېرىكىمۇ، ئامېرىكا دېگەن بۇ مىللەتمۇ مۇشۇلارنىڭ ئارىسىدىكى بىر مىللەتتى، لېكىن ئۇلار ھاكىمىيەتكە چىقىپ باشقۇرغانتى دەمدۇق ئاشۇ چاغدا؟ مەن مانداق مىسال بېرىۋاتىمەن سىزگە. ئۇ ئوخشىمايدىغان ئىككى نەرسە، قاراڭ. مەن دەۋاتىمەن، ئۇ 1918-يىلدىن بۇرۇنقىسى ئايرىم بىر مەسىلە، 18-يىلدىن كېيىنكىسى بولۇپ، ياۋروپانىڭ ئۇ كۈنىمىزدىكى مىللەت مەسىلە ئايرىم بىر مەسىلە. ئەلۋەتتە، ھازىر قوپۇپ سىز دەۋاتسىڭىز، ئۆزبەكلەر قوپۇپ دەيدۇكى، ئۇيغۇرلار ئۆزبەكلەردىن چىققان دەيدۇ. ئۇلار ئايرىم تۇرۇپ دەۋالىدۇ. بۇ مېنىڭ، مەن كىرىدىغان نەرسە ئەمەس. يا سىز دەۋاتسىڭىز بولۇۋېرىدۇ. ئەمما مەن تارىخ بولۇش سۈپىتى بىلەن بۇنداق بىر نەرسىگە مەن كىرمەيمەن. تارىخقا قارايمىز-دە، بۇنىڭغا بىز تارىخقا قاراپ دەيمىز. مەسىلەن، ئوغۇز، مەسىلەن، سىز ئۇنى داستان دېدىڭىز، مەسىلەن، ئوكەي، شۇ داستان دەپ تۇرايلى، ئېپىك داستان. ئۇ، ئەلۋەتتە، بىزنىڭكى قەدىمىي يازما يادىكارلىقلىرىمىز ئاشۇنداق ئېپىك داستان شەكلىدە، قەھرىمانلىق داستان شەكلىدە بولىدۇ، بۇ باشقا مىللەتلەرگە ئوخشاشلا. شۇنىڭدىمۇ مەن ئۇيغۇرلارنىڭ خاقانىمەن دېگەن دەپ ئېلان قىلىدىغۇ ئوغۇزخان، مەسىلەن. ئەلۋەتتە، ئەلۋەتتە، بۇ بىر شۇ دەۋرنىڭ ئۆزىدىكى ئاتاش ئۇسۇلى شۇنداق. مەن ئۇيغۇرلارنىڭ خاقانى، قارلۇقلارنىڭ خاقانى، ئۇنىڭ خاقانى دەپ ئاتايدۇ بىردىن-بىردىن بۇنى. ئەلۋەتتە. ياق، ياق، مەن بۇ يەردە دەۋاتىمەن. مەن، ئوكەي. مېنىڭ بۇ يەردە دېمەكچى بولغىنىم، مۇشۇ ئۇيغۇرلار، مۇشۇ ئۇيغۇرلار، مۇشۇ ئۇيغۇرلار پۈتۈنلەي ھەممىسى ئۇيغۇر دەپ ئاتالدى. ئۇنىڭ ئىچىدىكى قەبىلىلەرنىڭ باشقا ئاتلىرى بارتتى، شۇنداقمۇ؟ ئەلۋەتتە. ھە، مەن شۇنى دېمەكچىمەن. دېمەك، بۇ يەردە بىر ئۇيغۇر دېگەن بۇ شۇ بىر قانچە قەبىلىلەرنىڭكى توپلانغاندىكى نامى ئۇيغۇر دېگەن. يەنى ئۇ مەلۇم بىر قەبىلىنىڭ، مەلۇم بىر ئىرقنىڭ نېمىسىنىڭ نامى ئەمەس، مۇشۇ توپنىڭ نامى، مۇشۇ سىياسىي بىرلىكنىڭ، مۇشۇ توپنىڭ نامى. دېمەك، مۇشۇ توپنىڭ نامى ئۇيغۇر بولسا، دېمەك، ئاشۇ توپنىڭ ئىچىگە كىرگەن قەبىلىلەرنىڭ ھەممىسى ئۇيغۇر دەپ ئاتىلىدىغان بولىدۇ. چۈنكى مۇشۇ توپ ئۇيغۇر دەپ ئاتالغانلىقى ئۈچۈن. شۇنىڭغا ئوخشاش، مېنىڭ بۇ يەردە دەۋاتقىنىم، خۇددى ئامېرىكىنى مىسالغا بەردىمغۇ، ئامېرىكىمۇ شۇ ئامېرىكا دەپ ئاتالغان. ئۇ ئامېرىكىنىڭ ئىچىدە ھەر خىل ئىرق ۋە ھەر خىل مىللەتلەر بولسىمۇ، قوشۇپ بەشنىڭ ئىچى مىللەت دەۋاتىمىزغۇ ھازىر. لېكىن ئۇ ئامېرىكىلىق دەپ ئاتىلىدۇ. شۇنىڭغا ئوخشاش، ھېچ بولمىسا بىزنىڭ قولىمىزدا ئورخۇن ئۇيغۇر دۆلىتى بولغان بولسا، مۇشۇ ئۇيغۇر دەپ ئاتالغان مۇشۇ مىللەتنىڭ ئىچىدە باشقىلار بولۇشى مۇمكىن، باشقا ئاتىلىدىغانلار. مەسىلەن، بىز ھازىر مىللەت دەپ ئاتايدىغانلار. لېكىن ئۇلار شۇ چاغدا ئۇيغۇر دەپ ئاتالغان، يەنى ئۇيغۇر مۇشۇ توپنىڭ ئېتى. ھەرگىز ئۇ مۇشۇ توپنىڭ ئىچىدىكى بىر، مۇشۇ توپلارنىڭ ئىچىدىكى بىر توپنىڭ ئېتى ئەمەس دەپ مۇنداق ماۋۇ نېمە، تېئورىيەنى، نېمە، نەزەرىيەنى بېرىۋاتىمەن، سۆزلەۋاتىمەن. ئەلۋەتتە، بەرسىڭىز بولىدۇ. بۇنىڭغا ھېچكىم، يا سىزنى ئۇنداق دېمەڭ دېگىلى بولمايدۇ. چۈنكى ئەمەلىيەت، مەن ئۇنداق دېيەلمەيمەن، لېكىن مەن تارىخچى. مەن كۆرگىنىمنى، مەن تارىخىي مېتود. مۇشۇ سۆھبەتنى قىلىۋاتىمەن. مەنمۇ سىزگە باياتتىن چۈشەندۈرۈۋاتىمەن. ئورخۇن ئۇيغۇر خانلىقى دەۋرىدە سىز مىللەتلەشتى دېدىڭىز، شۇنداقمۇ؟ يەنى ئۇ ھەممىسى ئىچىگە كىرگەننىڭ ھەممىسى ئۇيغۇر بولدى. ئۇنداق ئەمەس لېكىن. ئۇنداق ئەمەس. ئۇ قەبىلىلەر، قەبىلە ئۇيغۇر بولدى. سىز چۈشەنمەيۋاتىسىز مېنى. مەن ئۇيغۇر بولدى دېمىدىم. مېنىڭ بۇ يەردىكى سوئالىم، مەن دەسلەپتە سىزنى سورىغاندا، ئۇيغۇر دېگەن بىر مىللەتنىڭ نامى بولسا، ئۇ بارلىق توپنىڭ نامى بولىدۇ. بارلىق توپنىڭ. مەسىلەن، تۈركىيەدە قانچىلىغان، مەسىلەن، ھازىرقى تۈركىيەدە دەيلى، قانچىلىغان ئىرقلار، قانچىلىغان نېمىلەر بار، لېكىن ھەممىسى نېمە دەپ ئاتىلىدۇ؟ تۈرك دەپ ئاتىلىدۇ، شۇنداقمۇ؟ شۇنىڭغا ئوخشاش دەۋاتىمەن. ئامېرىكىنىڭ مىسالىنى بەردىم، مۇشۇنداق دەپ. مېنىڭ بۇ يەردە دەۋاتقىنىم ئۇيغۇر دېگەن بۇ نام بىر مىللەتنىڭ نامىمۇ؟ لېكىن مىللەت دېگەندە سىز بۇ يەردە يەنە خاتا نېمە قىلىپ قاۋاتىسىز. ھازىرقى مىللەتنىڭ ھازىرقى چۈشەنچىسى بويىچە دەۋاتىسىز. مەسىلەن، خۇددى، مەسىلەن، تۇڭگانلارمۇ مىللەت، شۇنداقمۇ؟ جۇاڭزۇلارمۇ مىللەت، شىۋەلەرمۇ مىللەت دېگەنگە ئوخشاش مۇنداق شەكىلدە سىز دەۋاتىسىز. مەن بۇنداق شەكىلدە دېگىنىم يوق مىللەتنى. مىللەت دېگەن ۋاقتىمدا مەن، مەسىلەن، ھازىر ما خىتايلار ئاتىغان جۇڭخۇا مىنزۇ دېگىنى، جۇڭخۇا دېگىنى. ئاشۇنداق بىر مىللەت بارمۇ جۇڭخۇا دېگەن؟ يا قاراڭ، ھە. مەن سىزنىڭ دېمەكچى بولغىنىڭىزنى چۈشەندىم. سىز بىر تېئورىيەنى، نەزەرىيەنى ئوتتۇرىغا قويۇۋاتىسىز، شۇنداقمۇ؟ يا، سىز شۇنداق نەزەرىيەنى دەۋاتىسىز. ئوتتۇرىغا قويمىدىم. مەن مۇشۇ ئۇيغۇر دېگەننىڭ، ئۇيغۇر دېگەن مۇشۇ ئاتنىڭكى، مۇشۇ نامنىڭكى تارىخىي ئارقا كۆرۈنۈشىنى بۇ مىللەتنىڭ ئاتىلىشىمۇ ياكى بۇ بىر ئىرقنىڭ، بىر قەبىلىنىڭ، بىر كىشىلەر توپىنىڭ ئېتىمۇ دەپ مۇنداق سوراۋاتىمەن سىزدىن. مەن ئۇنىڭ جاۋابىنى نەچچە قېتىم دېدىم سىزگە. نېمە دېدىڭىز؟ ئۇيغۇرلار دېگەن، تۈرك دېگەن مىللەتنىڭ نامىنى، تۈرك دېگەن نېمىنىڭ ئاستىدا، كۆكتۈرك خانلىقى دەۋرىدە شۇنىڭ ئىچىدىكى بىر توپلۇمنىڭ، بىر قەبىلىنىڭ سىياسىي ئىتتىپاق شەكىللەندۈرگەن ھەم دۆلەت قۇرغان ئىچىدىن چىققان بىر كىشىلەرنىڭ توپىنىڭ ئىسمى دېدىم. قەبىلە. يەنى مىللەتنىڭ نامى ئەمەس، يەنى. مىللەتنىڭ نامى ئەمەس. مىللەتنىڭ نامى ئەمەس. مىللەتنىڭ نامى تۈرك. 1921-يىلغا كەلگۈچە بولغان ھالقىدا مىللەتنىڭ نامى تۈرك. ئوكەي، مېنىڭكى سوئالىم مۇشۇ. يەنى مېنىڭ سوئالىم مۇشۇ. دېمەك، بىز، يەنى سىزدىن، سىزنىڭ بۇ، يەنە بىر سورىۋېتەي. بۇ سىزنىڭ قارىشىڭىزمۇ ياكى بۇ سىز بىر دەسلەپتىنلا تەكىتلىگەن ھېلىقى سىزنىڭ قارىشىڭىز ئەمەس، بەلكى بۇ بىر ھەقىقەتمۇ؟ مەنچە بۇ بىر ھەقىقەت. مېنىڭ قارىشىم ئەمەس بۇ. مەن ھېچقانداق بىر ئىدېئولوگىيە ياكى بىر كۈچ ياكى مەن بىر سورۇنغا قاراپ، مەسىلەن، قارشىمغا، مېنىڭ قارشى تەرىپىمگە قايتا مۇشۇنىڭ قارشى ئادەملەر چىقسىمۇ، مەن بۇنى مەنبەلەر بىلەن كۆرسىتەلەيمەن. ئوكەي. ما يەردە ئۆزىنى تۈرك دېگەن، ما يەردە ئۆزىنى تۈرك دېگەن، ما يەردە ئۆزىنى تۈرك دېگەن دەپ. دېمەك، يەنى ئەجدادىمىز ئۆزىنى نېمە دېگەن؟ بۇ مەسىلە، يەنى سىز شۇنى دېمەكچىغۇ. ئەجدادىمىز ئۆزىنى نېمە دېگەن؟ ئەلۋەتتە. ئۇيغۇر دېگەن، شۇ مەسىلە. ئۇيغۇر دېگەن ئەجدادىمىز دېسىڭىزمۇ، بۇ تۇتۇق بىر غۇۋا بىر گەپ بولۇپ قالىدۇ. مەسىلەن، ئۇيغۇر دېگەن مۇشۇ نام سىزنىڭ ھازىر ھەقىقەت دەپ بىزگە كۆرسىتىۋاتقىنىڭىز، بۇ مىللەتنىڭ نامى ئەمەس، بۇ بىر توپنىڭ نامى. مەسىلەن، قەبىلە، بۇرۇن قەبىلە شەكلىدە بار. قەبىلە دېمەيمەن، بىر مىللەتنىڭ پارچىسىنىڭ نامى، يەنى. بىر مىللەتنىڭ پارچىسى، يەنى خۇددى بىر ئەرەبلەرنىڭ، مەسىلەن، نەچچە دۆلىتى بار دۇنيادا؟ سىز تۈركنىڭ پارچىسى دەيسىزغۇ، تۈركنىڭ پارچىسى. تۈرك قەۋملىرىنىڭ بىر پارچىسى ئۇيغۇرلار تارىختا. تۈرك قەۋملىرىنىڭ بىر پارچىسى. ھە. دېمەك، ئەرەبلەرنىڭ نەچچە ئون دۆلىتى بولغانغا ئوخشاش، تۈرك قەۋملىرىنىڭ ئىچىدىمۇ نەچچە ئونلىغان دۆلەتلەر قۇرۇلغان. ئۇيغۇرلار شۇلارنىڭ ئىچىدىكى بىرسى. ئەرەبلەرنىڭ نەچچە ئون دۆلىتى قۇرۇلغان بىلەن، نەچچە ئون دۆلەتنىڭ ھەممىسى ئەرەب دەيدۇ ئۆزىنى. لېكىن بۇ يەردە سىزنىڭ نەزەرىيىڭىز بويىچە ئېيتقان ۋاقتىدا، تۈركلەرنىڭ ئىچىدە قانچىلىك تۈرك دۆلىتى قۇرۇلغان بىلەن يەنە تۈرك بولۇش كېرەكتى، لېكىن ئۇيغۇر دەپ ئاتىلىپ قاپتۇ، ئۆزبەك، قىرغىز، قازاق، ئۇ بۇ دەپ ئاتىلىپ قاپتۇ، مانى دەۋاتىمەن-دە مەن ھازىر. كۆكتۈرك خانلىقى دەۋرىدىن كېيىن قۇرۇلغان، موڭغۇل ئىمپېرىيىسى دەۋرىگىچە قۇرۇلغان، ئوسمانلى دەۋرىگىچە داۋام ئەتكەن دۆلەتلەر، تۈركلەر تەرىپىدىن قۇرۇلغان دۆلەتلەرنىڭ كۆپىنچىسى ئۆزىنى تۈرك دەپ ئاتىغان. موڭغۇللار ئىشنىڭ ئىچىگە كىرىدۇ. كېيىن موڭغۇللار بۇ نەرسىنى جىق ئۆزگەرتىۋېتىدۇ. موڭغۇللار ئايرىم بىر فاسىل، يەنى ئۇنى ئايرىم دېيىش كېرەك. تۈرك. ئەلۋەتتە، سەلچۇق، قاراخانلار خانلىقى ئۆزىنى تۈرك دەيدۇ. ئۇيغۇرلار ئۆزىنى يەنە تۈرك دەيدۇ. سەلچۇقلار ئۆزىنى تۈرك دەيدۇ. خارەزمشاھلار ئۆزىنى يەنە تۈرك دەيدۇ. چاغاتاي خانلىقى دەۋرىدە ئىشلەتكەن تىلنى تۈرك تىلى دەيدۇ. چاغاتاي خانلىقى يېزىلدى دەۋاتقان نەرسىنى تۈركچە يازدى بۇنى دەيدۇ. ياكى مەسىلەن، پارسچىدىن، ياركەنت خانلىقى دەۋرىدە پارسچىدىن بىر ئەسەر تەرجىمە قىلىنغان بولسا، بۇ ئەسەر پارسچىدىن تۈركچىگە كاشغەردە تەرجىمە قىلىندى دەيدۇ. ئەمدى ئېنىق بولدى، ئەمدى ئېنىق بولدى. ياركەنت خانلىقى دەۋرىدە، يەنە بىر نەرسىنى دەپ بېرەي. ياركەنت خانلىقى دەۋرىدە يېزىلغان پەرمانلاردا بۇ تىل تۈركچە يېزىلدى دەيدۇ. ياركەنت خانلىقى دەۋرىدە بىزنىڭ دۆلەتنىڭ ئاھالىسى تۈركلەر، تاجىكلار ۋە موڭغۇللار دەيدۇ. تاكى 1908-يىلى موللا مۇسا سايرامى بىزنىڭ تىلنى چۈشەندۈرۈۋاتقان ۋاقتىدا مۇشۇ تىلنى تۈركچىدە بۇنداق، تۈركچىدە بۇنداق، تۈركچىدە بۇنداق دەيدۇ. بىزنىڭ تا 1920-يىلغىچە مەدرىسىدە ئۆتكەن نەرسە ئەقائىدى تۈركىي، تەجۋىدى تۈركىي دەپ دەرسلەر بار. يەنى بۇ ئېنىق. مەن بۇنى ھېچ، مەن شۇنى قاراڭ، مەن شۇنى ئېنىق دەي. مەن ئەگەر بۇ نەرسىنى مەن خاتا ئۆگىنىپ قالغان بولسام، مەن توغرىسىنى ئۆگەنسەم، يەنە چىقىپ توغرىسىنى دەيمەن. مەن ھازىرغىچە، توختا، بار، گېپىمنى دەۋالاي. گېپىمنى دەۋالاي. مەن ھازىرغىچە بىر تارىخ تەتقىق قىلىپ كەلدىم. مەن بۇنىڭغا، مەن خەلقىمگە شۇ ۋەدىنى بېرەيلىك. مەن توغرىنى، مەنبەلەردە بار نەرسىنى دۇنيانىڭ ئاكادېمىك ستاندارتى بويىچە خەلقىمگە سۇنۇشقا مەجبۇر ۋە بۇنىڭغا ئېھتىياجىمىز بار دەپ قارايمەن. مەن بۇنىڭغا ئىدېئولوگىيەنى ئۇنى بۇنى قاتمايمەن. مەن كۆرگەنلىرىمنى دەيمەن. ئۆگەنگەنلىرىمنى دەيمەن. ئەگەر مېنىڭ ئۆگەنگەنلىرىمنىڭ سىرتىدا باشقا بىر نەرسىلەر چىقىپ كەلگۈسىدە مەن خاتالاشقان بولسام، خاتالاشقان بولىمەن. مەسىلە يوق. ھازىر مەن كۆرگەنلىرىمنى دەپ بېرىۋاتىمەن سىزگە بىردىن، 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 بىردىن. ئەلۋەتتە. ئەلۋەتتە. سىزگە كۆپ رەھمەت. سىزگىمۇ رەھمەت. بۇ سۆھبەتتىمۇ سىزنىڭ بىر تارىخ تەتقىقاتچىسى، تارىخ پەنلەر دوكتورى سۈپىتىڭىزدە ئۇيغۇر تارىخىغا بولغان قارىشىڭىزنى ۋە شۇنداقلا ئۇيغۇرلارغا قانداق قارايدىغانلىقىڭىزنى، يەنى ئۇيغۇرلار بىر مىللەتمۇ، مىللەت ئەمەسمۇ، ياكى بولمىسا، مۇنداق قىلىپ ئېيتقان ۋاقتىدا، ھەتتا بۇنىڭ ئىچىدە سىزنىڭمۇ مىللەتكە بولغان قارىشىڭىزنىمۇ بىلمەكچى بولدۇق بىز ۋە كۆرەرمەنلەر. لېكىن سۆھبىتىمىزنىڭ ئاخىرىدا بىز قارىيالىدۇق. يەنى سىزنىڭكى قارىشىڭىزغا، سىزنىڭكى كۆرۈشىڭىزگە قارىيالىدۇق، كۆرەلىدۇق دەپ ئويلايمەن. شۇڭا سىزگە كۆپتىن كۆپ رەھمەت. بۈگۈنكى سۆھبەتتە بىزگە تارىخىي نۇقتىدىن ئۇيغۇرلارنىڭ مىللەت بولۇپ بولمىغانلىقى ھەققىدە ئۆزىڭىزنىڭ ھەقىقەت دەپ ئېتىراپ قىلغان شەكىلدىكى بىر كۆرۈشىڭىزنى سۇندىڭىز. بۇنىڭ ئۈچۈن سىزگە كۆپتىن كۆپ رەھمەت ۋە شۇنداقلا ھۆرمەتلىك كۆرەرمەن، سىزگىمۇ كۆپ رەھمەت. بۈگۈنكى پروگراممىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. كېيىنكى پروگراممىمىزدا كۆرۈشەيلى. خەير خوش.